이거 한번 막 싹 봐. 이거 ama sak şöyle. Abi Rucu çok bırak. وعليكم السلام شو كده سمعت صوت ولا شو انا كجنو اه صح شو ده اوه شو كده سمعت صوت انتي زمان زدي تا bastırışlı bir bakın. Ama bak sak şuna kajano. Şef mega. Fakat cumaya bas hata haşmız. İbak. Ha kajano medroyu şer parango gap tamam hocu can kadar gap tamam. Okuna bak. Ne sardım ya yak müthiş. Şef şigül soğuz tinç. به دو گفت اگه خومه رو اکاجون رو میدونی شیپالا اگه رقم بگیم اکاجون رو بخدا بوار اگه رقم بگیریم اما مرکز اخشان اما مرکز خود چه پخمانه از لطمه اگه نداره رقم بگیریم اما اکتا اخشان چون دیگه چال داری اون پر کرده ای اما اکتا اخشان اما اکتا پدن الان پگه بنده میخیزه دیگه از لنرس میخوری شما در کجانو شما در او شیر پالانگو مدرمه جانگی از داوش بیرون کایوخی تمام تمام گاب تمام حاجو جان کسی فلان گاب تمام پدر نالا اونجا جای کای بود میشه پدر دریو خیلی هم مکسخ شما شیفان ناو توبیسون هیچ میسون شد او میگه شیره نه او لا مکسخ شده عوض بینی خیلی جمعه ای او مکسخ شده ما زنده ایم کوتاه چه ترسی گفتی که همسویا ما هستم او مکسخ شده شیره نه من دارم رقم بگم که جنو آه زنگ بزن پیلی خدا خدا گرم Elina dobro pažalova. Ama aksak şuma da akademi dönüm rakam gibi eşeğe nağız tarla şey falan. Gome dönüm rakam gibi. Elina hani aç saatinde dıhtalın mardak bugün. Belki olsa cevap verir. Seriyorsun dıhtal. Akya para bu hiç için Elina akya para bu. Ha aksak şuma da. Akademi dönüm rakam gibi rakamı kholiya. Korda para bu.
آها ای سوز ben guftam diqtali qacha İrina Anatolieva. İrina вроде nom diqtali ya. Çoğu vaqtda دیگه. Medre şey parangor raqam gir raqamı xole 1 2 3 7 8 5 4. Tamam xole. Now iflas haraga medre şey parangor. Ya palca. Diqtar. Bacha ana ha İrina tamam. Dake paraboy ço şay. İşte nasıl yapıyorsun? Aa. Şinos ana haki İrina tamam. Agar tu diqtat şöyle şunu nisi. Salam brat ازشی سوی خوری. Şögüdüşün Selamun aleyküm soy xidmətinin salton sosu yamanatan vaxtsaq şön şöyle. Akaconun ve durum rakam gireyim rakam gireyim kod nav iflas salgın rakamı xoli ay. Au. بریم دار شیرپلنگو گپ تموم حجبو جان کدوس شیرپلنگو حجبو جان کدوس از گل سالت می زنده و شیرنا ها وقت شماده ایرینا گیدی ایرینا تا کدوم شهری مسکو ده شهر دیگه ها وقت شما جنو زنده و شکای زنده باشی شاگردای شانه siz زنده باشین شیرپلنگو Bagar nasıl bugün böyle şey falan go. Padilla paslı biraz mı? Krasada anamış bezi. Eline neymiş bezi. Damaskam işi zor işi. Damaskam işi zor işi. Krasnodar. Sağ ol. Ben çok mu müthiş İrina vurdu bir kalazardı yani. Jago drag hem tarafa ya. Jago drag da hem rafa ya. Dragaytı. Ha maksat şu an kadar müdür rakamı geçiyor ha. Ha maksat şoma değişiyor. Palango müdür makamı rakamı geçiyor na sardı değil. زنده باشی پلنگو مدروی میجنگین شیروی نار مدروی میجنگین گپ تمام که میری آقای پلنگ شو بشه پشی تاجیکه گرفتی تا قطعش اینو سخت تاجیکه گرفتی Akay nur şo yakacağım. Rakam istemiyorum şo. Akay nur şo şey falan. Ne akay fiyat sardı akay. Mardım silika paylaşacak hesabı. Akay nur khud falan zazda yakacağım. Ne ya? Kadir zazda خوب. همین بافکن دلین فقط برای اینا ya بگی بگی زبان Özbekistan arkadaş زبان ha بگی پردبو زبان Özbekistan arkadaş dilin tarafı Osman ayu میگه شد پلنگو او میگه اکو میدونه رقم میگیریم
میدونی شیر پلنگو رقم میگه رقم خوله. لنگو بلرز. بچه لنگو اتمه تنظیم لنگو که پرده بود میره شده نه. او شیر پلنگو میدونی من خجونه من رقم میگیریم شده نه. اکه نروخ شما شیر پلنگو با اکه پرده بشم یا داری روز از روزها در درون شدی یا شیر بود. اما اکسخ شو او میگیم شیر پلنگو او میگیم ایرین او میگیم ایرین اگه چوچک تا باشه. شاگرده شانه مسیح شما آمده اخجا بدون اخواه شیر پلنگو. او پاکه پرده بوزینگره یا بوزیده بوده بوزیش تخته. هر دفعه تو پانکروت که روز هست اما پروچه بوده. اگه şöyle kita tamamen akava şöyle güzel. Şöyle güzel kita tamamen akava ve yaban vurmuş lakum ile umari خلقت هالشهر كريستال يسافر أنا ها umari خیام بگیره کنه از ما و چی داشت دیگه که مگم سر بشینیم بیش که مگیره کجونو میدون رقم بگیریم که میدون رقم بگیر شیر پلنگو ایرین یه رقم بتون شاه خولیدی شاه خولی خانم شاه da zağdır ya İrina. معلومه که ایرina شاه da zağdır. زنده و شکر شاگرده شو نمیشه زنده باشه گیرین نیک تونالش کنی بچه شاگرده شو نمیشه کجا میشه شما اول لنگ نموتونه بگیرین علیش که شیرین بگیر علیش که او میگه شیر پلنگو میدونیم رقم میگیریم شیرین رو میدونیم رقم میگیریم گاوی سکه کلوبی شیر پلنگو زنده باش شیر پلنگ از طرف کلوبی بوستانی شیر پلنگو میگیریم نیک علیش میکنیم از کجا میدونیم رقم میگیریم شیر پلنگو شیرین رو گپ تمام حجبو جان کدوست
نده شرینه دار شماری او مگیم بچه نکی تری شی پرانگو خیلی نمیخونه علی شوا بدونی در اکادیون سخر اقام میگه شروع نه اقام میگیرین در اکادیون ما میدونی اقام میگه شی پرانگو او میریم در شروع نه میریم در شی بولش زنده باشه شروع نه زنده باشین اما اکساخ شما اکادیون اما اکساخ شما ده میدونی شی پرانگو میریم شی پرانگو میدونی اقام میگیرین بخیر اما اکساخ شما اکادیون میدونی اقام میگیرین اقام خلیشه چند شد Hamburgerler ve şey bu. ای تو توانی دوستان را گم کنید ای دوستانی مهربان را گم کنید ای دوست باشد که دست دوست ای نار تا میدونه کسی آدم زیبت Ja, kandidaat geproefd, praat eigenlijk geproefd. میدونیم شی پرانگو اکادیون میدونیم اقام میگه شیری نار شی پرانگو گاب تام هجو جام کدش هجو میگه که بدون اقام میگه ها silke bayağı WhatsApp'ın palini sakın ama diğer iş immagino che ci uscino میدونی شیری اینا شی پرانگو میدونیم گاب تموم قام زكاي انا نوم الشاي نوم tabii gideyim inte afken külük akvayta ikta نوم الشاي نوم tabii bakacağım yani au megen şey falan gömür bakan gibi akal yom قام زكاي اليوم زنده و şey falan خب bazı bir şey bakacağım data yüksek kaldı kız kabul mekini
باشگاه سال ها 11 چند شد قرمز bazı şey falan bazı bırakın çünkü daha konuşsa ders oldu okuyorum. O çocuğa bu ki doğru daha konfront şekli. Ne duruyor akar canı ne diyeyim. Au şey falan go han şöyle. Mühür akşam geçirine mühür akşam girin. زنده باشه که جون خوب اکای علی جون تا توانی دوستانا گونه کن زنده باشی برای کار اشته تا میریم شیر پلنگو شیرینا میریم رقم میگین شیرینا اکجونو میدونیم رقم میگیریم آخر دیگه همین اول افیر هم خیلی نه اول افیر همین خیلی اول افیر همین خیلی یا اودا جانه که دسته خود میریم و جا بشه یک ساعت افیر همین خیلی اولش خیلی هر روز هست هر روز نیست که کره ایران که بزرگ بگیم چه که هر بزرگ سعودی هست هر مثلا مردم همش هست ندارم که یا نه ایرینا یا مردم خوان کردن روش گرمش یک کارم سس میشه ایرینا یا خدمت که یا خدمت میکنی تو او نگیم چی بگو خیلی میکنی اونه اول های اونه اکه خدمت واسبی نیست مقصد ای کار ای دستی میویا باوره دارم میریم شیر پلنگو رقمو خلیان که جنو ای تو هو بگو اخی ای چاکه ای دست کنوگینی WhatsApp دروی یک گلاسو داروی که نه گلاسو اینه نیست یک گلو سوری که بدا میریم او میگیم این نه روی میکنی اینا اکریام اکتاخ شما شیرینا میدونیم رقم میگیم گفتم دوخی گوخی
ای دوست بیا که همسفر شویم. ای ایرینا. شا بازی کردم حالی نی. من ترا نگفتم بازی بکن. من ترا نگفتم ایرینا بازی بکن. بگو در واتساپ میاد کلاسایی بکن گولوس رو بکن. میره شیرینا. اکادیمو میدارم نقشه میگه شیر پلنگو. ای با کریس دیگه بسیم چیکار میشه. میره شیرینا او. میره شیر پلنگو میره شیرینا. میریم اکادیمو رقمو خولیه. اکادیمو رقمو خولیه. اکو رقمو خولیه. اکادیمو او اکای شما گفتن که من 57 تمام اکامه دنیا در آدمو جمع شما بزرگ پیش میبرید. آدمو میریم اکادیمو هم اختار شما شیر پلنگو میداریم جنگی. اکای شما رقم 50 رقم 7. میریم داش. اکادیمو میداریم شیر پلنگ که جوشین شروع اینا او. گپ تمام. هم اختار شما شیر پلنگو هم اختار شما دین. اکادیمو رقمو خولیان. اکادیمو رقمو خولی موندان. شیر پلنگو رقمو خولیان. میدونی شیر پلنگو. اکو میدونی رقم میگیرین شیرینا. میدونی رقم میگیرین شیر پلنگو.
تایش قطره شیرینا گاب تمام شد گاب تمام Arkadaşlar میره شیره نار میره دارشی شی پلانگو را خمون خوله شیره نار اکر امازون خشون اخجون اخم یکی دو میره دار شیره نار اکر امازون جو چانه چانه یک دیره یک ششا اکر نور همجا اکر نور میریم اکر نور همجا اکر اولی فیلم ناو سارده و نکشون خونونا رفته شی پلانگو اکر نور هم اکر امازون جو رخم یک دیره گیرو رخم میانا یک ششا میره شیره نار اکر شدنون چور ساز رو روی کریم اولا اکر امازون جو میسیم اکر نور اکر نور همجا اکر نور سوی bir رقم سه و چور همجا سوی bir رقم سه و چور اکر نور همجا شی فلان یعنی درست اکر نور همجا اکر نور هم اکساق شو اکر امازون جو دیگه اون سابو رو که او سیرکا پارتایی او دمو جان شو شی فلان گو کاش میبینی فیلا هم پلا پارتایی نیست و خی رقم زن که نیست میره شی فلان گو اکوش داد بکن و دمو بدونم اکو دمو بدونم بزنم ببین او جا بدونم عده خود برین دیگه بوار که او بو ببین اوشیات نمیسن انشاءالله او شما da شروع نه هم اکساق شما نکجا نو میدونین شوی پلانگو میدونین tamam bakalım az önce yak denesine takacağım. Aslında kartı pırmıkla bu veri dalşı. Ya hani icra mekan şey falan go hiç galiba o tamam ya pa buze me donu bu. Akela bak öyle kor boru çıkar şey falan. Ama sözler tince kacağım. Au megan şey bu na au megan. Merin dalşı o. Ako medun rakam sevi çok şaş kolay. Şehrin rakam sevi çok şaş kolay. Akademi rakam sevi çok şaş kolay şey falan go. Medun megi megange.
750 چورش بگی گاب نیست چور شاش اکای رمضان رقم یک ده اکای شما رقم چور شاش چور شاش یک ده 735 خوله اما اکا جون شگیری خیلی شوی پرانگو رقمی 735 خوله اکا اومدو رقمی 735 خوله شوی پرانگو آخر معروف اهو بگیم شوی پرانگو رقمی سوی بیسه اکای شما چور تا پاس سوی بشون اگه شوی پرانگ اکای شما اکای نور kurtuyor maçında çalışmaya kadar. Sadrubri. Akay nuhtaya saçta kese şey başa. Ki joshi da kajo. Ne daş. Pancaf tamam. Akay şu an pancaf ayıktay. Akay nur se uçomeri. Şey parango rakam şaş koyum. Akay nur rakam kadar geçiyor başa. Akay ramazoncu rakam geçiyor. Ben hocam ki ramazon. Nerede daş. Au again. Gülada ya tuz havalı kadar tuz bulaşıyor parango. Vay bu rakam geçiyor veri. رقم چهار میشه پلنگو تمام بره و رقم چهار هم تو بود بوری شده نه هم تو بود بوری گپ تمام حجیبه و جان کداست او بگین شیر پلنگو او بگین تاور دوستان رو گمه خوبه دوستانی چهار داود میره رقم چهار هیچ کانالش هم شرک خود بگیر میره شیر پلنگو شرک بگیر میره هم اکساق شون شده نه هم اکساق شده میره دارشی اکای نور رقمی 3 و 4 اکای نور رقمی 3 و رقمی 4 400 200 اونا اکای شما 400 200 اونا اکای رمضان 800 600 اونا اومد اشتری پلنگو اون بکفونه کسی نباشه اشتری پلنگو خیلی خودم تو دام جمع شده کم تخنه کم بشه اشتری پلنگو رقمی 4 11 5 20 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 22 رقمی 3 10 22 şey falan yan gireyim Valaşlar Ako ses harbili Valaşlar şey falan go ses harbili Valaşlar Ako Valaşlar ses harbili ya kıdı Valaşlar şey falan go hiç kanadroya har şaya godam etmeye şey falan go Valaşlar rakamı değil Akadonu hiç kanadroya har şaya godam etmeye ya kıdı Valaşlar şeyler O akay muamacı hoşuma değil. Akadyon mu hoz hiç kadrona girist aname şami bidruy بریم. akay شما رقمی سر میگم میدورم بریم دارشی. akay نو رقمی چهار میدور akay محمد محسدین و رقمی 6 دوازی پراسوی خوله بازی میکنه کجا. بریم.
ورای بله شیپالانگو ورا همه اکای نور جوابت شیپالان آمیکن اکا وجود اکا که محمد رو نگاه بود ورا سفرلو شیپالانگو من رقمی آن چند چندای هفت خولیا شیپالانگو خجبون پنج اکای وجود رقم پنج من دارش گابلو تکا وجود اکای نور همجا اکای نور اکای محمد رقم ششا بتون اکای محمد رقم ششا مرین اکای نور همجا شیپالان ای بچه توضیح میدم سه پنج نگاه اکای محمد رقم ششا بتون اکای محمد مرین دارشی اکای محمد رقم ششا بتون اکا اکای محمد رقم چور مرین دارشی اکای محمد رقم چور رقمی هفت شش خولیمون شیپالانگو رقمی هفت شش خولیمون اکای نور هم بیان رقم شد دیگه نمیتونی برای که یک سوال فرق کنیم پنج شش برا تمام اکای وجود رقم پنج شش شده من شیپالانگو یک بشون ادمه رقمی هفت برای خولیات آوم مگین شیروی نه آوم مگین هم اکسف شو شما شوف هم اکسف شو آوم مگین یکیل بوزیمون از شیپالانگو میرسیم سوال میکنیم رقم خولی میشه بوزی میکنیم اکای محمد جون رقم چور اکای رقم میکنیم دیگه بشه اکای نورجون شیپالانجون چی گفت شیپالان داوودی شیپالان شتن در کره وارا شد یک سال فرق نبود اکای رقم دو را رقم هفت خوله اگر بگید وارا میتونه شه باشه یک نشون رقم سه دو میریم رقم هفت وارا خوله بتون بگی میره داشی اکای نور شیپالانجون صد رو دیگر اکتا بکنیم میره داشی اکای نورجون شیپالان شتن در کره بوزا بولن اکشه نه اکجون ما هی بوزا میبینی گرم میشه شیپالانجون میره داشی اکجون می پارتی با میکروفون شیپالانگو اکای نگه کی پول پارتتا اکای هجوم پول دوم اکجون اون میشین اکای محمد جون پول او اکای محمد جون پولی که بانو کی بیا اکای شما اکای احد شما شه باشه اکای شما سال یک تا پارت اکجون ما بریم اکای نور اکای ها اکای نور تا شه باشه سال گیم پارت شه نه می پارتم بوزم دو میکروفونی اکای هجوم پول دوم فایل اکای انا محمد جون پول دوم گیای بریم هم اکساق شون شیپالانگو اکای نور راکت میکنیم اکای شما سالی راکت میکنیم بوزم میکروفون شیپالانگو نه اکجونو میره شروع نه او میگیم اکای شما اکای نور می پارتم میکروفون شروع نه می پارتم میکروفونی هم اکساق شما دی اکای نور 6 سال پاپ 5 سال دیگه شما نکرد اکای شما که جوش اکای شما نامات نیست گال اکای احجون انا بعد اکای حجوخی اول اکای محمد اکای محمد انا اکای شما 4 سال دیگه شما میره داشی هم اکساق شده اکای محمد اکای حجی داوود کیاد بعد دیگه اکای احد اکای احجون شما شیپالانگو هم اکساق شده میکروفون شده اکادونو میکروفونیم کس میتونه اوشا گامز سه و چور ابوزی پراسه پافتور شیپالانگو بره دارشی میکروفون شاکادونو خای کس میتونه اوشا بره دارشی یک نشون در رقم دو کدو میتونه 1800 باشه بچه‌ها رقم دو 12 رقم سه کیا رقم ساکای شما رقم سه 20 رقم 4 رقم محمد رقم 4 21
رقم 5 رقم حجی، رقم 5 10، رقم 6 رقم حجی، رقم 6 20، رقم 7 رقم نور، رقم 7 21، رقم 1 رقم 1 20. Şeypalango 21 21. یعنی درسی هم اکثر شون شروع نارزینده و سلامت و شکمه دوری دستگیر میکنیم میریم اکادون وارش şeypalango وارا بوله وارا اکه هجوم اکه باید شید و خشیمه چند خونده سمانش کنه şeypalango وارش رقمی 4 رقمی 1 وارا نه صدروبلی şeypalango پس یا که دو پس که şeypalango میریم سویبوی دیگر رو 6 3 5 اکون صدروبلی وارا şeypalango نباشه باید هر شما کشم اکه هجوم رقمی اکه دو اکه هجوم وارا نه صدروبلی şeypalango اکه هجوم اکه دو نه صدروبلی میگیری وارا نه صدروبلی şeypalango هجوم 5 میریم هجوم رقم 5 گرفتن تمام 5 گرفتیم شه بچه ها 5 میریم دارشی şeypalango اکه شما همینجا اکه شما جواب میتونی شیرون نه نباشه باید سه کس میکشون میریم رقم 1 2 3 6 خوریای 1 2 3 6 اکه میگیرین şeypalango اکه شما رقم نداره دواره نصر رو اکه شما اون جواب میتونی şeypalango پس بگی پس میتونی şeypalango میکنه پرسیم میریم اون کش تمام اکه شما جو پس میتونی شیرون نه تمام میریم اون بگی دیگه اکه هجوم نه اما چانس داری خیلی نه سال دیگه رقم اکه هجوم اکه هجوم نه سال رو شه بچه رقم 6 میکنیم میریم دارشی اون بگین شیرون اون بگین هم اکثر شون شیرون هم اکثر شون زنده و سربالان باشیم چند میکشیم چون نشون دار رقم 5 میریم دارشی رقم 5 میکشیم şeypalango رقم 5 اکه انا اوجیرا پروت اون مدرومدگی خواهی میریم اگری اکه شما نمیداره بخی ها بولگا میپرس بکن شما بعدی کشن دیگه 3 7 میریم سه خوری های 4 و 7 اکه şeypalango 4 و 7 میریم şeypalango 5 4 شون 5 7 4 5 7 4 5 7 4 1 2 3 4 5 6 7 8 9 10 میره شیرون اکه هجی پول دو داره میره دارشی اکه هجی همجا اکه هجی حاجی بابا همجایی میره کفونو کس بدن آش هستن اکه شما کشیدون شی میره دارشی اکه شما کشیدگی دیگه نمیشه گفتن کس بدن شه باشه آش ها 2300 روبل او مگه میریم اکه 5 11 رقمی 7 11 رقمی 4 22 اکه محمدی آش شه باشه مونده کارت ها میریم رقمی 7 رقمی 5 او مگه شیرون گاز اکه نو سه و 4 12 پلاستور پاستورال اکه محمد همینجا اکه محمد میره دارشی او شباب میره زنده و سربالان و şeypalango اکه محمد اکه اودان اوچه خیلی رقم 6 12 پلاستور میدوری نباشه اکه هجوم میتونن بگوی میره دارشی هم اکثر شو شده نه زنده و سربالان و şeypalango هم اکثر شو دید
اکای حجا کوی نگه داخل بتون شیخ فلانجا نگه داخل بتون بریم اکای شما دسته دیگه اونا اکای رمضان دسته دیگه اونا اکای نور سه دیگه اونا بریم اکای محمد جواب بتون نه اکای حجی بتونش براوا بریم اکای حجی رقم 6 اکای حجی رقم میشه شیخ فلان گاو سکجون گاو شیخ فلان بریم اکای محمد شیخ فلان اسم 2300 روبل دور شیرنا نرین داوشی اکای حجی رقم 6 اکجون رقم که موزه میبریم اکای حجی رقم 6 اکای شیخ فلان جون نرین داوشی میبینیم که اکای حجی چانس پافتای اکای حجی هم اخیرا برد 100 پافتگی تا شیخ فلان جون یا برد دیگه بگیم با تینکو 600 پافتگی تمام اکای جون اما وقت شما اکای حجی پول نمیاد شیخ فلان 2300 شیخ فلان 2300 اکای نور 600 دادگی اکای جون دستوری بشودگی پلا پارنا پولش اومد شیخ فلان گو میریم اکای حجی 600 پافتی شیخ فلان 500 دیگه اونو میره شیرین نه او شما اکای کدو میزنم میره دارشی 5000 14 اکای 5 میریم اکای 5 20 هم اکثر شون شیخ فلان گو رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 21 شیخ فلان او رقم 3 21 رقم 4 11 بو رقم 6 او شیخ فلان گو میریم رقم 7 او میگه شیرین نه او شاکر حجی نکنه ساکر حجی زاد نکنه سا نه دارشی زنده و شفالانگو هم اکساق شما شده نه هم اکساق شما دین ما بوشتون فقط دارشی دوست ما بوشکی داشت دوست در پروندی و در فکتو در غوری انها هفت زن اشان در اخیر هفت میشه شفالانگو اکای شما آمشی اکای رمضان جون اکای رمضان جون دوست دیگر اکای انا نور اکای نور سال دیگر انا که جون بنداشی اکای حجی او میگه اکای حجی هزار دیگر رفتیم گل دوباره ترکته تا شیپالانگو گل دوباره ترکته تو بره شیپالانگو رقم 7 20 گل دا او تاکه کفون سال کنیم رقم 1 20 رقم 2 22 او اکای اوش رقم 3 20 کوبینه میون هیچمیش کنه کجا رقم 4 22 انها رقم 5 20 انها رقم 6 12 شیپالانگو 22 اینی میخوای جامش میکنیم اینی میخوای و اینی میخوای اکو بو سیسان گل دا بولی بون گل دادگی را انها راف میره شیپالانگو اکای نور سیال کتا میدرون میره شیپالانگو اکا جنوب بالاش رقم 2 رقم انا 4 اکای نور رقم 3 حجی رقم 6 میره اکاو والا درو مرحمت ورا اکای شما دارند اکای شما اکای شما جواب میتین پاس هفت پنجاه خوریمون شیپالانگو پاس دو دانا تمام فی چو تمام که جوش دانی روز میریم
شش هفت اکای شش هفت اگه اکای با وجود وارای شی پلنگ وارا ستارون رقم 1-5 خولیای اکای بابا وارای شی پلنگو رقم 1-5 خولیای با وجود بتون اکای باهرجی اخشان شوشا من دارسی او رقم 1-5 سوگوشون دوباره شد وارای شی پلنگو وارا من او میگیم 1-5 گام نیست اکای با وجود رقم کنیم 600 روبل اکای نور پرو دومگه شی پلنگو رقم 2 چو وقت دنشون رقم 3 میلی کاس بزن 1800 روبل شد او میگیم شده نه او میگیم و زنده باشین اکای نور رقم 3 شی پلنگ انا 100 کم 600 پاوش 400 دیگه دمونا حاجی بابا 400 دیگه دم هزار داشتی اکای بابا رقم 1-5 شی پلنگ جو رقم که جانی ما اکای بحر جوز رقم خالی شی پلنگ جو ندارم اکا جون صبر کنم میشه اکا جون صبر کنم میشه اکای بعدین صبر نکنم میشه همش اکای بابا رقم کنیم اکای بابا جون چه شی پلنگ آمد اکای بابا مکه خون شی پلنگو قدم از 1800 شوا او میگه میریم رقم 3 20 رقم 4 3 و 4 1000 رفت تموم 4 11 5 21 6 22 7 20 1 20 2 22 اکو وارا شدک 100 روبلی بو وارا بولوی وارا شی پلنگو وارا بولوی وارا میریم اکا جونی ما وارا شی پلنگو وانا رقمی 6 رقمی 2 وارا 900 روبلی شی پلنگو وارا 900 روبلی شد اکای نور میگه رقمی 4 اکای نور رقمی 4 اکای نور 4 درور میونه اکا صفشه تو داری 4 تا درور میونه جواب تو اکای نور اکای بابو یکم رقم تو دواره 900 روبلی نداره اکا جون میره شی پلنگو سویمون رقم جواب میتونیم 1 7 3 5 4 اکای نور بتر میدرون که صفشه شده کن میره مای رقمی 2 خشون اکای بابو جون رقم 5 اکای بابو رقم 5 1 7 3 خونمون شی پلنگو 1 7 3 چرا نه رقم 1 7 3 خولی میری دوباره 900 روبلا اکای جون رقم 1 7 3 خولی اکای بابو جون اکای نور اکای میکشه پلنگو اکای با وجود 5 گیرتون 1 7 3 خوله 1 7 3 چی گپ شد اکای هجوم بالاش شی پلنجم انا رقم 2 6 2 بالا کرد برای سروبری 2 4 2 5 2 1 7 3 خولیمون میریم درشی 1 7 3 خوله دوباره نه سروبلا 1 7 3 خوله دوباره نه سروبلا دو رقم دور دیگه
بله درشی او هم اکتاق شون شپالانگو اکای نور دور اکتاق که شپالان اکای نور بله درشی او دریس کمون بوشا دریس بله دریس نموشو میزنیم بریم دو نشون دو ای چور بریم نشید داری نور اکا جون اکای نور همیجا اکای نور همه اکا جون دوستا اکای نور همیجا اکای نور بابا کشونوش اکای نور اکای نور همیجا شپالان اکای حاجا صبر میکنیم شپالان اون چه دوستا اکا جون صبر میکنیم اون چه دوستا اکای نور بخت دارم اکامون ما بخیر بگویم پولش پارتان بکنیم که ای جواب دنبالی رقم 4 درمگه شپالانگو رقم 4 درمگه میریم اکای بابا اجدام میکنیم سوشه تمام کار شده اون شانسه 1200 روبل میشه 1200 میریم پول هر شما شپالانگو شروع نه دو نشون از 4 میریم دو نشون دو شاش اومد شاش نشون دو شپالانگو میابو ببینم اکای رمضان وارا شد 900 روبل رقم یک تامه دوری اکای هجوم رقم 6 نشون دو میریم داشی او شاش نشون دو هفت خولیه یک خوله ایدی من شپالانگو دو 4 5 6 2 4 5 6 2 4 5 6 1 2 3 4 5 6 7 8 9 بریم ببین اکای نور خیلی 400 داشته بچه ها بریم دارشی اکای نور 400 داشتی انا 900 گر روی کدی خیلی 400 میمونه بگیم اکای وجود 900 روی کدی میریم اکای جون 1800 3200 o şark kadar mesela palango mikrofonu. Akoya kafon ke mikrofon şerina. Akadona kafon ke mikrofonu. Mikrofon. Verin. Rakam 2. Soru bir şamca akera mazam canım. Rakam 2. Bistiyar. Rakam çok rakam nur. Bistiyar. Rakam pan rakam bobo. Da pari. Şaş. Da. Bistiyar. 1600 مبارک شد. شیپالانگو 1600 بود رقم دیگه مبارک هیای 1600 شیپالانگو 6 برا میره شیپالانگو اکه حجی شد رو واردای مبارک شیپالانگو دو رقم 4 اکه حجی رقم 6 میره شیپالانگو اکه بابو رقم تنمه دور اکه بابو رقم تنمه دور 5 برا اکه بابو رقم 5 میره دالشی 1 7 3 خوله دور اومده دیگه نمیتونه 1 7 3 میره دو نشانه از چهار شیپالانگو برد بوره هاتوندا 1600 شیپالانگو 1600 اون میگم هم اکساقشون شیرو نار هم اکساقشون دیم سیم دوبرو پجال اکای شما همینجا اکای شما میره درشی ای زنده باشو شیرو نار
بریم داشت کدوم از اون شوا بریم شپانه سه تخته شکنیم شروع نه رقم نشون چور بریم چور پنج شش ده چور پنج شش ده چور پنج شش ده یک ده سه چور پنج شش هفت هشت نه بریم داشتی اکه حجوی 1200 او شدیم اکه بابا جمعه که تموم بریم داشتی 1200 پلوس 1600 پلوس 800 دیگه 5600 کنوز او شوا همت باباستی همت نه او شوا 5600 رو شپالانگو 5600 او شوا برین یک اونسی برین شپالانگو اکه بابا جان پلو دوما شپالانگو یک اونسی برین دیگه تو خیلی پا برین شروع نه هیچ چت چخونت 5600 دیگه شه برین هزاری خطر نگو تو خطر کس برا چوکه که بابا جان چرا هم میگه جان میکفون شپالانگو جواب مته میکفون شروع نه کفون اوکی کفون میکفون شپالانگو اکه بابا جان کفون کم میکفون اکه بابا جان کفون شاشه کفون شه اکه بابا جان کفون میکفون شه اکه بابا جان افیت هم شده که بابا جان یک کفون که اکه بابا جان شریپو شپالانگم افیل کو کایسه هو بنویسه هیچ که ننویسه تا بچه نکفون با بگن کی افیل چسب بگی بود یک کفون کش افیل فرمته چی فرمته که بابا جان بریم داشتی رقم چور 20 5 اکه بابا 20 6 12 2 11 20 20 میره شپالانگو باراش بخیر نه آمده سکی یک دیگه تو قدر باراش شپالانگو افیرا پیش میکنی شپالانگو افیرا پیش میکنی 2800 برام شرف کردم بریم 2800 میشه 5600 تقسیم 2 2800 2800 دو پنج برکه اکه حجی پاس یا پاس میکنم تو تقسیم میکنم نداره اگر گاب نیست اکه اون چیزی که اکه حجی بگم بریم صاحب رقمی 62 صاحب رقمی 62 پاس تمام پاس بابا چی اکه بابا تقسیم کنم بین هر 2800 بابا کشون من دیگه تمام ندارم تمام گاب نیست حجی گاب نیست اکه بابا جواب بده شیپالان اکه بابا اکه بابا پخشون نداره تمام تمام شد 2800 رو شما بریم دارشی اکه نور اکه وجود 2800 رو شما اکه رمضان هم دوره اکه رمضان بریم اکه رمضان رو برگه بپرسیم ندو جان بریم 4000 شیپالانگار اکه پام بریم
بریم دارشی اکه بود 2800 هست مدوری بریم اکه شما همجایی نیستا رقم 57 صبح همجایی اکه رو ما رقم اکه دو اکه رمزون اومش اکه رمزون همجا اکه رمزون اکه نور 400 داشت 2800 3200 نشکه 3000 او نمونا بریم دارشی اکه حجی پافتوری اکه بابا رقم 57 خله بتون اکه بابا رقم 57 اکه بابا رقم 57 بتون اکه بابا رقم 57 ها تمام گاب نیست اکه بابا رقم 57 اکه اکه جون 2800 داشت 2600 گلونه بریم دارشی او مگه شیپالانگو دوام تیم بوزی همه تو اوش شیپالانگو بول دورید رقم 4 رقم 4 میشه رقم 4 20 باید کامل شروع خواهد رقم 6 ببرم گاب نیست رقم 5 22 رقم 6 10 7 22 وارش ها چوک مخخه نو رقم 1 20 رقم 2 31 او 3 21 بو رقم 2 اکه رمضان جا شامل شیپالانگا رقم 3 اکه حجی پافتوری شیپالانگ اکه حجی پافتوری شیپالانگ جواب میتون اکه حجی هم اکساق شو شروع نه زنده باشی شیپالانگو هم اصلا بور دوری کس میتون اوش شما میگه میری دارشی گله دا اول تاک کنی کفان کفان تاک کنی 2000 رقمی 3 میریم میری زنده باشی شیپالانگو اکه حجی جواب میتون شیپالانگو رقمی 6 من باشون خولیه شروع نه رقمی 6 من خولیه اکه دو پرسون جواب دادی دفعه مفتون جواب میتون میریم اکه به وجود 2400 اونا اکه رمضان 400 گل اونا اکه انا نور 2800 گل اونا حجی پافتوری بیگمدا اکه احد رقمی 6 اکه داد اکه احد رقمی 6 اکه به وجود خود رقم داری که شیپالانجون اکه احد رقم میکنیم اکه احد اکه احد میرزویف رقم میکنیم شیپالانگ بوزه میبرن شیرینا هم اکساق شو شیپالانگو گپ تمام حجی و جان کلتا شیرینا این نار تون بینم میره شیپالانگو هم اکساق شده میدوریم اکه به وجود یک میگیر کارتا میزن تمام کفا میسوزه بوار کن میگه کارتا ما بود زد اکه فیروج ما بگو او بگو شیپالانگ شما اکه جون او میگه اکه اکه جون میجونه شیپالانگو که جو شیرم اکساق شون شیرینا yüz مردم خودمون دیگه چیرمون افیدو نیستم او میگه شیپالانگو او اکه نوزوش دیگه رقم 6 خوری شده او دام دیم پولش پارتا بوزه دامتیم هم اکساق اکه فیروجون جمعه ده او شبه نیست شیپالانجون اکه احد پولش اومد چورتا پارتا 300 دیگه شون اونا میره شیپالانگو رقمی 3 رقمی 3 20 رقمی 4 30 رقمی 5 20 رقمی 6 اکه احد همجا اکه احد اکه احد رقمی 6 اکه احد 11 7 22 1 12 2 20 اکه احد رقم 11 باگشه بچه بو رقمی 4 او شاشره نه میره درش رقمی 5 او میگه شروع نه او زنده باشه شیپالانگو
و بشقا میفرخه میگه میرین دارشی نه تو میشه نه تا دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است آشتا بعد اکه اجازه میده آشتا شه فلان گاب نیست میره درشی 14 اکه پرمیشه فلان گو اکه نور آش بولته شه فلان گل در بوله تراکتر تر میگه میریم گل در بوله افتان تق اکه بابا 2200 دیگه اونا اکه رمضان 200 دیگه اونا اکه نور 3200 دیگه اونا 2800 بود اکه حجم 200 دیگه اونا اکه رمضان همینجا اکه رمضان او میگه میشه فلانگو رقم 5 10 6 10 7 20 1 20 2 11 3 10 4 آش 423 او میگه میرم رقم 5 آش بولسون ای زنده باشه فلانگو زنده باشه هم اکثر شون شده نه تا توانه دوستان رو گونه کنه میری درشی نه تو شده نه آشک اکه نور آشک شاشه آشک چار اکه رمضان همجا اکه رمضان میره رقم 14 رقم 5 میریم زنده باشه فلانگو هم اکثر شون شده نه هم اکثر شده اکه بابو 2 تا دونه که 2000 اکه رمضان همجا که اومشی 200 اومشی اکه نور 3200 گلونا اکه احد انا 100 گلونا این دارک سه خود من خجای ما رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 10 2 22 3 23 4 10 bu raqam 3 oş raqamı mən raqamı 4 au میگه şey فلانگو یا مقصد شو شده نه اکای bilay سلام علیکم شما رکجون شما رکای ما او جدوری اولی میشه اکای یک گفته او بابشون رقم یک دوم سوی بشه سر اکای bilay رقم یک دوم سوی بشه سر میگی رکجون میره دارشی خیلی اکای فرق کتیم نیست سرده رقم 4 میریم او تمام اکای bilay جون şey فلانجون راکت هم میکنشه نه اکای bilay رقم یک دو میره şey فلانگو اکای اها رقم 6 او نمونه اکای نور 3 و 4 4000 نمونه که اکای بابو رقمی 57 1800 گم اکا جون میره دارسی هی اکای bilay به کی صاحبش بوده اکای رمضان رقم 2 اکای bilay میره صاحبش دامجا بوده که بریم اکای رمضان şey falan avaçat ya odan ovoz میبره اکای رمضان بریم اکای رمضان اونجا اکای رمضان اکای رمضان جون odan من میگم من همه جمع کردم خرید خرطه بدم را میریم 200 دیگه اونا میگیم میریم او میگیم رقم 3000 رقم 4 میگیم کردم قبل رقم 4 20 اکی میکنه خودش رقم 5 20 اکای حاجو 400 رو 400 بمونه که جون میریم دارشی رقمی انا 6 11 7 21 اکای bilay همینجا اکای bilay جون سوی bir رقم یک ده همینجا بده که جون
مگه دو کن دیگه بگیم تمام میرسیم اخجون میتونیم تا پاس کنه اکی بلنجو یکم اوچخت اخجون ببخشید که رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 bu رقم 2 او شواکم رقم 3 او اکی بلنجون soyu bir rakam yakıdamca bir rakam o pul sapatay ana pul tamam onu versen şey falan pul tamam versen yakın uçaktı şey falan yakın uçaktı bu rakam ya da kol var bir denersin hazır میگه پاس مخجون تمام مخجون hazır مگه yakın uçakta bilenci olsun خودشم میتونم تخجون اکی ها 300 دیگه اونا اکی نور انا 400 şey falan 3800 دیگه اونا اکی بوجون 1600 دیگه اونا اکی رمضان 600 دیگه نشه بچا بریم درسگاه تخیل بلنجو زنده باشید رقم میشه او میگه میریم رقم میشه میگه شوی میبره 22 انا ها 4 رقم 4 او سه تموهی کپاک رقم 5 20 رقم 6 20 رقم 7 şey palango رقم 7 20 رقم 1 رقم 1 21 Glada o takım rakam da bu alayım 20 şey palango bu rakamı çok o şarkı mı rakamı 5 hamma korola burgali şey palango namjod faydali bu botume fakir la burgali yo meri dalshi دیگه میگم میره şey palango ای دوست بیا که همدار شویم تا اون دوستان رو گم نکنیم میره درس palango şöyle رقمی انا 14 رقم پایین دومی شکل مایده میره şöyle نه akay ahacon dışa دیگه اونا akay نور şey falan انا 400 اونا akay بابوجون 1400 اونا akay رمضان دستان 400 دیگه اونا شه بچا میره درس رقم 5 ایو 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 22 رقم 2 20 رقم 3 11 رقم 4 ایو خاک میکنه şey palango 22 22 اینو تجاوز بکن شروع نه 300 روبلی برام میگم این دارش Ako 300 روبلی برام بدرویم şey palango vara 300 روبلی می جنگنده vara ki hafta یک vara kadar benim akoy vara durum marhamat akay نور شد 3 و 4 ما vara رقم akay ana merim akay نور رقم 3 و رقم 4 akay bilen همینجا akay bilen bu kelece akay bu رقم 5 شنود akay bu şey palango soybu رقم 2 5 soyboş akay bilen akay bu همینجا şey palango akay bu 5 akay bilen شش هم خولیای akay bu رقم 5 من رقم 6 کدوم مکم بوله حساب تیمشا akay رمضان مفید دوارا نمی درویا من دارشی شش خوله شروع نه او رقم 6 اون خولیمون دواره 300 روبلا من دارشی زنده باشه palango وارا ویگی جادو 500 میشه یا کاتگا دور ویگی جادو 80 شه palango رقم 6 دواره 300 روبلا خولیان من دارشی akay نور سر رقم 6 میدونم قبل از akay نور رقم 6 اخذ یکم نفس akay نور شه palango یکم نفس akay نور من دارشی
یا مقصد چون شیپالنگو زنده و سربلند میشیم. بریم رقم 1 7 نشانه رقم 1 به شیپالنگو او شما قدم 1800 روبل. او میگه میره شیپالنگو او میگه میریم. اکای نور رقم 345 346 تویست 4200 رقم minus 900 3300 دیگه دونم جون میریم. اکای بابو 1100 دیگه دونم جون. اکای بیلایم شیپالن رقم 2 اکای جون 700 دیگه دونم. ها همه تو دبور برای شیپالنگو میکفون قدم میزن 1800 رو برای شما رقم 1 بریم. رقم 1 اکای رمضان مو 11 رقم 2 اکای بیلایم رقم 2 11 رقم 3 22 4 20 5 21 6 10 7 20 bu رقم 3 اوشا چون من شیپالنگو او خب این لابرگدی جبرگدی شد شیپالنگو لابرگدی و میگه میگه زنده باش. اکای نور اکای با وجود اکای بیلایم اکای رمضان اکای با وجود مو با شوم فخر شیپالنگو بریم. تمام 3 و 4 جوش پافتورای دابوزی پراتوز همه رقم داشت شیپالنگو ها گردش همه رقم دورا میرین دارشی. ای زنده باشون شیپالنگو. اکای احد 100 دیگه دونم جون. اکای نور 3300 داشتی جمعی 1800 دیگه 5100 4900 دیگه دونم میرین دارشی. انا اکای وجون 900 دیگه دونم. اکای رمضان 200 دیگه مخجون 400 داشتی 400 تمام اکای نورجون در واسه برند این حوض رکت نکشه بچه ها میریم. رقم 4 11 رقم 5 20 او رقم 6 23 رقم 7 10 رقم 1 10 رقم 2 21 رقم 3 11 bu رقم 6 اوشا هفت بریم نکنه سمی رقم 6 زن بردار این 5 7 نمیزه باشه اکای بابا رقم نمیزه چی برین دار چی اکای بابا جون میگن دیر اوید چون شیر اوید شیر اوید نکی تومی اوید کی همون تفاسو ای زنده باشه او میگیم او نکه او که سخت شیپالنگو شاید شد هفت میشه نه زنده و سربلند باشه بچه ها زنده و سربلند باشه میره درسی. نه تو اکای احجون شیپالنگ 600 اونا. اکای نور 4700 دیگه اونا. اکای بابو 700 دیگه اونا. اکای رمضان او میشیم میره شیپالنگا رقمی 7 11 1 20 2 31 3 21 4 10 5 11 6 22 bu رقمی 2 اوشا plaka partiyonu بریم درش دو در رقم 3 میریم. اکای رمضان جون اوشا شیپالنگ جون اکای رمضان شیپالنگ اوش بولستون میگه میریم درشی. من plaka partiyonu çok fatım. Akay Asadullah iyi. اکای عبدالرحیم سلام علیکم خوش اومد اکا جون. او اکای نور پول دراف شه بچه پول دراف اکای نور پول دراف
4700 گرفت دوری میرن دارش میگن او میگه میره شیپلنگو رقم خلاص اکر عبدالرحمن جون رقم خونیش شیپلنگو با او چپن است بعد یک قدم فتحجون اگر صبر کنی شیپلنگو میگن اوتالا حوالا میشه میگن حوالا تو نمیشه خونیش میره اکر احد 500 دیگه نونا اکر نور 4000 تا کنیم 500 دیگه نونا که 700 داشتی 4700 موندگی بود اکر وجون انا 500 دیگه نونا اکر امازون شیپلنگ او بی 4400 دیگه نونا میرین دارشی همتون برد بوری همتون موفقیت همتون پیش روی میرین دارشی یو میگیم رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 رقم 6 11 رقم 7 12 رقم 1 20 رقم 2 22 آشا میگه رقم درا رقم بوسی او میگن شیرین او گل دبول تراکتور گل دبول автомат شیپلنگو پاس اکا ارماجو شو شیپلنگو او میگه اکا ارما شیپلنگ او میگیم زنده و شیرین زنده و سلامت باشین ما با شما فخر شیپلنگو زنده و شکر ارماجو زنده باشین ما با تو فخر ارماجو با تو فخر بود دو با من رقم 3 میره او میگه میره شیرین او میگیم اکای ماجو خود رقم خالی شیپلنگو نداره اگر بود او شبنه اسمود بعد اکای انا بلاین اکن بدیم اکای ابراهیم با کس خیلی میدونست اکای چی بود اکای دونیم ها اکای اها 400 دیگه نونا اکای نور انا 300 دیگه نونا اکای بوجون 300 دیگه نونا اکای رمضان 400 دوشی انا 800 دیگه نونا میرین دارشی تمام اکای دونیم ها گپ تمام اکای ماجو گپ تمام از گپ رقم 3 31 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 رقم 1 22 رقم 2 11 شیپلنگو گپ تمام بور رقمی 3 او شاکه با 31 زد میام رقم 4 همین دست فکر وجود هی نمیده بخد یک بور 5 حرف نزد بریم دارشی اولا که افراد پایچ خیلی دست هایی که در موردم دامه برون بیده دستم بچه نه شیپلنگو هم اکثر شو شیرین اونا شو او میگه شیپلنگو او میگه هم اکثر شو شیرین زنده و سربلند باشین می جنگ شیپلنگو می جنگین هم اکثر می جنگ رقم 3 رقم 4 می شیرین زنده باشه شیپلنگو او میگه می دارشی تا اون دوستان گم نکنید شاید رفت کن نگیرستم آخر هم یک تتا که وجود میگم اکاد من افکارا ندارم اکای اها 300 دیگه نونا اکای نور 700 دیگه نونا اکای بابا جون 100 دیگه نونا اکای رمضان 600 دیگه نونا همین خلاص اکای واجون رو چوکن هجو بگو اکای واجون خشون شپلنگو هیچ شکلی کار برو زیدگی رقم 4 20 خشون شپلنگو رقم 5 10 رقم 6 20 7 10 1 22 2 11 3 21 bu raqam oşa نمیده اکای با وجودون چخاله میکی پاسپورتش میشه شیپلنگو همون میگه میره اکای با وجودون پاسپورتش میشه نه میره دارشی او اکای خوشبختونی من خوش اومدی سلام علیکم اکای جونی ما سلام گرم نیست اکای بیلاین همیشه اکای بیلاین اکای نورجون شیپلنگو او شتا شیپلنگ در رقم دو اکای جونی ما اکای بیلاین همیشه اکای بیلاین او اکای بیلاین رقمی هست میگی اکای بیلاین رقم دو اکای خوشبختون رقم خونید دو شبانه اسمش خولیش هستن اکای بیلاین جو رقمی هست میگیم اکای بو خولیش دیگه میگیم تا گرم نیست اکای اها 100 اونا
Акай Нурҷон 34 шебача ана 500 дига думуна. Акай Бобоҷон 7 та пас акаҷон омеши. Акай Рамазон шепаран 1000 дига думуна. Мере дарши. Акай Билайн шепаран рақами 700 дига думуна. Акай Билайн агар ба драхтамо бисарамши оли холи шара рақами дига метавон. Акай Хушбахтҷон да оли шабранас шепаланҷон акаҷон нима хушомаде нар бинме рақами 2 10 рақами 3 12 рақами 4 20 5 11 6 20 7 20 1 21 шепаланго бу рақами киши бу рақами 1 21 20 12 20 тури ош шепаланго бе рақами 3 рақами 2 турис ау мега шепаланго акай Бобоҷон чӣ тариш мекунад шепаланҷони ма акаҷони ма дили ҷони ма акай Суазмуроҷон хушон шепаланҷон ҳам аксар хушон шеро на ҳам аксар хушонадем гила да о такай кафон сар кардем мерем меҷангем рақами 1 рақами бо 2 мере шепаланго ау мегем шепаланго ау мегем зиндаву сарбаланду шеро на акай Аҳад 100 дига думуна акай Нур 300 дига думуна акаҷон акай Бобоҷон 70 акай Бобоҷон наресид акай Хушбахтҷон наресид баъд ҳамин 2 одам акаҷон ҳама несаз бамё акай Хушбахт рақам менависем акаҷон мерем акай Рамазон 1000 дошти шепаланҷон 1400 дига думуна акай Билайн 500 дига думуна акай Бобоҷон ҳамҷа акай Бобоҷон шепаланҷон ҷавоб метавонед шери нар акай Бобоҷон ҷавоб метавонед шепаланг оли акай ума аққоно дар ама аққоно як бор карта маназаги несай акай Билайн я рақами дига бутун рақамай акаҷон баъд акай Билайн акай Абдураҳимай акай Абдураҳим ҳаминҷа акай Абдураҳим тамом акай Билайн рақами 75 ахир акаҷон 400 дига думуна мерем дарчи акай Билайн акай Абдураҳим акай Эрман акай Хушбахт мерем дар акай Хушбахтҷон ди одами дигараш ба фикрам неста шепаланҷон сабр мекунем метавонем рақами 2 11 рақами 3 ау 20 рақами 4 ау 10 рақами 5 ау 22 рақами 6 ау 20 рақами 7 ау 12 рақами 1 ау хоки хунук бу рақами 5 он 5 як бор мезад амирӯз мерем ошава рақами 6 мерем акай Абдураҳимҷон хондесам ки акай Абдураҳим дим одам акай Эрман сем одам акай Хушбахт акай Абдураҳимҷон мерисем ҳозир холи шава якум дахтар метавонед шепаланҷон сабр мекунем ҳамун мегем ҳозир мешава шепаланҷон мегам сабр кунем тала ҳоло мешавад мерем дарчи маинҷони сайдали ба пеш ау мегем мерем зинда бош шепаланго мо бо шумо мефахрем 5000 рақами 6 мер шепаланго зинда бош шерои нар зинда сарбаланд бош мерем дарчи акай Аҳад акай Нур шепаланҷон 100 дига думуна акай Бобоҷон акай Рамазон 1200 дига думуна акай Билайн 400 акаҷон 900 дига думуна мерем рақами 6 20 7 12 рақами 1 21 рақами 2 20 рақами 3 22 рақами 4 20 5 31 оша 5 рақами 6 пас
Akay Abdurrahim همینجا Akay Abdurrahim هم اکثر شو شیرینار Akay Abdurrahim همینجا Akay Abdurrahim هفتولگاه از Akay نورجون رکت کدام میشه بچه Akay Abdurrahim همینجا Akay Abdurrahim هم اکثر شو شیرینار او میگیم Akay 5000 Akay شانش میریم Akay احجون شو شه پلنجون زنده و سربالان و شیرینار من دارچی Akay Abdurrahim همینجا Akay Abdurrahim عبدالرحمن او Akay Abdurrahman جون رقم شش میگه Akay Akay نور صد دیگر اکتا Akay انا رمضان هزار او بمونا Akay بلبلین 1300 دیگر بمونا او Akay عبدالرحیم شپران عبدالرحمن بله 400 دیگر اونا کارتا دا بوزمه دو شپران جون انا Akay باش در میکنم چای ای زنده و شیرینار زنده و انا Akay باید پرویکش 80 دیگر Akay نور من میکفو شپران جو همتنا اونا شد همتنا برد بوری اومد میگه میرم رقمی 6 رقمی 6 20 7 20 1 20 2 22 3 22 4 ay blin dal böyle böyle diyeceğim onu 11 بلای شما در بالا در بالا مون در بالایش موندم شپرانگو یا پارسش موندم شخاله که اکا برای بزنم اصلا بکشم شپرانگو اکا جونو برای بمونه شما اصلا بکشم شا اکا بیلنجو اکا نور iki buz شد همین کارتای اوکرونگیا برای همین کارتای اوکرونگیا گوشین اصلا بشه اصلا من بفهمم همین کارتای اوکرونگیا ما خیلی چپانا تو اوکرو کمی نیازشو بجو در بالا این پاد بمونم در بالا موندگیم فهمیدی اکا جونو اصلا بشه اصلا من داشتی اکو نمیگم چه بچه‌ها اکو نمیگم نه اصلا بشه اصلا وقت هم کارت بولوگی بود تو گروه میریم زاک بولگا کاش بودینگا وقتی نمیدونم چی میگم وقتی میگم گو انا باروش فلان اپش میبینی که تو گروه بریم رقم 6 21 7 11 1 21 2 او سه تا پیش دادن قرار 3 11 4 20 5 20 او رقم 2 بریم داشتیم توتاون دوستان رو گم کنه زنجان سرزنی ما بطور فخمونه تو برا Akay نور خود دواره زاخ بعد شما Akay نور من داشتم میگم ای هول Akay برا بدو میشی یا در خود دواره میاد Akay بازار بدو میشه و بو برا دروز میکنیم بریم Akay عبدالرحمن 300 دیگر اونا Akay نور 400 دیگر اونا Akay آمازون 1400 دیگر اونا Akay بلاین 1100 دیگر اونا من دارشی رقم 3 Akay عبدالرحمن Akay نور اوخی رقم 3 20 رقم 4 10 رقم 5 10 رقم 6
10 رقمی 7 20 رقمی 1 22 رقمی 2 موافق طلا 22 ایران میگیریم های مرحمت نوارا سال رو بدرویم جانگی یک دو ورقه ده همون میگه شیپالانگو ورقه رقم 1 رقم 2 میدرویم جانگی ورقه شیپالانگو سویگو رقمو ورقه میدرویم اکی عبدالرحمن رقم 6 اکی عبدالرحمن رقم 6 اکی اینو رقم 3 و 4 اکی اینو رقم 3 و رقم 4 اکی بیلن رقم 57 ای بخشنو چکم نمیسید ای هم مدروم اینا گفت تمام شما داونه نمیبرم Rüçkü uzak. Akademisi rüçkü uzak. Sağ ve önde de olmaz. Tavuğu vakti. Beştekte de. Hayır. Ah ona şalom. Sara bankayı tamam kadın. Böyle ona sar da lüste ki bezirde. Akay Abdurrahman rakam 6, Akay Nur rakam 3 و rakam 4, Akay Bilal rakam 5 rakam 7. آمین داشت. کاش بدن 1800 رقمی نمیریم. سارا بجای دلمون شو برا. اونا هیچ رو سارا بانک تماش ده. هم اکثر شو شی پارانگو. چو قطعی اکثر بیرافری اکثر ابراهیم رقم میشه رقم میشه شی بچا. نریم. شرنا رقم دیدم کشم. مخدوم سام بچه گاندا بیزی بازو اوناش کوبره سرم داد شو دار دوراتی. بنی دارشی. اکای عبدالرحمن او میشی. هم اکثر شون شی پلانگو اکای نور. انا شاشتا بافکیم پاف تکیون. بله شاشتا پاف تکیون چهارصد میمونه. اکای بیلاین رقم 57. 1500 دیگه میمونه. بنی دارشی. همه که فوشه پرانگو هم تا بود بوری رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 20 5 11 6 21 7 22 1 21 bu رقمی 7 o şava böyle daha şey رقمی او مگه شیر پرانگو اکر عبدالرحیم پافتوری اکر عبدالرحیم پافتوری اوکی اکر ماجو او مگه اکجون میشه خیلی اوشات خیلی مگه خیلی ماجو پافتور گام نیست اکجون اکر تامکین زنده و سربلند و شیر پرانگو زنده و سربلند و شیر ما بوشم فقط میریم دارشی گلاده او تا کنه که پشتون سر کنیم اکر بیلانجو او میگیم او شوا بریم رقمی 1 ای زنده و شیر هم اکثر شما داشته بچو بریم اکر نور 200 دیگه دونه که جون اکر رمضان 1400 دیگه دونه اکر بیلای 500 2100 دیگه دونه که جون دو کارت دا بوزی اکر پول شما 400 دیگه شونه مریم دارشی پلانگو مریم دارشی
رقم یک. رقم یک. ده. رقم دو. رقم دو 21. رقم سه. رقم سه 20. رقم چهار. رقم چهار 20. رقم پنج. رقم پنج 22. رقم شش. رقم شش 21. رقم هفت. رقم هفت 10. Bu رقم پنج. اکر او شانگه شوی پلنگو. بریم دارچی بورچی. زنده باشین. من اینجا سایدلی با پیش şey parandan bir şey bence sadece خیلی مردای بود کیلو شاگرد جابر گلیلا بود اکه ماجو پول دادم اگه شه ماجو 300 پاگی اکه عبدالرحیم پول دادم یا خود گرام شه بچا پول دادم یا خود شدم من دارشی جابر گلیلا میگه انا 5000 رقم شش بریم گام سکجام اکه عبدالرحیم 300 دیگه وقت دین خود بروا اکه نور شه پلان انا او مشی اکه رمضان 1000 دیگه اونا اکه بیلاین 2500 دیگه اونا بریم دارشی او مگه من رقم شش اکه 21 عبدالرحمن رقم دو رقم هفت خوکی خنه 10 رقم یک او 23 رقم دو 20 رقم سه 20 رقم چهار 20 5 خوکی خنه bu رقم یک او شاشری نمه رقم دو زنده باشه پلنگو دوست آن باشه فیگیر دست دوست بریم دارشی اکای نورجان پافتور اکای نور بریم دارشی همون مگه بریم اکای نور شوی پلان پافتور اکا بریم دارشی همون مگه چیگه فرقی دکا ممنون چیگه چی نبود دکا ممنون اکای نورجان آش شیشه باشه جو رکته بکنیم اکای نور کارته رقمی یک زرکه جو آش شیشه باشه جو رکته بکنیم اکای نورجان محمد خلو تا اکه عبدالرحیم جان باید کانالش میکشه باشه گام نیست تمام اکه محمد جان اکه میکنیم اکه نور جان اکه عبدالرحمن دوستان دیگه اکه جو باید کارت هرش میکنه گام نیست اکه نور کارت نه اومدن کارت کنگی پیش دینگی نمیونه میشه اکه نور اکه تا اکه رمضان 1400 دیگه اونا اکه بیلاین 2500 شدیم 2300 دیگه اونا بشکا سلام علیکم اکه واجو خوش شفان جان اکه نور اجدال میکشه پلنگو بوزه میکفونیم اکه واجو اکه خورد داوش شبنس اکه جان شی پلنگ داوش شبنس اکه نور جان اکه تا که شری نه منی با دالشی او مگیم از زنده باشه پلنگو همه کساخ شما اکه نور جان کجا شیشه برام تو شی پلنگو اکه نور اجدال میکنه منی میکفون شده نه اکه نور جان هم وقت جدا شی پلنگ گفت عبدالروزی اکی نور ماسکت گیدی دو پاپسکت کنزی بیر نداره تمام
بریم. اکه ارماد همینجا اکه ارماد. اکه انوار اکه ارماد همینجا میشه پلنگو. او. اکه ارماد اکه میچولا بتون تا. دستای. تمام گام نیست. دستای. دستای. اکه محمد جون دستای شاکه جون. حال بس اکه محمد دستای بستای. دوباره پروسس به کار نخواهید. اکه نور گاو تا نفهمیشه بچه روسی. بریم. اکه ارماد اکه میچولا بتون شه بچه. نه دارچی. اکه ارماد. اکه میچول. رقم سه اکه انوار همجایی نباشه خب مگه میشه پلنگو اکه معروف او رقم سه خله اکه معروف بگیری چه پلنگ اکه معروف رقم سه خله تمام اکه معروف اکه میکنه رقم سه اخدر بریم اکه معروف رقم سه اکه دور اکه ارما اختا 200 روبل دیگه نماشه 300 دوری اکه ارما جو یا رقم اوز کنه پلنگونو همه ده براسا اکه معروف جو رقم کنه شیرینا بریم دالش اکه معروف جو رقم کنه بگی گیری تو اکه معروف جو رقم سه اختا رقم کنه شیرینا رقم بریم دالش پلنگو اکه معروف جو رقم کنه بوزه دامه تشرینا او زنده باشه شیرینا زنده باشین ما با شما میفخرم که میریم دالچی دوست آن باشد که گیره دست دوست در پریشانی و در درماندگی بریم اکه انا اکه معروف 200 دیگه نونا بریم دالچی مرا اومد رقم 2 20 اکه معروف همین پیدا موندی رقم 3 11 رقم 4 20 تیاک رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 رقم 1 11 21 گل دو تا کنیم وارد سال کنیم میریم اکو باراش 300 روبلی شیرو نه 300 روبلی وارد میدونیم مرحمت اکو بارا درو کدوی پاس میرسه شی پلنگو باراش رقم 3 و رقم 5 شیر میخونی گارنی ایرینا کنیشتا گارنی مو گارنی مو اکی عبدالرحمن رقم 6 میره داشی اکو بارا درو اکی معروف سه پاس بتای اکی بلای رقم 7 میریم اکی بلای رقم 7 هر ایرینا اونجا پانا کردیم هر مگذره ایروز همین سخنی مو در هوا موندم اکی بیروز همینجا اکی بیروز اکی رمضان رقم 1 2 3 شی پلنگو خولی ما دوارا رقم 1 2 3 خولیمون اکی رمضان نیست ولی می درو وارده نیست پس واقعا کار داریم باشم بازی مایدانه برسیم میریم 1 2 3 خوله شی پلنگو میریم دارچی اکجونو رقمی انا بیسه سه پاتو اکه مارجون می پاتو با میکفوش اکه مارجون اکه مارو رقمی 3 تو بخدا پاتو میکفوش پاس میکنی رو خود ما میگیم میریم 1 2 شی پلنگو میریم شیرین رقم 1 2 خوله او میگیم نیست نمیگیم شاکه معروف جاگنی سه خوله اگنی 1 2 3 خوله شی پلنگو برای که اکه معروف جو کم برام خیلی نکنی افعال بدون به خوشا پاس بگی برای در کار نیست بریم رقم 1 2 3 خوله شی پلنگو خم میکشیم اگه دوست نمیکشیم او بریم شی پلنگو تقابل سرش بریم 3 و 5 برای که 3 نشون شی پلنگو اکه عبدالرحمن سه کسی به سه رقم خوله 300 به نخی
بیا آخر بکنید بره. 1 2 3 4 5 6 بریم. حکم معروف سه اختر شه بچه ها. حکم عبدالرحمون رقم 6. حکم جان سال دیگر اختر میکشه بچه ها. بریم. حکم بیلاین دو حضور حکم بیلاین جان. حکم معروف جان او میشه بچه ها. من دارش شوی پلنگو بگیش 1200 او شرکتو میزنم. خواهم بکفم رقم 4 22 5 رقم 5 حالی 1 minut بشه شوی پلنگو. 1 minut. رکت تمام شوی پلنگو کارتر از سر میکشون. دهنش هم میکشون. رقم 4 و 5 بالک اگر رقم 5 میگیریم شوی پلنگو. رقم 5 بریم دارشی. رقم 5 4 بالک اگر رقم 5 میگیریم شوی پلنگو. رقم 5 رقم عبدالرحمن جان پول دوما شوی پلنگو. پول دوما 4 و 5 بالک اگر شوی پلنگو. میریم رقم 5 کدام بدن اوشا 5 6 3 4 5 6 3 4 5 6 3 میخیاک 1 2 3 4 5 6 انا ناو توغلي شي فلانقول ناو توغلي شي شيرينا شتوي اوخيلا گاب لا شوا اكا عبدالرحمن جون şansı parça başa اكا عبدالرحمن جون ki şansı parça şeyina bu driz bir ben durayım başka çoğusa 500 parça ka 500 çoğusa دیگه اونا 1200 شی فلانگو 1200 اکای مارجو او انا کمی شاکی بو کفون شی فلانگو میرم کفون شی نه تو پاتوغلش تو بیاگم پرابلم شوا میریم رقم 5 اکای مار رقم میریم رقم 5 او او شوا سه تا مرکفا دیگه بفوده شی فلانگو 20 یک ست میبرند رقم 7 22 1 11 4 21 شی فلانگو bu رقم 5 میریم دارشی مونده کارت ها آیشاش او میگیم اکای معروف پفتور اکای معروف شی فلان پفتور کدوم میریم دارشی میریم او میگیم پس گاز اکای معروف جون شی فلانگو رقمی 2 رقمی 3 گفتن کارت نکنم اکای جون او کارت نه پاچکا داریم کارتای انا بایم دینانگینا ماتویز پگاه جمعه پگاه بکنش میخوایم 1 2 3 4 5 6 7 8 میریم دارشی او میگه شی فلانگو او میگیم گاب تمام حجبو جان کرد تمام اکای عبدالرحمن شکایش کنه تمام گاب نیست شی فلانگو رقم 6 خوله شیرینار رقم 6 مون خوله 5 رقم 6 میشه بچو او شوا اکای بیلاین میگیم رقم 6 مون خولیمون شی فلانگو چه ترشه بریم دارسی بورچ میشی زاک تو دامه که بریم اکای عبدالرحمن رقمی 2 اما اکای 300 دیگر نکه جون
اکای رمضان نه اکای رمضان رقم یک رقم دو اکای ما که باشه 1400 1200 دیگه اونا میرن دارش اکای بلایند رقمی 5 رقمی 7 2000 داشته 1200 میشه اکجون 1400 3200 میشه اکجون میونه 3000 او میرن دارشی اکای ما رقمی 4 میونه تا 100 روبل دیگه میرن دارشی شیر پالانگو رقمی 6 خوله شیرونار اکوی رقمگی لگو کسی رقمی 6 مون خولی های میریم به جنگیم شیر پالانگو بیرونا رقمی 6 مون خولی های خیلی رقمی 8 میکن شیر پالانگو رقمی 6 خولی های پراسوی او اکن عباد اموزی پراسوی رقمی 6 خولی های اکن عباد اموزی پراسوی خولی های بتون اکن عباد میگی من میگی اکن تمام اکن عباد رقمی 6 خولی اکن عباد جو اکن میکن شیر پالانگ اکن عباد رقمی 6 اکاجو رقمی که بوده برای خیلی چیز مردمی بوزینگارمون نیستن روز ما کوردان اوکی اکن واجم جمعه شپالانجو تسلا اکاجو ما شتوبی بوزمون ما نکبیسو بریم به جنگی میگم شپالانجو می جنگی ای زنده و شیام اکساق شما شده نه هم اکساق شما دیم ای تاونه دوستان گم کنه دوستان مهربان گم کنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنه کسان گم کنه ای دوست بیا که همدار شویم ای دوست بیا که بر پدرت رحمت او میگیم شیرین او میگیم ای نار تو میشه پلنگو ای زنده و سربلند خانه آباد داشتیم اکه انوار کجا شدی اکه انوار جون اکه انوار کجا شدی میریم اکه انوار کجا شدی شه بچه اکه انوار جون اکته میکنی میره شه پلنگو اکه انوار جون کجا شدی پلنگ میره خمو میگیریمش رقم 6 ایخون شه پلنگو میره رقم 6 22 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 11 رقم 5 11 بشه پلنگو 6 رقم 7 بشه اینا تمام واکجون اوز ببین اومده باشه خیلی اجزا کنم خمو گیرید نمیشه ای کمک بتونید میره شه پلنجون بریم دارم شید زنده باشه شه پلنگو زنده باشه اوز ببین چانسون روی که شه پلنجون بریم دارم شید اکن انواجون شه پلنجون شش اوشا ولی اوشا اکجون یا سوال اجداد کنیم پولتون هم اکجون گفتم خمو بگیریم میریم پولتون هم مدک ما کارتک شدگیم شه پلنجون میریم اکن عبداللطیف کارتای تی پولش نمیده ما شدگیم شه بچه اکجون ای بیت ساعت 1 او روی کده اکجون ساعت 1 او اوی تو که شدم او دولین اکجون میریم اکه عبدالرحمن 300 و 200 دیگه اونا من پول خدمت میگیرم تا بچه‌ها تقسیم میکنم اکه عبدالرحمن همون 300 اون شه بچه‌ها انا 300 میمونا بریم دارچی
Акай Рамазон ҳамон 1200 мемона акаҷон. Акай Билайн 57 шепалан пул ҳамон хе мемона. Акай Эрмат пул ҳамон хе мемона. Акай Анвар ана 200 рубл 100 рубл дигар мемона шебача 100 рубл дигар мемона. Ман ҳамин пуле ки ҳамин картаам ман хеле намегирам акаҷону дар мардум тақсимиш кардам. Мерем. Мерем. Барои ки ака бозӣ чес шава ҳаматон шоҳидем ки акаҷону ман хеле аждан кардам нашма гуфту хидмат мегирӣ вақт чорум карта ман кушонам шепалан ба пули акам мегар. ин бозӣ чес меша вақт дахтон падахаш кардам акаҷон ман хеле намегирам пула. Мерем. Ака Эрмат 350 400 мемона акаҷон 100 400 мемона. А ягон томин устакин 600 дадам карта падахаш кардам. Мебар рақами ҳа. Ау меге мерем. 21 1 касат конечно чест акаҷон 12 рақами 2 31 рақами 3 21 рақами 4 20 рақами 5 11 рақами 6 10 шепаланго бу рақами 2 оша мема рақами 3 аю то аиш камис накардам рақами 6 мема ау мега шепаланго Акай Эрмаҷон пули хеле мага ҳам аксаршон шерина зинда сарбаланд бошед шепаланго зинда сарбаланд бошед. Берем дарш шерина берем дарши то тавонем дӯстонро гум накунем. ана дӯстони меҳрубонро гум накунем. Дар ҷаҳон бедӯст буда мушкил аст. Мушкил осон кунеду касонро гум накунем. Эй дӯст биё ки ҳамдард шавем. Берем. Акай Абдураҳмон ман ҳамин чиза дина фаҳмидем ки ҳамин хикалан накунад дина як одама кушодум картааш назад фаҳмид акаҷон пулаш омад гуфтам карта назад ӯ ватсап занад и аққората мебинем ман наёмада чӣ кушода ман айб гуфтам ки кадоми пулаш наёмада мекушом зад назад аво ҳисоб намекунам. Мерем. Акай Абдураҳмон ана 200 дигар мемона акаҷон. Акай Рамазон 1200 1600 дигар мемона. Акай Билайн 5 ҷаваб фахта акаҷон ана мемонад 2800 дигар акаҷон. Акай Эрмат 300 дигар мемона акаҷон 100 300 акаҷон 100 400 акаҷон 300 мемона. Акай Амаҷон о мерем дарш ау мегем шепаланго рақами 3 рақами 3 20 рақами 4 20 рақами 5 ау 21 рақами 6 21 рақами 7 10 рақами 1 20 рақами 2 22 бо бурбу рақами 2 бо ошамем бо рақами 3 ау мегем акай Рамазонҷон оша шепаланҷон ош болсун берем. Баба акай Абдураҳмон берем дарши барои чӣ акаҷон берем дарши берем. 12 рақами 3 мерем шебачо 12 рақами 3 мерем. шепалан рақами хил 3 шерина 3 акаҷон рақами 2 акай Рамазон аввали бозӣ рақами 2 боз кард акаҷон 6 ба 3 алиш кардам шепалан. Мерем. Акай Абдураҳмон рақами 3 акаҷон 100 дигар мемона. Акай Рамазон рақами 2000 дигар мемона. Акай Билайн 57 акаҷон 2600 дигар мемона. Акай Эрмат 200 дигар мемона. Акай Анвар шебача оо акай Рамазон шепалан рақами 1 да акай Рамазон шепалан ӯ аввали бозӣ гирифтагаша рафтаи сар бозиш ӯ маъруф пас кард рақами акай маъруфа гирифти шепалан рақами акай маъруф рақами 3 буд. Мерем дарши
من 3 گفتم مکاجون من ممکن 3 گفتم باشی برای که یک دو اکا بازی کردی شی پلنجون او اکای معروف پاس کرد اکای معروف رقم شریفته خطا علیش کردی شی پلنجون یک دو بازی که چه پاس میکنه برید ماترا در اکا 3 نمیسگی مخی اکای انوار پافتور اکای انوار اکای انوار پافتور شی پلنج اکای انوار همجا اکای انوار اکای عبدالرحمن جون من فهمیدم میگم همین رقم 3 پاس کردم رقم 3 دست نرسیدم اکای معروف رقم تو چند بود پاس کرد اکای معروف جون همینجا بنویس اکای انوار جون اکای شما پول ده پارتی او ای بیما چی شی پلنگو شما پول ده پارتی ای بیما چی تمام ما اکای عبدالرحمن اکای معروف رقم 3 پاس کردم 3 دست دادم جون ما دست 3 نرسیدم ما اونجا بالا خوندم که اکای معروف چند بود خوندم دو رقم 3 اکای معروف رقم 6 داور اکای معروف رقم میکشه پلنگ اکای انوار ما با والله قسم میخورم کارت چهارم اکشودم چهارم اکشون ما پول تو اومد اکا جون پنجم ششم اکشودم بریم ما даже پیش اکشون که ما خدمت گرفتم با همین پاد زد اومدم مردم تقصیر که ما پول اخیر گرفتگی نیستم میشه پلنگو اکای معروف راکت میکشه باشه اگر اکای پاس کنه اکای معروف او راکت کشه باشه بخواد 10 رو 5 رو پاس کنی اکای معروف جو رقم 6 پلنگ راکت میکنیم او میگن شیرو اینا او میگن اکای معروف این پول ما میگیری خیلی میگی تو گرفتی و میگم اکا من کشودم گفتم پول اکای انوار اومدن گفتم میگه اکای معروف پولش مو دی بیان ای مو چی شی پلنگو او یا اکای مو دو خوش ده که اکای معروف 400 دیگه نمیری دارشی شی پلنگو با میگم رقم ده اکای رمضان اول بودی که سر رقم 3 پاس کردم تا 3 ممکن تو درجه دو کنش ما دو گفت اوش ما خیلی خیر خونده تو نه که ما ترا 3 نمیسگیم میشه پلنگو رقمی 3 رقمی 3 11 4 10 5 او 3 تا دام رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 21 رقمی 2 21 شیر پلنگو بردی رقمی 5 اوش هم بریم رقمی 6 اکه همین باید میگو اکه محرجا خیلی شیر باشه روزی نداری میدوره که هفته با کارته بالا میزنه 5 اوشا بله اوشا بریم درسی وقتی خیلی چیز شده بازی کنم پس بازیگرایی که در رقم میشنن نیستم این اکه بیدن که معروف بودیم میدونم اکای نورجون حالی خولی تکجون میرسیم اکجون خولیش هم میتونم صبر میکنم اکجون 5000 رقم 6 بریم بریم دالشی اکای عبدالرحمن او میشه که اکای رمضان 1800 دیگه نونا اکای بلاین 10600 شکجون انا 10400 دیگه نونا اکای ای تو 3000 دیگه نونا کردیم 3000 دیگه نونا اکای ارمات 100 روبل هستلز اکای معروف 300 روبل هستلز بریم او میگم رقمی 6 12 7 20 1 21 2 20 3
21 4 10 5 11 نبرگردی 21 اینم بگیریم اکو براش شیپالانگو 300 روبلی برا اکوی برادرو مرحمت 300 روبلی برا میدرویم اکاجون 300 روبلی برا میدرویم شیپالانگو گپ تمام براش رقمی 1 رقمی انا 3 میرین دالشی اکوی برادرو مرحمت برا میدرویم 300 روبلی شیپالانگو اکای بیلان 57 میریم اکای بیلان رقم 5 رقمی 7 رقمی 4 کیا چو اکای ارمان هم دوری اکای نور همیجا رقم دغلا ندوشه بچو اکای معروف رقمی 6 اکای معروف رقمی 6 2 و 4 خولی میمونه شیپالانگو 4 پاس شیرو نر 2 و 4 دواره خولی شیپالانگو 2 و 4 خولی یای اکای بیروز نیست اکای رمضان نیست تویز ویلو اکای رمضان نیست انا 2 و 4 خولی هیچ کنه میگه دواره 300 روبله 2 4 ستوی براتانو میریم 2 و 4 خولی شیروی نر 2 و 4 خولی مو دواره 300 روبله شیپالانگو بیگدی نرو بیگدی گفت عبدالرزاق شما دک جوین میره دارشی 2 و 4 خولی مو شیروی نرو 2 و 4 خولی مو دواره 300 روبله 2 و 4 خولی اکای نور رقم 2 و 4 بگیر اکای نور 2 و 4 تمام اکای نور 2 و 4 اخیر شیپالان رکتا میکن شیر نه رکتا میکن میریم دارشی او میگه شیپالانگو او میگیم دو لحظه او تا کردن که توفون ها تا شده میریم دارشی کار چی اگه شما رقم دو میریم شیپالانگو بله این بافکن اکای عبدالرحمن یفی رقم او کلا تگرشی او اکای عبدالرحمن جون برای شیپالان جون برای های 2 و 4 برای 800 روبله پاک کنیم ما اکای بیلاین 3200 دیگه دمونا انا میریم دارشی اکای معروف رقم 6 اکای معروف او میشه اکای جون ما اکای نور رقم 3 اکای نور رقمی انا 2 و 4 اکای جون رکتا میکنیم اکای نور رقمی 2 و 4 یک سه ورکا کس میدن حضرت 800 او شوا میره کفونه ما رقمی 2 اکای نور همیجا اکای نور اکای نور همیجا اکای جون اکای نور کفون رقمی 2 22 نمبر 3 ششنگی رقم 5 22 رقم 6 رقم 4 22 رقم 5 10 رقم 6 22 انا ها 7 10 اکای رو مخشو اکای رقم 1 20 22 اکوی برادرو میدونی برای شیپالانگو 600 روبلی اکای رو مخشو اکای جون شیپالانگو 600 روبلی برا میریم اکای جون برا میدونیم شیپالانگو برای چه رقمی 2 رقمی 4 رقمی 6 اکای رو مجاز خولی نداره شیپالانگو صبر میکنیم اکای او چه دبنه اکای جون اکای جون هیچ کنه نداره رقمی 1 7 5 اکای بیلاین رقم 5 7 اکای بیلاین رقم 5 رقمی 7 برای بعد شیپالانگو رقم 1 3 برای خولی 600 روبلی شیپالانگو
برای 600 روبل رقم یک سه خولی های اکای سوالمون رقم سه اکای سوالمون رقم سه بشه پالانگو شکورچی رقم یک برای 600 روبل بگیریم بود شکورچی رقم یک برای 600 روبل بگیریم بود خب بگم بگیریمش نه بگم بریم اکای شکورچی کو جواب کنه تا بعد اکای نور بگیریم کو همون گفت ما بگی کو ببین چی میگه پراسو خونی نه اکای نور اکای شکورچی رقم خولی نداره بود پراسو پالانجون صبر میکنیم میشه بعد اکای نور اوچیات اکای انا رومای با دال شکل سوالمو بخواد دکا جون بریم دال شي دو نشوده اسمه شفا کنه بده تو 800 و 3600 روبل osh bo'lsin hamma kazak شما دیم بریم درشی چند پاکو 600 رو خاکه نوری رقم راشه باشه خود 600 رو بود در زکای شکورجو نویسید اگر سوال موضوع ختم شه بچه 600 رو میپاکیم انا اگر بلند خیلی کرد دورا شه پالانگو دو نشون از بریم اول 3600 osh شما شیرین نار گپ تمام حجیبو جان کدو شه پالانگو حجیبو جان کدو او اگر سوال موضوع پولش اومد اگر سوال موضوع اگر نور رقمی یک اگر بلند 2400 شکر جان 1200 دیگه اونا نمیدونم چی 1400 minus 1200 1400 minus 1200 1200 دیگه اونا جان بریم اکای سامو اوشن اکای نور پلوش اومد 1 2 3 4 5 6 7 همه دا بود بوری شه پلانگو گپ تمام دو سه اسمی اوکی دو سه اسمی اوکی شه پلانگو میگه من همه اوکی بفهمم میگه خود 3600 او شوا اوکی تمام رقم 3 اکای ساعت مرود 21 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 7 30 او 1 12 2 20 بور رقمی 7 اوش هم میگه میرم رقم اکل بیلای اوش چاشه فلان انمی تاریوش خیلی 3600 اکلیم زدگی اوش ها 3600 گپ تمام اکل بیلای جو گپ تمام التماس از گپ سام بکنیم بریم درشید بریم زنده و سربلند و خانواد باشین توی مبارک گفتی انا نایجان سایدالی شاش پاسور حالا جواب بده اگه معلومه عادمی مرکب تکنی میشه فلان جون بریم درشی اکای عبدالرحمن همینجا اکای عبدالرحمن اکای رمضان رقم یک دو اکای رمضان رقم یک 2600 دیگر نمونه اکای بیلان رقم 50 1200 1200 جمعی 3800 5000 4800 دیگر نمونه اکای ارماد او میشه اکای معروف اکیتا اکای نورجون دو چون داوودی پراسو شپانیو صاحب دورا شرینا اکای نور یکی او چلستگیم تا اکای نورجون دیم اکای انا روما اکای سواد مرود اکای شکورچی اکای صبر میکاکای نورجون با فیما دنیا رقم خولی میشواد اکای عبدالرحمن همجا اکای عبدالرحمن اکای معروف همجا اکای معروف پلا اکای جون بریم دالشی بریم اکای معروف
500 که 400 دیگه اونو میره درش رقمی 1 رقمی 1 10 رقمی 10 که رمضان رقمی 2 11 رقمی 3 که عبدالرحمن رقمی 11 رقمی 4 که ایرمان 10 رقمی 5 که بیلاین رقمی 5 12 رقمی 6 که 22 که معروف رقمی 7 20 شیپالانگو بو رقمی 6 اوشوا گام نیست حالا ben اکه نور رقم موافق خوری شد اکه عبدالرحمن همیشه اکه عبدالرحمن برین دارشی چول اکه نور رقم 3 و 4 میگیری اکه نور رقمو تا میگیری 3 و 4 اول اکه بود برین دارشی اکه ماجو خشون شیپالانجو اکه نور رقم 3 و 4 میگیری اما اکثر خشون شیرو نه بالله بوله افغان بزه بعد تمام بسر برین دارشی اکه نور رقم 6 رقم 7 میریم اکه نور جواب میتین اکه عبدالرحمن نیست های رقم 100 اکه روما اکه رمضان 1400 میمونا اکه بیلای 5 7 4800 4600 دیگه میمونا اکه ارمک شما اکه ارمک اکه معروف ایزالی چشم نرسا 900 دیگه میمونا شوشه رقم ته اکه شوشه یک میتونه میشه اکه نگیره داکه خود اوچتا اکه روما اکه سوال بخت اکه شوشه جون یک میسیم اکه نور همیشه اکه نور بریم اکه نور رقمی 3 و 4 اکه نور رقمی 3 و 4 اکه نور اکه تا میکنیم بوزه میده اونی شیپالانگو اکه نور جون اکه تا میکنیم بوزه می برای شیروی نه بریم دالشی بولشی بریم شوگه میری اکه نور جون اکه تا میکنیم شیپالان هم اکه تا شیروی نه اکه روم اکه سوالمو اکه شکوشه میده بشون خرخمو خورش هم میتون بجنگه شیپالانگو بجنگه گپ تمام حجی بابا جان کلوس بگه که عزیزه گپ سر میکنیم اکه نور پولش آمده 400 دیگه شمونه برین دالشی او میگه ما رقمی انا 6 رقمی هفتم رقمی 7 21 1 اومد اکه جون رقم 1 21 رقمی 2 22 رقمی 3 21 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 30 و او شبو رقم میشه اکه معروف چی سوره بعضی چی کد بزر کردی بافکم میرفت علو دار دادی و با بولوش پریدی و انا ایست دویدی همه گفتی بیا دو بول کارتان بزنه که تشده زد اخیر او شواکه معروف او شوا غسل اخیرش کردی هر روز غسل کردن که معروف هر روز غسل کردن اکران همین بعد کار بود غسل کردن که معروف بعد میگه با کارت نمیزنه بره داوشی او میگه شیپالانگو رقمی 7 رقمی 6 رقمی 7 بریم اما دا او شاشیرو نه زنده و سربلند خانواده توی در این خانواده مبارک شد شیپالانگو توی در این خانواده مبارک شد اکه نور میمونه 200 روپیه دیگهش اکه رمضان میمونه 1400 داشت 1200 دیگهش اکه بیلای میمونه 4400 دیگهش اکه معروف او پول دی خمیسه شده 1300 1400 دیگه نونه انا ها اکه معروف رقم هم خیلی پول میده رقمی 7 11 رقمی 1 20 اکه با تلفن سلام علیکم شما اکه جون رقمی 2 11 رقمی 3 20 4 20 5 21 6 11 20 او رقم 5 اوشا اکه همینجا دلوار شما شیپالان جون Dobro пожаловать всем люди, брат мой, всем люди родной. Ау, как у вас дела, как настроение, как
رو ابراشل میگن شکل میگن کک سه تک کک گلاوا کک نگا کک دو انا ها اکای بطور خونجو رقم خالی هولی ندارم کنم دا اوچ شد بنویسیم تا شیفان انجام بریم اکی 5000 رقمی 6 بریم اکای همونجانو هم با کسا شما دیده زنده باشه شیفان انجام زنده و سربلند باشین گل دا بوله تراکتور تر میگیم اکای نور او اکای رمضان 1000 اکای بیلاین انا 4400 شکل 4800 اکای معروف 1300 دیگه اونا انا ها تمام اکای سوادمرود ایساکن اکای با تورخون می‌نویسیم با تورخون اکای سوادمرود می‌نویسیم بعد یک آدم خطیشه باشه جون بعد یک آدم اکای اگر نباشه خطی بره رقمی 6 ده هی نار تو اکای الهومبک انا ها رقمی 7 20 شما اکای الهومبک شپالان رقمی 1 او 11 اکای الهومبک بیو کی برای خلی مونده سای 12 رقمی 3 11 رقمی 4 21 رقمی 5 خاکی خنک برد رقمی با 20 رقمی 4 12 اومده رقمی 4 با 21 زد بره من رقمی 5 3 14 3 4 زد براش کن چیکا نه شی پلنجا اخی خنک رقمی 4 زد بره رقمی 5 هول اکای نورجون این هولی برام میشه این اکای الهومبک رنگ اختار برام میکوه فقط مردک بوری من ندیدم که اگه برای 4800 5000 خیلیش تو قدر رقم داره هیچ خاصی نمیگه کایت براش میگیرم میدرویا چه میشه شما آخی بچه‌ها روز نمیشه بچه‌ها همین براش هم اصلا برای خاطر میبره شه فلانگو با او که قدم میدروم اینجا یک کس میگه یک کس میگه شه فلانگو یک کس مثلا برای درآمدن تو کس میدروم میگه مثلا تو خبوزه برای من بوریسم اکای نور 400 دیگه نمونه اکای رمضان 800 دیگه نمونه اکای بیلای 4600 دیگه نمونه اکای معروف 1300 1200 دیگه نمونه بره دال شه رقمی 5 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 او 10 رقمی 1 رقمی 1 21 انا ها رقمی 2 رقمی 2 22 3 رقمی 3 10 4 رقمی 4 20 بویدو بو رقمی بود اوشامه و رقمی 3 اکا رمضان اوشا او مگه شیدو اینا گلا دا او تا کدمه کفو ناس کدیم زنده باشی ای اکای بطوفان زنده باشی شیپان این اکای بطوفان برادروی سودا برای تون سلام جگیر که دوره او شاکر معروف تو با تایدل روزی او شانسی با تایدل هم زحمت شانسی ها میگم همین شاکر معروف مینویسی اکای نور شیپالان 200 دیگه نمونه اکای رمضان 600 دیگه نمونه اکای بیلان 4 اکای رمضان توی 1200 دیگه نمونه 800 اکای بیلان 4400 دیگه نمونه اکای معروف 1200 1900 روبل دیگه نمونه میز درس رقمی 2000 رقمی 3 رقمی 3 گلا داو تا کردیم 11 4 رقمی 4 31 او رقمی 5 21 6 31 7 20 1 22 2 20 بدون یکای برادر مرحمت 300 روبلی او مگه میریم شعر نه براش رقمی 4 رقمی 6 بریم درش 7 نگه میگیم گاب نیست نگه میگی گاب نیست اکای نور رقمی 3 اکای نور رقمی 3 یک دانه خوله شیپالانگو یک دو خولی های بریم اکای بیلای رقمی 7 رقمی 5 بریم اکای انا اکای بطورخون رقمی 1 اکای بطورخون رقمی 1 یک دو تمام اکای بطورخون رقمی 1 دو بریم درشی اکای بطورخونجا رقمی که شیپالانجا 600 رو بود بریم درشی این اکادیونو موفق طلا اکای سوالمون او مگیم دارد بین اکای سوالمون
Akay Suadmur şeypalan gidiyor bigi. Akay amca yakın akay bu tuhon şeypalan jo ne stres kana mı to akay amca jo ne. Yo ho la koda akay amca ne ma. Akay amca dina bozita vurdu şeypalan. O şidi bak. Hafken bu da ifiri. Oka gidip çıkabilir akay amca jo gidip çıkabilir akay ne ma. Akay amca jo ayet hamza risk var abunuz. Hayya var abunuz. Kadın rakam خالی باشه میتوسا مثلا کدوم یکم زنگ کدا کجا مثلا اوج میگه که ما دادیم بود او بعد من به یک تیم سولوشن کارت دیگه بزنم آنها odamı bozulgar hiç nemiyor از بیرون بوزی odamı هستن اما هی odamı خیلی دوه و همین خودی کجا می خیلی بیشتر شگنده اون با بابایده با کارت میزنم میگم اکر با ترخون پول دو ما کجا 1000 پافتنا که نه دیگه کسی داره 1000 پافتنا میرم داش دیدی اینا یا بودیگر دیگه اون دادریان روز دارود بیزون خیلی اکای نور اکای نور چند سه پافتنا کجا نکس برا اوه اکای امین از بین سوتا که داوت چمن متگنی اکای امین 1000 اومدگی کجا میرم داشی بعد اکای با ترخون ابوزی پراتوس اکای امین اکای امین میرم داشی اکای نور سال دیگر اکای میشه شی بچا سال دیگر اکای بیلاین 4400 3800 دیگر نمونه کجا میرم داشی اکای با ترخون پول ما اومشه anladın 100 rubl akay Nurcan 100 rubl دیگر نمیرسه 100 rubl دیگر akay با ترخون پارتی اومشین اوه akay با ترخون جون 900 پافتگی میگه تمام akay با جون و دروی میبینیم akay با ترخون شی چی akay Nurcan akay با ترخون جون 900 بالت پافتگی akay 300 دیگر نمیشه بچا بریم دارشی akay نور 100 دیگر akay انا بیلاین 3800 شه بچا akay با ترخون 300 دیگر موندگی میره شی پلانگو گل دبوله او تویدار تو تمام دوستو رو کمک نه که خودش شده همچنین شی پلانگو میره دارشی akay نور همینجا akay نور akay نور جون 500 پاس 400 دیگر نمیشه بچا همه تو برد بریم میریم رقمی تا 5 میکفونیم 5 10 رقمی 6 10 هاف akay با ترخون ای akay انا بیلاین 10 یک akay با ترخون 22 2 akay با ترخون 10 3 12 ندو دی پنده دیگه رقمی 4 11 برو رقمی 2 ای رقمی یک اوشا او میگه akay با ترخون 1800 رو اوشا شی فلان میره دالشی زنده باشه شی فلانگو زنده باشین 6 گلی ما حالا چانسم دورا 6 پول دوشه 6 گل میکنه گاب نیست akay مراجعه شش نجوش کشیم اول در توز برما دیوم در تیوکور برما سه تا خود خیلی برما بریم akay نور 200 دیگر نمونه akay رمضان 1000 اود نمونه akay انا بیلاین 3600 دیگر نمونه akay معروف 1000 دیگر نمونه بریم دارشی رقمی 2 31 3 20 شی پلانگو دا بازی پراسو هم رقم دو رقم با ترخون دا اوچ شدن سکن تکجون رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 1 20 بریم توی هفت بریم بو رقمی 2 شا akay با ترخونجو خود دست و شی بچه 2100 دو شی بچه 2100 بریم دارش او
زنده باشی شیپالنگو، زنده و سربلند باشین. ما با شما میفخریم شیپالنگو، ما با شما میفخریم. اکای نور ما با تو میفخریم. اکای بیلای ما با تو میفخریم. اکای معروف با تو میفخریم. اکای امیجان، اکای رمضان، اکای بطرخون، اکای عبدالرحمون، ما با تو هم میفخریم شما. اکای دو زدن، اکای میسمریم. بریم. اکای نور او، اکای رمضان 1400. اکای بیلاین 3400. اکای معروف 900. ای او رقم 3 21 4 10 5 20 6 10 7 12 1 10 2 22. Bu رقم 2 bu. ببخشید. او میگه شیرو اینا او میگیم. اکای نورجان 600 باشه بچه‌ها میداشی. اوش بار اوشا. زنده باشین. ما با شما میفهمیم. گل در بالا автомат پارامتر تک. زنده و سربلند باشین. میریم دالشی ببینم میریم دالشی. اکای نور رقم 34. انا 600 با 400 یادم. اکای رمضان 1800. اکای بیلای رقم 57. 100 و 400 3200 دیگه اونا. اکای معروف 800 گل. معروف اکو میگه میریم رقم 3 20. رقم 4 شیپالنگ او 21. رقم 5 او 22 انها. رقم 6 21 انها. رقم 7 20. رقم 1 11. رقم 2 11. bu رقم 5 اوشا. نه رقم 6. زنده و سربلند و شیپالنگو. سیم добро пожаловать на канал Азитрин Катиджи. Акай биланҷон оши чомиё шейпаланҷон. بریم داشتی. زنده و سربلند باشی شوینار. می جنگیم شیپالنگو می جنگیم. بریم داشتی. پتر نرلند. بریم. 5 زد رقم 6 بریم. او میگم اینیم تاریخ کن میگم بریم. اکای نور شیپالنگ 200 دیگر. اکای رمضان 1600 دیگر. اکای بیلاین کارتا زد 1600 دیگر. اکای معروف شیپالنگ خب میگیم 700 دیگر نونکو میریم دالشی. رقم میشه اکای معروفی شیپالنگ مو 10. اکای زپارش شما رقم 7 20 او میگیم. تنگش هستم. رقم 1 22. رقم 7 12. رقم 3 11. رقم 4 20 5 21. bu رقم 1 o شامل رقم 2. او میگه اکای زپارش تنگه باشه دل آدم دور بریده دور آدم دور بریده. او میگیم شما اکای زپارش. او اکای زپارش ما اکای زپا اکای زپارش افتید. هم اکثر شما شیپالنگو زنده و شیرین. نه کنم. رقم 1 رقم 2 میشه چون زنده و سربلند باشی شیپالنگو زنده و سربلند باشی. بریم داشتی. تانهدش. بچه فیتا پیش کن. اوه من پیش که میفیره اکای زپارش. اکای نور او اکای رمضان 2000.
Акай билайн 3400. Акай маъруф 600. د 12 3 21 4 10 5 20 6 31 او 7 21 ولا جدید کردی رقم 1 خاکی کنید بو رقم 6 او شنگه بیم رقم 7 اکای معروف او میگیم او میگه اکای معروف جون هم اکسخ شو شیروی نار هم اکسخ شو مدین سن دوبرو پجال و پافتول گابل اکای نور جون پافتول شو رقم کدام میگه شو بچا رقم کدام میگیرین او اکای با تو او شانگه بله او شوا زنده باشین اکای معروف لبک گل دندان اگه خنده ها گل انا ها اکای معروف خنده ها مثل بلبل انا ها پانی شویره داور تنجی میگم که خولیگانه داور تنجی با شویره داور تنجی میریم شویره پیشتر زنده میبودم و بول شویره داره او گل روز میموندن کال همه بسن دراز نصیحت مو میکردم بگم همون میریم دالشی اکای نور اکتا اکای رمضان 1800 دیگر اکای بلای انا 3200 دیگر اکای معروف انا 1100 دیگر بو اول نام 1100 است کچوا میریم اکای زپایی گپ تی دیگه اگه اونجا من میگه افیتا من افیرا سالن چه فیلم خفه میشیدا اکای نورا پول شما 400 دیگه شونا میریم دالش میکفون شپالانگو رقمی هاف 31 1 10 2 21 3 20 او رقمی 4 او شپالانگو میون پیون 1 هستن رقمی 5 21 رقمی 6 12 بور رقمی 4 او میگه شپالان آش بولسون میریم رقمی 5 زنده باشه شپالانگو زنده باشین سم دوبرو پجالوات این روزی میونشکنی در شپالانگو این روزی میونشکنی در میرین درش این روزی میونشکنی در فقط میونشکنی سسای برای نکته میونشکنی سسای تموم آش بولسون بله اکر با توفانجا آش بولس میگیم دیگه چی بگیم ما عیدت کنی هیچ نمیگیم فقط آش میگیم بریم اکای نور 800 گل اونا اکای رمضان 1600 گل اونا اکای بلند 3000 اونا اکای معروف 1000 اونا بریم دارشی اکای 5 20 6 21 7 21 1 11 2 20 3 11 4 21 میره شپالانگو odamای ورادرو رقم 1 2 خولیه کدو میگه زن چی نشه بچو 1 2 خولیه دوارا میریم اکای با توفان که دو تمام شپالانگو وارش رقمی 5 6 اکای با توفان رقم 1 2 اکای با توفان رقم 1 2 میره شپالانگو ورادرو اکای نور 3 و 4 اکای نور رقمی 3 و رقمی 4 میریم اکای بیلای رقمی 7 اکای بیلای رقمی 7 اکای امین جونجو هم این یعنی که برای دوزوی اکای کدوم میزنید کنا چونیکو داره چونیکو ما چونیکو ما کارتا داره شپالان چونیکو ما کارتا داره اما میگیم
Akke Ammijon şeypalan yok çire basma kacon. Hamu akke neyse ben çıkın atım okuyu. Akke Ammijon vakdo. Kahvekidar şeypalan yok ben kahvekidar akam sapka. Hay çali ki ama akke neyse bu ne tinaysi. Bebad akke Ammijon butun. Böyle daha şey. کارتو برای دودکان سرکه زفراج یه آدمای وزروس میزنن شاش اینجا در حرف بریم اکه با تورخونجا یه رقنات پاس بگی شیپالان اکه با تورخون یه رقنات پاس بگی شیپالان یا که دیگر سلام اکه اینجا بتین اکه با تورخون تمام 3 و 4 دستی سر نگیم 3 و 4 800 هری دستی دیگر نمونه اکه بیلای رقمی هفت انا 3000 دونه کجون 2700 نمونه نه اکه با تورخون نه که باشه 2100 و 1500 دیگر نمونه گپ تموم من دارشی او مگه میریم همه تا بود بوله 1800 رقمی هفت 10 1 23 2 11 3 10 4 22 5 10 6 10 بول رقمی او شبکه با تورخون اوش بولسون نگه میریم او نگیم ایدو اگر براش هم شیپالانگو رقم 2 زنی دکه همینجا دورا اگر سوی بیامون رقم 2 نمشه دورکه رمضان رقم 2 زنی دکه همینجا دیلدارو بعد دهلش خودش هم بتیم بره درشی او نگه شیپالانگو او نگیم بره درشی او شبکه با تورخون بره درشی یک زن خوب یک ایخی دکه جون میریم اکه با تورخون 1500 داشت دکه جون 1500 جمعی 1800 3300 دکه جون این دارچی اکه نور او اکه رمضان 1400 دکه جون رقم یکی دو اکه بیلان 10700 دکه جون 2500 دیگر اونا اکه معروف 900 دیگر اونا بریم دارچی رقم دو 21 رقم 3 12 4 22 5 11 6 20 7 20 1 خاک خنود bu رقم 4 شوا میرم از 5 او نگه شیپالانگو میرین دارشی رینال میرین دارشی بولشی منشی زنده و شیپالانگو زنده و سال بلند باشین توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مگه مهربون هم بر پدرت نه حالا بگه میرم رقم 14 رقم 5 میره شیپالانگو رقم 14 رقم 5 میریم میریم تمام اکرم از اونجا من نسیم حوض اکر بیلنجو من نسیم حوض اکر میکنم شیپالانجو حوض اکر میکنم میریم اکر نور پافتور اکر نور رقم زدی اکر نور 400 دیگر اون اکر ما کارتا دادی بخشش اکر رمضان 1400 1200 دیگر اونا اکر بیلاین 2300 دیگر اونا اکر معروف 900 شیواشه 800 دیگر اونا این دارچی تمام تا کجون بخشش رقم 5 22
6 20 7 21 1 22 2 10 3 20 4 11 اکو والا اکه امیجان دیلدار همجه اکه امیجان دیلدارو اکه امیجان همجه شیپالانگو والا شدن از کمی 5 از کمی 1 نه درخت کن 3 و 4 اکه نور از کمی 3 و از کمی 4 اکه امیجان از کمی 2 اکه امیجان از کمی 2 دو را داخل دو دقیقه خجو میریم از کمی 6 اکه معروف اکه معروف از کمی 6 خب اکجان حوض اکجان کم وارا بزنم اکجان وارا شکر خم دوارا میدونی اکجان نمیدونی یا جواب میده اکجان بتمشو ببروا ها اکه بیلان همینجا بده اکه بیلان کمی هاف بریم داشی اکه بیلانجو شیپالانجو حوض اکجان که وارا اگزام شیپالان وارا اگزام داودا کنی خودیم او شیرو میدان مگه میرین دارشی 1800 او شاکدو میزنه شیپالانگو 1800 او شاکدو میزنه نه زنده باشید نه زنده سربلند باشید شب 5 شما 6 بریم دو اکه امیجان دیلدار فای شیپالانگو دو اکه امیجان دیلدار فای بریم دارشی اما اکه امیجان بون نه یک مقصد اکه امیجان جون اکه میدو اکه 700 دیگه دونه شیپالان بریم دارشی اکه نور اکه جون 200 دیگه اکه جون اکه شکشه بچه‌ها 200 دیگه اکه امیجان 700 اون اکه معروف شیپالان 500 دیگه اونا اکه بیلان رقمی 10300 2000 od اونا بریم دارشی میریم بعد اکه 600 اون 400 دیگه میمونه 1 2 3 4 5 6 7 بریم خواهم همه طبول بوری شیپالانگو گلا دا او تاکن کفون ساکن رقمی 6 رفتیم رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 موافق طلبی اکه نور وارا شد میریم اکوی بادرون نخدی وارا رقمی 6 رقمی 7 میریم دالشی اکوی بادرون نخدی وارا کو اکه وارا درو اکه بوترخون یک خولیه در نخدی اکه بوترخون رقمی یک خولیه در 900 روبلا گرفته شد نه اکه نور 3 گرفته اکه نور رقمی 3 گرفته میریم شیپالانگو 2 5 4 2 4 5 خولیمون 2 4 5 خولیمون 2 4 5 خولیمون 2 4 5 خولیمون میریم odamı بیرونا 2 4 5 دواره 900 خولیه می نویسیم کدوم پاس شد پاس چرا 4 پاس ازش 5 اکه بیلانجو پاس باشی پاس می نویسیم شیپالان 2 4 اکه شکورشی واره 900 شیپالانجو واره 900 بودی پرکنه شه باشه واره شکرجون واره شد رقم 2 4 5 دواره 900 روبلا خولیه 2 4 5 دواره 900 روبلا خولیه شیروی نار 2 4 5 دواره 900 خولیه بریم دارشی اوکی گیر تمام اکه شکورجون 1800 رکت میکشه بچه یا تمام 1800 اکه شکورچی رکت میکنیم 2 4 گفتم بگی گاب نیست اکه شکورجون گاب نیست 2 4 گفتم 5 مون خولیمون اکه بیلان گفته 5 بگی درو البکه 5400 او شوا 5400 او شوا اکه بیلان درو آده 5 شوا بریم دارشی 5400 اما ها گپ تمام شد شیپالانگو گپ تمام حجبو جان کدوست بریم
акай билайн рақами 5, акай шикорчӣ рақами 2, рақами 4. Наре акай бутурхон рақами 1 шепалан 3300 дори 3300 минуси 900 2000 акай бутурхон 2400 дигар акай бутурхон 2400 мерем далши акай нур рақами 3 акай 900 пафти бафкирам ова 900 пафти 400 хай мемуна туғрия акай билайн 2000 дош акаҷон 1100 дигар мемуна ишам туғрия акай шикорчӣ рақами 2-4 мондага тамом акай шикорчӣ ракета акай шикорчиҷон ракета мекунад тамом акай шикорчӣ 1800 ракетачаш мекунад шепаланҷон ракетача акай шикорчӣ киҷоши шепалан акай шикорчӣ ау акай шикорчӣ рактами кафони 5400 шепаланго 5400 анаҳа ку дар насиби кияи пли ва якай ма медонам куҷо парта як тоҷикистони парта карта пули зер меяд ва якай мешиносам бозигара акай шикорчӣ 2500 дигар мемона акай шикорчӣ омади акай шикорчӣ молодец ду тарақан дурвадаи тоҷикистон буд карда акай шикорчиа пулаш омадага шепаланга худаш меомада мерем 7 4 қати дусми мерем 7 қати 4 дусми мерем акай билайн қати 4 дусми мера шебача рақами 2 та қати рақами 3 мебар акай бо рақами нур акай шикорчӣ рақами 2 та қати рақами 3 ясми мебарӣ бирен акай билайнҷон ҷавоб бед акаҷон яксуми тамом гап нест моз мегӯша акай шикорчӣ рақами 7 қати рақами 4 ясмида розиай розӣ акаҷон а рақами 2 та қати рақами 3 ясми мебарӣ окей 32 тамом окей 32 қати рақами 7 та қати 4 мебарӣ шикорчӣ 7 та қати 4 7 4 окей мерем мекахон шепаланго ҳаматона бурд борӣ рақами 7 мерем ау 5400 рақами 7 20 як акай бутурхон 20 ду акаи шикорчӣ 21 баъд нест 3 акаи ана 10 баъд нест 4 акаи шикорчӣ 12 чанд туз бомадага рақами 5 ҳамҷагара тузам рақам ау 20 6 кияй 6 як туз бомадага бача як туз буромад соҳиби 6 акай маъруф акай маъруф акай маъруф ау ошава шерпаланг ба 3 та туз нард бинум ау мегем ау ана митаришид ана ҳа онаша ов буд дил даволаи трактор тыр мерем далши 5400 қати рақами 6 ягон кас рафтагина буду бафкирам 5 6 ясми ку ҷавоб дагинесен нест мерем ошава
اوش شوای اوش شوای رقم 6 یگم کسافت این نرد بینم من رقم 7 و 7 بریم اوش شوا 200 میگه پدرکا داره کجام 200 میگه پدرکا داره کانال مو انا ها بریم دالشی اکای نور 200 دیگه اونا اکای رمضان 1000 میمونا اکای بیلاین 900 میمونا اکای معروف 500 4000 5000 5600 بگیرم 6100 انا 6000 میمونا ای اوش شوا انا ها تقبولی مصارج میشه پلنگو رقمی 7 زنده باشه رقمی 7 20 رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 ای او سه تعداد رقمی 6 خاک کنید بور رقمی 5 او شوا میرم رقمی 6 ای اکیش کوچیز ما بخدا کنم شوخی داد رقم های تو دیگه دوری ای نار او شوا اکی بیلای نمیگه ای دارشی ای زنده باشین شفالانگو زنده باشین همین برا میگه میگم وارد خالی براش نیست اینا با فایده نه همش به خاطر شما شدید همین برا شما وارا میگی کارتون میگم بیا وارش مردم کیفش نمیگیرن تفکش نکنه اینا بریم دارشی اکی نور او اکی رمضان 800 دیگر اکی بیلاین انا 1300 دیگر اکی معروف 5900 دیگر ای بچه این دفتری باید با شوتی تر خپلا دیگر کمو نه رقمی 6 21 بنز کجا منه بنز حوز رقم رقمی 7 21 حوز رقم رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 12 10 رقمی 5 رقمی 5 20 بور رقمی 3 اوشو اکای مارجون منویسیم دعوتم حوزی رکیت میکشه فلانجون حوزی رکیت میکنه سبحان کاکا سبحان چه پول دادن اون پول شما رکیت میکنه میریم دارشی ای زنده باشین شی فلانگو زنده باشین گپ تمام حجبو جان کنه شی باشه گپ تمام من هست میریم دارشی اوش ای بلین صدا با کم چور میکشه من او اوش اکای نور 400 دیگر نخری کارتات زد اکای رمضان 600 دیگر نمونا اکای بلاین 1300 شده 1100 دیگر نمونا اکای معروف 5800 دیگر نمونا 5000 حوز اکتر میشه بچا bu kapış pilota bu kapına gezer pilota bu kapına gezer 5000 رفت اوش چا میرین رقمی 4 12 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 20 رقمی 3 10 bu رقمی 7 او شاشه falan نمی‌بینم رقمی انا 1 او میگه شعر نه ای زنده باشه شی پلنگو زنده و سربلند باشین توی در این خانواده مبارک شه میگم میریم ما با شما میفهمیم شی پلنگو تا توانید دوستان را گمراه کنید دوستانی مهربان را گمراه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان را گمراه کنید برید درشی ای زنده باشین اوش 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 شربو اکای نور
انا 200 دیگر اکی رمضان 400 دیگر اکی بلاین 1500 دیگر اکی معروف انا 700 دیگر اکی جون بریم دارچی اکی معروف میشه یک باروی میزنه که تا عقل ادام طول نمیگیره اکی یک بو باید شده میزنه که ای او سه تموی قفاق اکی 2 22 اکی 3 31 اکی 4 22 اکی 5 10 توز 20 اکی 6 10 7 خاک خنک bu rakami bu rakami ya o şange ba se moy kapak za milyon siva ka şaft şoğlayı zinda باشه palango o şava vere darshi zinda باشه şans hoşu da bitirdi şans hoşu da anladım şans hoşu çan borşu şans ya da efendim beni اکی معلوم چند بار شد چند سال شد بریم دارشی خیلی با خود بکنم بسو بزنیم بریم اکی نور او اکی رمضان 200 دیگر نمونه اکی بلاین 1300 دیگر نمونه اکی معروف اکی رمضان جون خطا توی 800 دیگر نمونه کتا زد اکی معروف 600 دیگر نمونه اکی رمضان جون خطا 800 دیگر نمونه 400 کتا زد بریم اکی 2 10 اکی 3 20 اکی 4 11 اکی 5 22 اکی 6 20 اکی 7 22 اکی 1 20 مرحمت موفق طلب شی پلنگ موفق طلب بالای 6 7 اکی معروف 6 اکی امینجان همجا اکی امینجان اکی امینجان همجا اکی امینجان اکی امین دیلدار همجا اکی درگی تمام اکی سرورجان اکی امینجان نباشه داخل بگیریم اکی بطورخون اکی گیریم تو رقم 6 بریم اکی امینجان دیلدار همجا اکی امینجان دیلدارو نباشه رقم دیگه اکی سرور میتونیم براوا او مگه شی پلنگو اکی سرور برای شی پلنگو برای 300 روبل شیرینان برای 300 روبل اکی امینجان نیستن میره دارشا یعنی زینده و سربلند و خانوابا بشین میریم دارشی اکی سرورجان رقم 2 شی پلنجان اخیر رکت میکنیم اکی سرورجان رقم 2 اخیر اکی سرور رکت میکنیم میریم اکی سرورجان رقم 2 اخیر شی پلنجان اکی سرور رقم 2 اکی معروف 400 300 دیگر نون اکی جان اکی نور 800 پاف اکی ما بفکرم بله 800 پاف شی بچه انا 200 دیگر نون اکی جان ایو اکی بطورخون اکی جان اکی قربان جان خوش باشه بچه 2100 دیگر اکی بطورخون اکی سرور رکتا اماو اکی سرور رکتا جبر گردی یو خولی از مزان اونو دختر بمزا ای زنده باشه کفو بای کفو ککا اکی سرور رقم 2 پولش آمده بریم درش ها تا بود باری
اما میگه کدوم ازش شیپالانگو 1800 روبل شوا جابرگادیوش که شیپالانگو اکای سروار همجا اکای سروار همجایی میکفون شیپالانگو رقمی 6 10 رقمی 7 21 1 22 2 21 3 20 4 22 همین 5 20 شیپالانگو موفق طلب وارا 900 شیروی نار وارا 900 روبلی میدونیم کدوم پافتور میریم پافتور وارا شه رقمی 1 رقمی 4 برین دالچی وارا دروه مرحمت وارا میریم شیپالانگو 900 روبلی وارا 6 پاس گاب نیست هیچ کنمه دا شیروی نار اکای ساور دا وارا 900 اکای بیلاین شیپالانگو هیچ کنه رویا بین هر چومه کشون میریم یک نشون دو رقمی 4 میکشون اکای ساور اکای انا نور بین هر تو میکشون یا 900 روبلی تقسیم کنم میریم دارشی اکای ساور جواب میتیم اکای نور جواب میتیم اکای نور هم جواب میتیم اکای هفتگیر اکای ساور گفته هفتگیر هول همون سویب شد اکای ساور جو کنه گیرا اکای بیلین جواب میتیم شیپالان رقمی 7 پاس میکنه جون اکای بیلین جو جواب میتیم شیپالان جواب 7 اکای ساور میگه جواب تا میره دارشی اکای بیلین جواب میتیم شیپالان او هیچ کنه درو خطا اکای ساور شیپالانگو خطا اکای ساور هیچ کنه دواره 900 روبلا شیپالانگو وارا 900 روبلی رقمو خولی شیروی نار کاش میکشم شیپالانگو 7 تموم دیگه گیر بشم میره سر تمام دو اکای معروف میریم شیپالانگو رقم 2 میکشیم یک نشوندگی بود میریم دارشی 2 4 7 1 2 4 7 1 2 4 7 1 2 3 4 5 6 7 8 9 اکای معروف جون 600 دیگه روی تموم 300 دوری اکای ساور رقمی 7 اکای معروف رقمی 2 اکای ساور پول دومان اکای معروف جون 600 دیگه روی ویگش 3200 شیپالانگو زنده باشین بریم در چکرهای معروف 18 میکنی تو خونه میشی یا چه دیوونه میشی بخل کدام روز خوش آمده کجانو خوش آمده شیپالانگو کیلتون افتامه تشریف میگه افتاد پریمیوم آن برای میخوام اکای معروف 18 میکنیم اکجانو برام میگذاریم بعد دیگه شیپالانگو 20 میتا پیریز داریم اکجانو میرم عدی پیشین خونه میشین انا با میرم و دانشی پوزیشن دوام میته شیپالانگو ان شاء الله نمره زنده باشیم اکای معروف شیپالانگو پول دوم داد خواهم میکم پون شروع نار
3 و 4 رسمی اوکی. 3 و 4 رسمی اوکی. 3 و 4 رسمی اوکی. اکای سرور همینجا میگه خونشه پالانگو رقم 2. اکای سرور همینجا اکای سرور. اکای سرور همینجا هم. 3 و 4 اوکی. 3 و 4. 3 و 4 اوکی اسمی. اکای بطورخون جواب بتین. یک دی اسمی اوکی. ای چو همام یک خبده این هفته بگین و خیلی بگین. یک دو اوکی. میگه خونشه پالانگو رقم 2. یک دو اوکی. رقم 2. 21 4 22 5 7 11 1 12. بو رقم 4 او شوا کی نورا میگیم خاطر کی نور یک اصلا رفت رقم بطورخونه بره دالشی او شوا کی نور رقم 5 میشه بچه‌ها پیروز میگم آدمی تحت سوکتو میگم بریم دالشی با میرم دوم میتونم بجا اون میگن شی پالانگو. اکی معروجوش پاس گابلز. اکی بطورخون همینجا که بطورخون. اکی بطورخون همینجایی. او شوا اکی نور شیخالا ایسوکتو تو میکنم میرم بعد 15 پاس به مکجان یکی از همتین یا بریم پیشین خود مکجان بود دای خدمت کنیم مکجان خدمت میکنم. اکی نور رقم 3 و 4 3200 3200 200 شکجان کارت دابوزه تاش بریم. اکی بیلای رقم 5 رقم میها 1000 انا 300 1100 دیگه وقت کارت دابوزه میریم دارشی. اکی معروف برومان. اکی رمضان رقم 1 رقم 2 انا 600 گرم دو کارت دابوزه میریم دارشی. اکی بطورخون 3200 اکی نورجان 3200. اکی بطورخون رقم 6 اخیر اکی جان 2100 داشت 2000 دیگه دیوونه ما میرم اکی پیریز میکنیم میوم موضوع دوام بده همه کارتو پرای میوم بوزیرم به دوونه شی پالانگو میوم بوزیرم به دوونه با خدون نگابو ده همین پیریز او میگه شی پالانگو ما بوشمو میفخرین گپ تمام حجبو جان کدوس. اکی نور والا اکی فوندون اکاجون نمازخونه میشه پرنجو قضا میشه اکاجون میگن که بر نماز نگو که من کار دارم بر کار بگو که من نماز دارم میرم اکاجون میاد دوام میشه پرنگو او میگین
Ау! Hamma kasa kışma şöyle ne var? Всем добро пожаловать. Мерим, акай маруф. Шаша пас да акай бутулхон нагуша. Ана кма замазо удамода. Ама каса кışma şey palango мерим дарши. Акай сарваҷон хушман акай миралиҷон хушман омадӣ. Акай нур ҳамиҷа акай нур гирман ба. Акай нур ҳамиҷа акай нур. Мами. Акай сарваҷон доғоч шамира исмил акай одам хита каҷон. Акай сарвар. Дiyum akay mirali. Akay mirali шодӣ. Акай сарваҷон ҳози агар рақами холи сахиё сабр мекунӣ як минутак. Бачаҳо зан занем будуряну. Мерем дарчи. Ки кард? Акай рамзон акай хона акай амики билай 57 акай нур ҳамиҷа акай бутурхон бузуми будам биги. Акай билайҷон салом алайкум акаҷон. О акаҷон медуроем. Хоб. Акай маъруҷон шашта пафто мекунӣ акай маъруф. Акай маъруф шашта пафто мекунӣ шерпалан. Ҷавоб метавонӣ шерпаланго. Тамом. Шашта пафто кунӣ акта мекунӣ акай бутурхон за чакум учата мерем. Акай бутурхон 600 дорад. Мен дарши. Акай маъруҷон ракета мекунем. Акай маъруф рақами 6. Акай ракета мекунем боза мебарем. Акай нур 3000 тарои кардам 200 дигар ду карта да бозияд. Акай билай 57000 ду карта да бозияд. Акай рамазон рақами 1600 ду карта да бозияд. Акай маъруф рақами 6 ракета мекунӣ. Ау нур окей. Тамом акаҷоном просто баъди перифа кам тарак одат боз сус мешавад. Оли бо одамо медунам меданам меҷанги. Акай маъруҷон ракета мекунӣ меҷанги. Ҳама сахшо акай сарваҷон ҳамиҷа акай сарваҷон меисе акай миралиҷон меисе оч шуда месагим то. Ау! Акай нур вигриш 3200 буд дар асфал 3400 мешуд. Ду рақам дорон 3200 мешуд. Ду карта таро 3000 таро кан 200 дигар нохи вигриш 3200 бакаҷон 3200. Худи дар асфал 200 рубл дошт акаҷон. Правильно. Правильно 200 рубл дошт тури. Акай маъруҷон ракета мекунем бозиа сар мекушем паланго. Ҳама то бахши кам тарак задешка шудем. Ҳама пешина хонем ҳама шикама секадем шепаланго. Акай маъруф. Шепаланго картаи аз сар мешурум. Барои ки ин қадишадаги буд кам ябон нагем ки зуғ шаги буд агар башава. Аз сар мешурум рақами 6 вараз даги буд рақами 5 мерем. Ҳаматонда бурд бори шепаланго. Ҳаматонда бурд бори омад. Акай биланҷон омад акай биланҷон. Ҳамун мегем. Акай маъруҷон пул додам бача. Ай 5 мерем. 4 задаги буд бароя. Зинда бошед шепаланго, зинда ва сарбаланд бошед. Хонаобод бошед мерем. Акай нур 200 дор акай маъруф. Ана 500 дигар дуна акай рамазон 600 акай бутурхон билай 1100. Мерем шепаланго рақами 5. Рақами 5 31. Рақами 6 20. Рақами 7 20. Рақами 1 11. Рақами 2 10. Рақами 3 22. Рақами 4 окей хунед. Бу рақами 5 ош шавад. Берем рақами 6. Ҳама каса ау меге шерӯ на ау меге рақами 6. Берем ҳама каса хуш омадем зинда ва сарбаланд бошем. Тамом акаҷон пафтор кадам мегӯшем паланҷон пафтор кадам мегирем та. Зинда боша акай ана билайна ош ҳамегем. Акай билайна ош من بعد پیری بود تو دست کار میشه اکای بیلاین اوش هم میگیم زینه باشه شروع نه اما اکساق شما دی 15 رقم 6 میشه پلانگو 15 رقم 6 میری اکای نور 200 دونا اکای بیلاین 1500 دونا 1100 اکای رمضان 400 میمونه اکای معروف 400 دیگر میمونه میره اوش حواله
رقم 6 اومدم وقتی رقم 6 20 600 داری دو کارتا بازی رقم 7 11 او رقم 1 21 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 11 شی پلنگو بو رقم 3 او شوا اوش بورس میگم رقم 4 او میگین او گلا دا او تا کدین کفون تا کدین برین داشی هم اکثر شون شی پلنگو هم اکثر شون دیم بو شو میفهمیم او شون میگه رقم 3 رقم نورا رقم نورجو او شاشه بچا ای دوست بیا که هم سفر شویم می دارشی ای دوست بیا که هم سفر شویم دوستم بر پدرت دوستم بر پدرت نه اکای نور هزار بمونه جون اکای انا رمضان هزار اکای بلاین 1300 دیگه اونا اکای رمضان 200 دیگه اونا اکای معروف 300 دیگه اونا برین دارشی اکای بطرخان جا که بطرخان رقم 4 10 رقم 5 20 سماور سمت تبایی رقم 6 21 رقم 7 31 اکای سپوجاق شما خیلی رقم 1 21 رقم 2 10 رقم 3 20 بو رقم 7 او شوا اکای بطرخان جان شیپانه 6 سوی بش گفتاده که پاس که اگه نیست پافتون نیست اگه بود میگه 600 رو موندگی بود 600 ما کنی اختار رفت اگه نیست اگه جان 600 رو موندگی بود انا کارتا خورشی یکم او شمیت بود بودی که شبت جان رفتم اوشاق خیلی تو بودی شد خوبه که جای مکتب تو خانجان خوبه که جان بده دارشی 5000 رقمی 5000 میگم بس یک هست نه 7000 رقم یک بریم اوکی گار زکه بود تو خانجان گار نیست اکای نور 800 دیگه اونا اکای بلاین 1700 دیگه اونا اکای رمضان او میشه 200 شکرون اکای معروف شیپاران انا 200 دیگه اونا اکو چمان کو اکای بطور خانجان اخی رقم 6 سال بشگیر اکا گیرسگی بود ساده که سرمرجو رقم 6 سال بشگیر اکا بطور خان داگه بدیم این اکا دادم با بدی وقت بده رقم 1 10 رقم 2 23 خود دو رقم خاله بشه یک دقیقه بتونه دقیقه بطور خون رقم 3 11 رقم 4 همه تا میرسه شبه 22 صبر میکنم خیلی من رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 بو رقم 2 او شبکه با 13 میرم رقم 3 این خبره شبکه بچه ها خیلی پرخوشون میگن نه برا میره او هم اکثر شون شروع نار زنده باشه شوی پلانگو ما با شما میفخریم اکثر هواردا صبر میکنه خوله میشه چند خیمه فاز کجا بجا همین چند خیمه فاز داشت کدوم بارو میکنه خود دروازه دیگه بریم دارشی زنده باشه پلانگو زنده باشیم اکثر بیروت و اکثر رمضان او شما میگیم رقم 2 رقم 3 بریم اکای نور 600 اکای بلاین 1500 میمونه اکای رمضان 400 میمونه اکای معروف 100 دیگه میمونه میره شی پلنگو رقم 3 هم اکثر شون پلنگو 20 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 21 رقم 1 20 رقم 2 20 21 21 21 اکو 200 روبلی برا شیر پلنگو 200 روبلی برا شیر برا شده رقمی انا
4 5 7 اکای معروف 6 اکای بطرخان جایی اکای معروف رقم 6 اکای نور رقم 3 اکای نور رقم 3 اکای بطرخان جایی اکای رقم بطرخ تا یک ده اکای بطرخان بریم دارشی اکای پایین میشه پرانگو او شوا 1200 رو کدوم میزنه انا هلا برگدی اوش سشه پرانگو هم اکثر شما زنده و سربلند باشه شیرین هر زنده و سربلند باشه ما با شما میفخریم شیپرانگو ما با شما میفخریم ای دوست بیا که همدرد شویم تا توانیم دوستان را بنفیم ای زنده باشین شیپرانگو زنده و سربلند باشین بریم رقمی 5 1200 اوش شود بریم اکای معروف 100 دوشه 800 رو کردی 700 دیگر اونایی چی تریشی اکای نور 600 دوشه 400 دیگر اونا اکای انا بطرخان 600 دوشه 400 دیگر اونا اتو 200 دیگر در رقم رو 200 دیگر اونا یک دو اومد اکای معروف میگه چی تریشی من اگه تاخد رو کردم من حیران شدم میرم اکای 5 رقم 5 رقم 5 دا اکای شکرجو شی پلنجون خود خوریده تکجون 11 7 31 صبر میکنه او چلبونه اسم تا 22 2 20 3 20 4 10 بو رقمی 7 اکای بیلان او شهادو سال اوکی بعد دو آدم خطا کردم یکی اکای بطرخون دیم اکای انا سرور ایش بعد سه آدم اکای میرالی باشه اکای میرالی بخت کردم شکرچی اکای شکرجو میتونم یا خولی شما میدو چند کمی فتا بزرگ میکنی شما میرم دارشی رقم یک میرم او شما اکای بیلاینا اکای بیلاینا اون میگیم ماچی نه اکای میرالی گفتو که اکای میرالی بعد اکای سرور اکای میرالی شپرانگو با اکای انا شکرچی میرم اکای میرالی جو میتونه شپرانگو رقم خولی میشم جنگیم رقم خولی میشم جنگیم زنده باشه شپرانگو ما با شما میفخریم و خیراتون افتاد کانال ما بزرگوار شما نه راه همش موزیک هم مخلوق میفهمیدگی تموم شش گلی تو بچه نمود اکا بوک شما با گلی بنویس اکای معروف جون اکای نور 200 دیگر نمونه اکای انا بیلاین 2000 انا 500 دیگر نمونه که جون 1500 داشتی اکای رمضان 200 دیگر اکای معروف 600 دیگر او اکای معروف زیق نمیشین اکای یک 20 2 10 3 20 4 11 5 21 6 20 7 22 رقم 22 داریم 21 داریم نه بو رقمی 7 او شامل می رقم یک بو وارا نشده سر وارا چیکار که بچه‌ها نشده که برای بدون قرار کیف کنم او شپرانگو گپ تموم حجبو جان خلاص گپ تموم میگواد که از گپ سامیت گفت نه یه سایدن لبرگدی یو میریم اکای نور او اکای 2900 اکای بیلان اکای رمضان او اکای معروف 500 میریم داشتی رقمی 8 رقم 1 22 رقم 2 21 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 رقم 7 20 بو رقم او شاکر رمضان میرم رقم 2
якум мурати дар сол иштагием дар ҳамин сол бозӣ кардагем дар ҳамин канал дига ҷӯбденда пӯст бозия пеш бурдагим гаври сакани нӯҷон рақами ё рақами 20 ки мега шефаланго рақами 20 бере зинда боше шефаланго зинда бошем ҳама қисса хушомади шеруи на ҳама қисса хушомаде вақти ман гапи таш рақам ба хотири гап нест акай мираҷон гап нест акай мираҷи типа кунам ҳамунҷо тибам хезидвасан кардан ки 20 рақами 20 ҳама мегирам ҳеҷ мираҷи 20 ҳама рафте акай ну ракета 600 пафи 400 дига мемонад акай бутурхон ана акай биланҷон 2700 дига мемонад акай рамазон 400 дига накартад зад акай маъруҷон 300 дига 400 дига акай маъруф 400 дига мен дарши ҳама да бурд бои рақами 2 20 рақами 3 21 рақами 4 30 рақами 5 12 рақами 6 20 рақами 7 20 1 21 бу рақами 4 ау акай бачо чӯ лайк ҳама бахтидо як дуна лайк шиде шефаланго лайк азеке шеруи на лайк фаврат зеке илтимос ман блоге лайк монед мере дарши бачо лайк ман блоге мере дарши ау наге шефаланго зиндаву сарбаланд боше шеруи на зиндаву сарбаланд боше мо бо шумо мефахрем мере дарши рақами 14 рақами 5 мере шефаланго зиндаву саломат бошем акай нур рақам 800 акаҷон акай билор 500 акай рамазон 200 акай ана маъруф 300 акай маъруҷон роҳафтадан шефаланд боза пеш рақами 3 10 рақами 5 10 рақами 6 31 ау 7 22 1 31 2 20 3 11 4 20 шефаланго лабургалиё сесади вара мерем сесаруби вара шефаланго акои варадро марҳамат сесади акай бо турхон тиздед вараш рақами 1 рақами 6 шода рақами 7 мерем акои варадро марҳамат шефаланго акои тира пеш мекунем ау акай нур акай билай 57 берем акай билай рақами 57 акай нур 34 акай нур 34 акай мирали рақами 2 акай мирали рақами 2 акай миралиҷон 300 рубл рақами ки шефаланҷон мерем адими рақита шерина мерем 7 акай миралиҷон 300 рубл рақами ки шерина мери ау нагем зиндаву сарбаланду хонаобод боша туи дар ин хонада муборак шамер дарши акай абдумалик болтаев ау акай абдумалик хушомади шефаланд ау мегам акай абдумаликҷон хушомади шери нар бача шав як кабоб бурмади рафт акаҷон хавотирмон кард акаҷон хавотирмон карди куҷо шуда акаҷон акай нур 34 литр меҷангем акаҷон очия дабонависм акай абдумаликҷон акай абдумаликҷон да очия бинависм шефаланҷон меҷангем акай абдумаликҷон меҷангем ин акам варадрои сахта мерем акай биланҷон 2500 1900 мемонад акай нур 800 200 дига мемонад акаҷон акай мирали ракета мекунем ҳо гап нест акаҷон нависм та акай ана абдумалики шерпаланг шери нар акай мирали пулут омад омешем ҳама да бурд бори шерпаланго гузашт мекафон шеруи нар кас мезан о шава 1800 рубл рақами 7 шерпаланго
20 رقم یک هیچ دوانه بود رقم یک 10 رقم امیرعلی رقم 2 22 3 10 4 30 5 20 6 او شیر پلنگ 33 میلیون استرا شکست اکای معروف اکای سربردی حوز رقم خولی نشه شیر پلنگ جون یکم رقم در بودی فرانسوی خولی شکلی سشکلی نه صبر میکنیم صبر میکنیم اکای با تورخون همینجا اکای با تورخون نباشه اکای اکای با تورخون نباشه اکای سربردی خودی اگر نباشه میرسه حوز بافکیم رقم خولی بشه شیر بچو اکای معروف او شواهد تو این کاری که فراموش نمیکنیم این چی بود 33 خیلی بچه ها نکه و مردم من تو ذکر میکنی ای بچه ها اکای معروف ای نرد بینم ای او میگه میری تمام اکای نور او اکای بلای 1700 اکای رمضان او اکای معروف 2000 میون اکا نیم دارشی اکای 7 22 1 11 2 20 3 10 بعدی بعد 3 آدم اکای شکر جون بله رقم 4 10 اکای با توفا اکای صحبه اکای میرالیخ تکا جون اکای 5 12 6 21 بو رقم 7 اکای رمضان همجا اکای رمضان اکای رمضان شیفانان همجا اکای رمضان اکای با تورخون همجا اکای با تورخون پافتور گاب نیست اکای با تورخون شیفانان همجا ای او مگیم نباشه اگر اکای سربار همجا اکای سربار هم اکای خوش اومدین اکای سربار همجا اکای سربار اکای با تورخون اکای سربار همجا این بریم دالشی اوخی نه اوخی اوچت میم اوخی اکون نامای نسبه اکای نور دوستا دیگر نمونا 400 پارسی اکای رموانا بلند 2000 دیگر نمونا اکای معروف 1900 اکای رمضان اسم اکای با تورخون اکای سرور همجا این اکای با تورخون اکای سرور نیستن اکای با اکای میرالی همجا ای اکای میرالی او اکای میرالی رقمی 1 2 خوله کدام شما میگه رقم اکای میرالی رقم 1 2 خوله کدام شما میگه شیفالان درست اکای میرالی رقم 2 رکت میکنیم رقم میگی اکای معروف او چیرات اکای معروف او چیرات اکای شکورچی همجا اکای شکورچی اکای عبدالمالی جون اکای شکورچی نباشه نقبت اختای اکای عبدالمالی جون نباشه اختی اکای شکورچی همجا ای او اکای شکورچی رقم یک همه تمود اکای شکورچی رقم یک همه تمود 200 ساعت دیگر نمونا میرین دال شیپلنگو اکای عبدالمالی جون صبر میکنی دو خولی شو اکای داخل میتون اکای میرالی جون رکت هم میکنی شیپلنگ بوزه میبانیم اکای میرالی اونا شوری خیارش می میریم اکای میرالی جون رکت هم میکنیم اکای میرالی 200 پاوتی ساعت دیگر نماشه بچه ها بریم دارش همه تو دا برد برید او میگه میرم رقمی 1 12 رقمی 2 20 3 22 4 20 5 20 6 20 7 20
بو رقم 3 اوشوا میرم اچو او میگن شیر پلنگو او میگن شیر نار اکای با تورخان که جدا بود اکای پروانجو در کجا بوده رقم خودشو خوندون تو نبوده حال با میگه اکجانو چه وقت رقم ندادی انا ها نه اینجا فایده همینجا ای ما بوشمه فخری ما بونایجون سایدانی میفخری اکای عبدالمالی جون صبر بکن خوالی میشه شیبالنگو بریم اکای نور 600 اونا اکای بیلان 1900 اکای میرالی او اکای معروف 1800 اکای شکرچی او بریم یاو رقم 4 23 رقم 5 21 رقم 6 10 ای هم اکساق شده رقم 7 21 رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 bu رقم 4 o şavaka bege be رقم 5 la brigadi yo la brigadi yo چیستا شعر نمیشه سایدلی ها دو پافتور تا اکای میرالی رقم که اکای اشکورچی پافتوری شیفالان اکای اشکورچی پافتوری رقم 1 پافتوری رقم پافتور اکای اشکورچی رقم که شعر عظیم رقم که شعر بچا و دارچی او میگن شعر نه زنده باشه شیفالان ما با شما میفهمیم ما با شما میفهمیم گپ تمام اکای با تورخانجون کیا باشه در جونا مثل شیفالان نه خالی شد مردم در خصوصا نبود رقم دو دوباره باز پافتور بود اگه میسته که جون اکای نور دوستانه 4 کاتای زده هزار دیگه به اونا اکای بیلاین 1700 دیگه به اونا اکای میرالی رکتا اکای معروف 1700 دیگه به اونا اکای شوچ او میگه رکتا میکنید اکای میرالی 300 پاوند 200 دیگه به اونا شیپالان اکای زپاروچ 7 پافتور بود تمام اکای زپاروچ 8 قطعی 7 پافتور میکنه خیلی همه کسا خوش آمدین دوستان خوش آمدید ای ما با شما میفخریم میگه میریم گپ تموم مجبور جان کرد شیپالان گپ تموم اکای انا اشکورچاش در میکنم اکای تاجیکستان وقت میپره کان طرف ممکن دیل بیا اکای اشکورچا چند سال اکای تو اومدنش بوستا بردم بگیرم اکای اشکورچا چند سال اکای 600 این خیلی باشه 500 نمونگانی بریم آمده اکجام 600 نمونده 500 دیگر نمونه بریم دارچه رقمی 5 21 6 10 7 10 1 12 2 10 3 11 4 21 اینه میگه میدونه بارا اکای معروف لبرگدی جبرگدی شگه لبرگدی یو میگه ایزاد سلام علیکم میگه او وراش رقمی 5 رقمی 4 6 میری اکای با تورخون اگر اکای میرالی 2 اکای معروف 6 اکای میرالی رقمی 2 اکای معروف رقمی 6 اکای نور رقمی 3 اکای نور رقمی 3 رقم 1 شیپالانگو اکای شکورچی اکای بیلاین رقم 7 تنه اکای بیلاین شکورچی رقم 1 شکورچی رقم 1 اکای بیلاین رقم 7 شیپالانگو هم رقمش درو مشتری نه هم رقمش درو صبر میکنیم ویگش 1800 روبل کادو میذارن او شاشرو اینا کادو میذارن او شوا بریم لابرگدی میریم شیپالانگو لابرگدی یو ایزاد سلام علیکم بیکی دیگه شما اومدین شب شد و باران شد شب خواب بودم برف شد پس کسی تو سهر میخیزم
که خوابی در بالای دیوان مون تمام شای بچه ها 3 خطی 4 2000 رفتگی های 3 خطی 4 2000 رفتگی های اکای میرالی شای پلنگ 200 ساعت دیگه که رکت میکنه خجوری ما بریم دارشی اکای معروف ایو عزت سلام علیکم 1400 دیگه نمونا اکای نور ایو 700 دیگه نمونا شکورچی اکای جان ایو 200 دیگه نمونا اکای بوتورخون 100 دیگه رکت شه بچه اکای بوتورخون جان 100 رو بوتورخون میگم خیلی بخشش ای اکای بوتورخون میگم اکای بیلاین بخشش اکای بیلاین جان انا 1400 دیگه نمونا من دجا بکنم اکای بوتورخون خونم اکای بیلاین من داشت بخشش او عزت سلام علیکم میکروفون شای پلنگو کس بزنه 1800 او شوا 16500 اوکی 16500 اوکی های 5 اوکی 5 کی های هم 5 هم سوی به 7 های 1 اوکی گفت های میریم 1 اوکی های میریم رقم 6 1 اوکی گفت های 23 7 21 1 31 او 2 20 3 20 4 20 5 20 بور رقم 1 او شواتاکا میرم رقم 2 او عزت دیگی دیگه کاوله زبگی زنده باشین میره درشی توتاونه دوستان رو نکن پاسا رو داشته بیا بیزات کنه این به اگم پروتئین زبه اگم نوروزگی و میگه پاسا رو در رقم 6 پداکا میکنیم اینو میاکه شکورچی انا دوخ بریم اکای نور 500 دیگه اکای بیلاین 1000 انا 200 دیگه اونا اکای میرالی همینجا اکای میرالی بریم اکای معروف 1400 داشتی 1800 دیگه اونا اکای شکورچی 200 داشتی 100 دیگه اونا اکای شکورچی تو 1400 دیگه اونا بریم دارشی آزی اکای میرالی جان اکتا بکشه پلان جان عادی میراکتا شیران بجا کنیم در اکان صدقه بریم دارش دوام تموزی همه تا بور گوله همه تا پیش روی ایو عزت بگی دیگه میریم عزت سلام علیکم خاله ازم ازن نونو دلترت بمازن نونو تکی میپزن اوه اکای معروف 500 دادم تا 500 1400 یا 500 1900 میشه پرابینا اگر یک حالت تا بزرگ بدون 1800 نمیشه که معروف جون ای در اکان صدقه ای در اکان صدقه اکای میرالی اکای میرالی پول دوما او میشه که جون میریم اکای رمضان چند خوش رقم تا پاس کردیم خدا دروغو نکنه قدر کن هست ای تا چی پدا که تو که معروف اکای ما رمضان خدا دروغو نکنه دو خود شد یا سه خودی کارتا پاس کردن تو همین گفتا کارتا رفته صدقه جون میریم رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 11 بو رقم 7 اوشا او میگه شی پلنگو او میگیم اکای رمضان جون یا دو خودشی یا سه خودشی بخواد کارتا پاس کنیم اکا تو این میخواد کارتا دوازی بود بریم دارشی او میگه شی پلنگو او میگیم
زنده باشه سلام علیکم. شو جنگل شو رقم خود رقم خوری شی فلان ندارم. اکای میرالی پافتوری اکای میرالی جان پافتوری و پاس نباشه اکای عبدالملیک اکای عبدالملیک با اکای بطورخون مومشه باید که اکای بطورخون مومشه سخون نبود. اکای میرالی پافتوری نویستیم تا گانز اکای عبدالملیک همینجا اکای گانز اکای رمضان جان شی فلان اکای عبدالملیک رقم 10 اخیر دکجا و رکتا بکنیم برین داشی اکای بطورخون تایوشان حواظ کتاشه بچه اکای شکرچی رقم 1 1300 دیگه اونا بریم دارچی بعد 3 آدم دیگه کن شو اکای معروف رقم 6 1800 و 1700 دیگه اونا دارچی اکای بیلای رقم 2 و هاف 1200 و چکجون کارتاز 1600 دیگه اونا بریم دارچی اکای نور رقم 3 و رقم 4 500 و 300 دیگه مخجون ما بریم دارچی اکای عبدالملیک رقم 2 اکجون رکتا میکنیم او هم اکساق شما شی پلانگو گل دا او تا کنیم گلبات همو سار کنیم این دینوز اشته دیگه چی شو هیچ نفهمیدم وقتو اکای عبدالملیک جان رکتا میکنیم او میگیم شده او میگیم اکای عبدالملیک 700 پاو 600 دیگه اونا میره دارش رقم 1 رقم 1 10 2 رقم 2 اکای عبدالملیک 23 این برای خمون یا برای رسوخی رقم 3 رقم 3 11 رقم 4 20 هم اکساق شون شی پلانگو رقم 5 21 رقم 6 10 رقم 7 21 بول رقم 2 شاکر عبدالملیک میرم رقم 3 جابرگردی لابرگردی شی تک شی پلانگو جابرگردی یوم میریم خمو ورود ندونم خیلی پرازنیکو او این روز مارو هر روز دا پرازنیک رو بوار هر روز دو پاسکال بازار بالشه پلانگو دو پاسکال بازار نه دارشی زنده باشه او شوا میگه میریم اکای شکرچی 1200 اکای معروف 1600 اکای بیلان 1400 اکای نور 100 اکای عبدالملیک 1100 رقم چوب رقم 3 20 رقم 4 21 رقم 5 10 گل لبولا افتان تق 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 شی پلانگو 10 رقم 7 21 رقم 1 11 ایزد بگی دیگه 22 رقم 2 باز همون رقم 3 زنده باشه شی پلانگو زنده باشه این گل دعا تا کنیم که کپون سار کنیم رفتیم گل لبوله چنور چنور بغرد پوشادش کنم اکای علمت او میگیم هم اکساق شما شما تو هم اکساق شما دیم ما بوشمو میفخریم که نه اکای نورجان سوخان درکت اکجان سوخان درکت برین دارشی پافتور باشه کنیم پافتور اکای عبدالملیک او میگیم
Акаи Шикорчӣ Адин оғо мемона 1100 яъне. Акаи маъруф Адин пияр дол мемона 150 рубл. Яким азо. Акаи Билай 1200 дигар мемона. Акаи Нур 100 дигар ракета. Ҳаме ҷангам акаи Абдумаликҷон. Акаи Абдумалик 1100 дошти 1600 дигар мемона. зинда бошед. Ҳаме акаи Нур зиёда кем мерем. То тавонед дӯстонро гум накунед. Ман рисия намедонам махдаку. Мардак бо ҷои иҷош нест. Фикр намедонам чай газ мефата. Агар хеле дар Россия мегем меём мерам ну. Ма тимбол 1 сол студент будагим дар Россия. Дар Ростов на Дону 1 сол хондагим. Южноуральский государственный политехнический университет хондагим. Акаи Нурҷон куҷо шуди Шерфаланд? Ихтисос чӣ буд? Энергетик. Энергетик. Электрик. 430201. Акаи Шикорчӣ. Акаи Нур. Бешака. Чанд павси? 500 пав 400 дигар уна. Электрик мебуд. Электрик бехонда. Рақами 3 20. Рақами 4 20. Рақами 5 11. Рақами 6 31. Иу! Рақами 7 11. Рақами 1 11. Рақами 2 20. Бу рақами 6 шерона. Ай ҳафт мерим акбу. Биги дега Шерфаланд биги дега. Кавла забиё дар сар жудан. Дега бигу кавла дар сар жудан. Ау! Зинда бошед Шерфаланго, зинда ва сарбаланд бошед. ҳама қисса шерона, ҳама қисса хушомадед. То тавонед дӯстонро гум накунед. Анаҳа. Дӯстони меҳрубонро гум накунед. Мерем. Шерфаланго 607 мерем. Акаи Маъруфҷон ош шавад ака. Чӣ беҳтариш акаи Маъруф кашф зад? Ман ҳайрон. Мерем. Акаи Шикорчӣ 1000 Акаи Маъруф 1502 Иу! Акаи Билай 1000 Акаи Нур 200 Акаи Абдумалик 1500 дигар ка. Мерем дарчи. 7. Акаи Билай 20 1 11 2 20. Ҳамчунак рақами 3 21. Рақами 4 22. Рақами 5 11 6 11. Бу рақами 4. Электрик ака электрик. Акаи ихтисос 430201 буд. Ахло чанд шуда намедонам хуш мешавад. Будеш накардем охи ки баъд буфаҳмем чӣ кора мешавем. 1 сол хони паст мешавад. Ау мегем. 1 сол хон намегузашт. зинда бошед Шерфаланго, зинда ва сарбаланд бошед. 56 мерем. Ау 54 4 мерем. Бахшӣ Шерфаланго Бахшӣ. Бахшӣ бале Бахшӣ. 1 сол хондагим. ба худо қасам 1 сол чӣ хондагим ака. Русия намедонистам. Русия 14 рақами паҳм мерем правильно буди. Бо чӣ мегам мехи. Русия вообще намедонистам. Фақат мехӯрдам даҳум сим хатишиш кагам ду тоҷик ду ҳар Русия намедонистем. Акаи Шикорчӣ 900 мемона. Акаи Маъруф 1200 шакаҷон ана.
Akay Ma'ruja 1400 1300 گرم akajon nima berayim. Ana akay bilayn 1002 akajon nima. Akay Ma'rujon 1900 memuna. Akay bilayn 1002 akajon ana 800 gad memuna. Akay Nur 200 800 gad memuna. Akay Abdumalik 1500 400 gad memuna berayim. Akay Ma'ruja 1900 مومن در شفاهنگار رقم 5 با فقط گوشش کمی خوندم رقم 6 20 وقتا فقط میخوزوندم میگفتن جان محمدوف تیگاتوف میگفتم نه سادیس 10 بال میگفتن 10 بال برای بودن بود یگان اوریتی میگذاشتن این است رقم 7 20 فقط یک سال میخوندم رقم 1 21 گاتوف نه سادیس 10 بال میگفتن 2 22 3 10 4 22 یک سال فقط با نگذرونگیم با هم تنشیم میریم با هم تنشیم بگیم وارش شیشه پلنگو رقمی 2 رقمی 4 یو شیف معروف اکی معروف اورام تیگر میریم وارا میدونه شیشه پلنگو اکو وارا میدونیم اکی نور رقمی 3 یک هفت 5 سوی boş یک هفت 5 پافتو باشه پافتو پاف شکورچی به شکورچی رقمی اکی بیلن رقمی 5 رقمی 7 بریم دو نشون هستم بریم او یک 6 500 اوکی بریم او میگیم یک 6 پروژه 500 اوکی زنده باشه اکی معروف یک 6 500 اوکی همون یک 6 اوکی بودن اکی معروف زنده باشه بره داشی اکی معروف 1900 1600 اکی نور 600 بود 300 دیگه اکجون اکی شکورچی 900 بود 600 اکی بیلاین 2 هاف اکی بیلاین 2 هاف 2 5 2 5 هاف اکی بیلاین جو 5 هاف سگیر اکجون انامه 200 روبل دیگر بریم همه دا بود بوری شی پلنگو اما میگیم رقمی 3 20 4 11 5 21 6 10 7 12 1 او ترینکش که اوش رقم 1 2 21 بو رقم 1 اوش او اوش کش کوچی ناری اکا توجیکسون بود شی پلنگو اکا توجیکسون جانگیره سکتمون اوش زنده و سربالان باشه شده نر زنده و سربالان باشه بره دارشی توتا و دوستان رو گم نکنید او مگه بریم او
ای معروف 500 میشه داشتش حاجه بگن رقم یک مینوس که داکه معروف تی میری یک مینوس بگه داکه معروف تی میریم اکه اشکورچی 600 داشتی 1300 1900 1800 اونا اکه معروف 1600 داشتی 500 اول که 2100 نمیدونم 2000 او اکه انا بیلاین شی فلانجا او میشیم اکه نور 100 دیگر اکه عبدالملیک 1300 دیگر اونا بریم دارشی بریم دارشی او رقم 2 22 رقم 3 12 رقم 4 20 5 11 6 10 7 10 1 خود شنید بو رقم 2 او شد او زنده باشه شیپالنگو زنده سربلند خانه آباد بشه برین دارشی برین دارشی تا توانه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید اکتر خوشبخت سلام علیکم اکتر خوشبخت خوشان شیپالنجان خوشان اکتر اکتر بیلای پفتای شیپالنج تا اکتر نرجان اکتر بیلای پفتار اکتر کفتنته تا اکتر خوشبخت مثل باید یک گدام دخت اگر هم اکتر شوی جنگل نگرفتی میریم شکورچی 1700 اکای معروف 1900 اکای نور راکت نمیشه دیگه اکای عبدالملیک 1800 بریم دارشی تا اکای نوجون اکتر کنیم اکای بیلاین پفتور اکای بیلاین اکای بیلاین اکای بیلاین جو پفتور اکای ای اکای نور پفتور فیزای بریم تمام اکای خوشبخت جان اگر داخل میتون شیپالنگ صبر میکنیم اکای بیلاین جواب میتون شیپالنگ او اکای خوشبخت جان میتون شوی جنگل ترم بوز میکنی شوی جنگل آمد اکای نورجان پول دامشه بچه اکای بیلاین میریم اکای بیلاین جوان داشته بچه میریم خیر شوه رقم 57 کدامش هم میگیری اکای خوشبخت بیاز یا رقم میتونم دوازی بودا باید رقم دیگر میتونم اکای خوشبخت رقم 5 رقم شوه رقم 57 کدامش میگیری مثل بالانس چه اکای خوشبخت نفهمیدم اکای شوه رقم 5 شوه 5 رقم میکنیم 50 اکای خوشبخت جان مرسی شیپالنج مرسی 5 دو بریم اکای بطورخان همه جا داده اکای بطورخان رقم 7 اکای خوشبخت جان مرسی اکای بطورخان رقم 7 اکای بطورخان سر دیگر اونا شو اکای خوشبخت جان مرسی اکای ده همه جا بودن شیپالنج همه جا بودن این دو خولیش های اکای مچان اکای خیلی چید اکای جان اکای خوشبخت اکای من اسمود اکای خوشبخت اکای مدام خیلی اکای جان ما خولیشی میتون شیپالنج جان خولیشی میتون همینو سه شما و همینو سه شما و بدون بعض خود میزنید اکای شو حرکت میکنه اکای شو
اکه خوشبخت نفهمید جان نزدیکی بویا رقم ته تمام اکه از بالجا دم اکه خوشبخت بودن خودش بو میتتا اکه خوشبخت دو جان نزدیکی نیست بالانس نفهمید اکه گفتا شو حرکت میکنیم اکه شو پولش اومد ساعت دیگه اونا میره میکافون شی پلنگو میکافونه اکه او اکه بدید شما اکه جون میره رقمی 3 دادم او اکه شو ای بلین رقمی 3 او میریم رقمی 3 20 4 23 بله بله رقم 5 10 6 20 7 10 1 20 2 21 bu رقمی 4 شامل رقم 5 اکه بدیجان سلام علیک خشوش فلانجا هم اکثر خشوش او از این دوش شیروی نه زنده باشه شی پلنگو هم اکثر خشوش شیروی نه هم اکثر خشوش دیم всем добро пожаловать پولی 5 گلی جابری 5 گل میکنیم او میگه من 14 رقم 5 شی پلنگو اکه شکرچی 1600 اکه معروف 1800 اکه شوه 100 اکه نور انا 800 میمون اکه عبدالملیک 1700 اکه بطرخون او доброе утро доброе утро браток доброе утро рақам 5 20 6 22 7 10 1 11 2 11 رقم 3 10 اکه خوشبخت جان رقم 4 ای او ترینکه رقم 1 همینجا اومد بریم رقم 5 اکه با ترخان پختوری اکه با ترخان شیرپرن پختوری بریم دال شی اکه خوشبخت میگم دینا بود دینا هی عصبی شدی اکه جانی ما دینا بود پریروز ای اکه جان عصبی شدی میگم بریم دال شی 5 4 تا با این رقم 5 بریم bu هم 20 دیدی چند دادم دیدی چند وقتا دیدم چند که بدون که خوشون بودی اکه شکرچی 1500 اکه معروف 1700 اکه خوشبخت نگفتی اوخ اکه جون اکه شو او اکه نور 1200 اکه عبدالملیک 1600 اکه بطرخان پفتر اکه جون اکه پس بادی کن گامیز اکه بطرخان پفتر اکه بطرخان همه اکه های التماس در بازی بیشترین شیر پلنگو میدمونین بازی تو هم میبرین میرین این خالی میشه با اکه بطرخان پفتر اکه بطرخان بریم اکه خوشبخت همجایی نیسته بود نیسته رقم 7 بتون اکه خوشبخت اکه خوشبخت رقم 7 بتون اکه خوشبخت رکت هم که شی پلنگ رکت هم که بازی التماس بچه‌ای که رقم میگن جون تو نگار نبرین اوخی بازی تون دوام بده شی پلنگو یا پاس بنویسین ببرین روز من میتونم اما کمی میگم پاس نگفته بودم
اونجا مردم جدار نمیکنن کو اون جدار نمیکنن ولی کلو تابلو شاید دوریم اکه خوشبخت حرکت نمیکنیم با آب خوردی اکه خونم گار بشه با هوا گار شه دبه خیلی تیریزه اونا شو بالا گرمی میزنن اکه خوشبخت رو کجا شیشه پلنجون بریم 5 اکه 5 او بالا اکه خوشبخت 400 اون اکه 5 20 اکه 6 12 اکه 7 21 اکه 1 20 اکه 2 22 3 10 4 21 bu rakam idi aşağı. Ay semere şey parango. Akay خوشبخت tabii ki de rakam te ba akay abdumali. Akay خوشبخت rakam 5 amıtımı. Bitti tamam erin. Ya rakam ile konuşa da akay abdumali meten şey parango mene darşi. Ya ablis. Au megen şey parango. Bu durak biteyim. Bu durak biteyim. Bu durak biteyim. Biteyim. Bu پنج دوک میزنم نفهم که خوشبخت جون گفتم ما دورک بدیم شما که میری اکه اشکالچی 1400 اکه معروف 1600 اکه شوخ شما اکه جون اکه نور 1200 آدمونه اکه عبدالعزیز 2100 دیگه دونه اکه جون اکه خوشبخت جون 400 200 دیگه دونه میری در چی ما دورکام بدیم ما دورکام بدیم bu دورکام بدیم پنجاه پاس نبرود میگه اکه خوشبخت بود رقم دیگه بتونیم هم رقمات خیلی روز میکنی وارد که میدونه با رقم 3 10 رقم 4 دو تا نرماله 10 5 21 6 11 7 20 1 21 2 22 bu رقم بود bu aşağı میریم رقم 3 حالا 5 20 چه پلنگو 5 20 حالا 6 21 اما پول حرکت کعب نیست اگه جون پول تا چی بار حرکت نمیکنه شیف پلنجو تو پول زمین چی که پول تا حرکت نمیکنه میریم او 50 پافو گپ تموم شیف پلنگو از دیگه گپ سر میکنیم گپ تموم بچه ها گپ تموم سیوی هست برای گپ تموم او 2000 رقم 3 میریم بچه ها سیوی هست برای گپ تموم حاجی بابا جنگ خلاصه گپ تموم میره دارشی اکه اشکالچی 1400 1300 دیگه دونه چی بگو خلاصه گپ تموم این گپ نیست چیه اکه اشکالچی 1300 دیگه دونه اکه معروف 1500 دیگه دونه اکه نور شبکه 1000 اکه ساخته شه فلانگو اکه نور 1800 دیگه دونه اکه عبدالعزیز 2500 دیگه نمونه 12600 دیگه نمونه اکه خوشبخت او نمونه ایو اکه خوشبخت کارگر مو رقم 3 21 رقم 4 20 رقم 5 30 رقم 6 ایو 21 رقم 7 20 رقم 1 10 رقم 2 21 bu رقم 5 اکه خوشبخت او شوای 2 تا شد خیلی زدی میره در چه رقمی
anladı. Akşam şaş. Falan da akşam şaş böyle akşam kuşbak hoş şaş şey falan. Hoş şava. Bачо сивяз забурин гап тамом. Гап тамом бачо. Муборак шав. Акшам гуфтам ки чӣ тариш дох яки халиш мен далши. Ам пули акша парту ки. Сана таки. Пули мена парту. Дурамада буд барои 2300 зада буд. Ама пулсуш давара буд. Мери далши. Айё. Ай блин голи вақти фурӯш кардам. ملقانه میری دلشی اکای شکرچی 1200 دیگر اکای معروف 1400 دیگر اکای نور شیپران 800 و شکجون انا 600 دیگر اکای عبدالعطیف 2500 دیگر اکای خوشبخت جون او بودی کارتا داد 400 دیگر میری دلش شیپران او بگیم رقمی 6 23 رقمی 7 11 رقم 1 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 21 ایزد بگی دیگه رقمی 4 20 کاوله زده در سرش رقم 5 خاکی خنود بو رقمی 6 رقم معروف او شوار رقم معروف بگی دیگه شیپران رقم معروف بگی دیگه او میگه میریم ها صاف بریم دلشی زنده باشه زنده و سربلند و خانواباد توی مبارک باشه توی مبارک باشه نگو خوب کنید کارتای مرا تمام اکای خوشبخت میگه کارتای مرا خوک کنید نگو تمام اکای خوشبخت جون خوک کنید دل جگر میگه کارتای تا دل جگر میگه میگه دلشی اکای شکرچی 1200 1100 دیگر اکای معروف 1400 1900 دیگر اونا اکای نور شیپالان 400 دیگر اکای عبدالملیک اننده 1400 دیگر اکای خوشبخت 400 و 300 دیگر او میگم بگی دیگر میره شیپالان اکای قارش کار اکای 6 اکای قارش 20 انا ها 7 20 انا ها اکای 1 10 انا ها اکای 2 11 انا ها اکای 3 11 انا ها اکای 4 21 انا ها اکای 5 11 انا ها اکای چی بگم خوک چی بگم دیگه بور رقمی 4 بگم 4 با 21 زد بگم پراوینا برم رقمی 6 رقم 5 شد 4 زد بگی دیگه خاک گرم میگه نرد مکه خوشبخت جان نرد بینه شیپالان خاک گرم بگه دوکه بیار خاک گرم بزنه اکه خوشبخت انا بعد چی میگیره این کارتا بعد چی میگی یک بگه دوره هم بگه خاک گرم بیار دوکه بگی بیار بگه میگه یه چی میگه میگی ما با تو فخر میگه رقم 5 14 رقم 5 بریم اکای شکرچی او 1000 دیگر اکای معروف او 1800 دیگر او اکای نور او 800 دیگر اکای عبدالعطیف او 2300 دیگر اکای خوشبخت او اکای خوشبخت او وقته 5 هفته اکای خوشبخت جون 5 هفته اکای خوشبخت شیپالان و 5 هفته شد اکای خوشبخت 200 رو دیگه بریم درش 5 20 رقمی 6 بگی کاوله زد رقمی 6 20 رقمی 7 20 اکای خوشبخت کاوله زد بگی رقمی 1 21 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 22 hoş borsa رقم با 5 بریم زنده باشین اکای انا اوشای اکای معروف گپ دادم اکای معروف بو گپ دادم اکای عبدالملیک جان میگه می جنگیم اکای عبدالملیک جان می نویسن که می جنگیم اکای عبدالملیک جان می جنگیم بریم رقمی 5 بو میگه میریم
او شیپالانگو اکای شکوچی 900 دیگر اکای معروف 1700 دیگر اکای نور انا 1200 دیگر اکای عبداللطیف 2200 دیگر اکای خوشبخت او میگه میری اکای چوی خیلی شکر شما اوش بو اکای 5 22 اکای 6 ما 20 اکای خوشبخت ما اکای 7 او 20 کارت کاش نشید اکای 20 ما کارتا میگم شو بجنگی رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 شیپالانگو بو رقم 5 اکای اوشانگا اکای خوشبخت ببین داشی اکای خوشبخت هول زیق ایوارو ایپی شای دواره بود رو چند قیمه فقط قضیه بچه ها بجان ببین داشی درو هفتاده نامید نمیشیم پراوینا 6 گولی اکای مرجو پراوینا گپت صد کویزن گپت تمام همه اکای مرجو تو گولی زد باید گولی شوا اینا ایزوری و کشیم ایزوش کشیم آنها یکی بوسه ولی دیگه بیان ولی ندود دیگه اکای معروف ندود نروز بینومه زنده و اکای خوشبخت ای اکای شکوچی او 800 دیگر اکای معروف او 1600 دیگر اکای نور 1000 دیگر اکای عبداللطیف 2100 دیگر اکای خوشبخت 400 دیگر من در شکل داو تا کنم اصلا شکل داو تا کنم 2000 20 7 11 یک هم کشویم 20 درم کشویم 20 سرم کشویم 20 یواش 4 هم کشویم 21 یواش 5 هم کشویم 22 اوشاکا بله بریم رقم 6 هولی کور برو نینجان سایدنی بروش نیستن نینجان سایدنی لبرگردی او لبرگردی او 5 نرای انا 5 اگر نداری تو دستی کارتا موده اگر بداری نرمش 5 دیگه رقم 5 من رقم 5 فهمیدم سما کردم رقم 5 فهمیدم اکای شکوچی 700 دیگر اکای معروف 1600 1500 دیگر اکای نور 800 دیگر اکای عبداللطیف او 2000 دیگر اکای خوشبخت او 400 شیپالان مثلا 800 روبل دیگر من داش رقم 6 20 7 10 3 10 7 20 بده رقم 2 11 رقم 3 10 4 22 آنها جابرگردی یو جابرگردی وارا دیسادرو سادروبلی شیپالانگو آنا کمینه که ادامای وارا درو ایزاد نگه میگی دیگه وارا درو وارا رقمی 4 رقمی 5 4 نشون در 5 میریم اکای شکوچی رقم 1 اکای معروف رقم 6 اکای نور رقم 3 اکای شوین جدید افخشان شیپالانجون رقمی 7 دو سویبوش اکای عبداللطیف رقم 2 نرسوده اکای عبداللطیف رقم 2 اکای خوشبخت 7 پاس داده اکای شوهین رقم 7 بتون دوار اکای شوهین جلیلو اکای عبداللطیف 7 تا گفتن تمام رقم 7 اکای عبداللطیف من دارشید پانی کن برو جابرگردی شگر او کدو میزنه 1800 کدو میزنه 1800 رو شیپالانگو با عرضی تیشا باسی دوان نو گرده اوش بورسون اوش بورسون هم بارسی هم با ازبکی
Akay Abdulatif 27. Akay Shkorchi من 400 روبل دیگه شونا. Akay معروف شیرپلنگ 1200 دیگه شونا. Akay نورا شیرپلنگ نو کنو 500 دیگه شونا. Akay Abdulatif شیرپلنگ ما 2200 1400 دیگه شونا. برید دارچی. هوا تو دا بود شیرپلنگ. ها. اومد ده تو میکروفون شیرو نه. میکروفونو شیرپلنگو. برید. 500 اوکی. 500 اوکی اوکی بده رقم 5 11 2 10 5 6 10 7 12 خیلی 6 5 به خود 12 خیلی بود رقم 1 10 پری 2 21 موند 3 10 هی شایشی شایشی 11 bu raqam edi 20 kadar kalon to'g'ri o'sha aka Abdulatif o'shava aka Abdulatif osh bo'lsin 50 paftol gavnet 50 da bo'lsa میشه paftol aka Abdulatif o'shavagim 1800 بود aka Abdulatif osh bo'lsin aka Abdulatif me jangaga bereyim aka Abdumalik aka Abdumalik beni dersin tamam aka Nurcan paftol aka Abdumalik var o'shavagim انا کی سوکسو در قسمش بگذاریم اکای شکورچی 300 یعنی 300 اکای معروف 1100 یعنی 1100 اکای نور 300 300 یوریش خد پولی اکای عبداللطیف 1400 داشتی این خیلی خیلی اکای بارشی کنم تونمون 3200 1100 روبل از طالب براد انا ها 3300 اکای خوشبخت 800 داشتی 600 دیگر برید دارشی می جنگیم اکا می جنگیم رقم 3 20 رقم 4 11 تا اون بگی دیگه رقم 5 دا این 5 نمبر بود رقم 6 12 رقم 7 22 رقم 1 21 20 رقم 2 جابرگردی bu رقم 7 o شاشه پلان اکای خوشبخت او میگه اکای خوشبخت جون اکای خوشبخت جون گلی ترزا کار ساخته مونوس نه خوشو میجه هوش رضا دارشی انا زندگی میری پیاره میگه که پلانگو دارشی زندگی میری پیاره میگه دارشی گلا دا او کار کنه که خود کار کنه پلانگو دارشی زنده باشه زنده و سلامت ها زار رقم یاگون شروع دار اکای شکورچی 200 اکای معروف 1000 ای بله اکای نور 100 روبل براسالس اکای عبدالملیک 3000 اکای خوشبخت 1100 bağırırsız bir taş atılım ana tuğlay mübarek ey yori Johnny bugu rakam 1 pol tuğlay 24 rakam 2 21 حافظه تمام کنه تو گذاشت رقم 3 20 انا ها چو 20 حافظ در رقم شما هست رقم 5 20 دمی توی پروتون رقم 6 11 7 10 شیرپلنگو bu رقم 10 o şarkı şorçi لابرگادی چه شرکت شورجی لابرگادی انا تاریوش خاطر میگه میره شروع نه اینم تاریوش خاطر طولای مبارک یار جان ای طولای میگه
زنده باشه شیپارنگا، زنده و سربلند باشه. ما با شما میفخریم. ما با شما میفخریم. میریم توی دورو تا پیش. توی دورو حضرت اوش نوار نمیتونم داشته برم. همین بچه هم یک سبه داشته بگیرتنیم. اکی عبدالملک جان بخید کلانتر، اکی خوشبخت جان، اکی نور، اکی انا شکرچی. شما چی سبه دادن ایمدا؟ من همین خسار شد یکم اوش نهار مردم رفته گیرشید. من زنم بگیم اوش نهار بتون. اکی شکرچی کارتا 1700 دیگر نمونه. اکی معروف 900 دیگر نمونه. اکی نور 500 پاوی 300 دیگر نمونه. ایتوی 400 دیگر نمونه که نور جون. اکی عبداللطیف 2900 دیگر نمونه. اکی خوشبخت 1100 دوری 1000 او نمونه. نه دالش. نه من اکی خوشبخت توی کنم. اکی خوشبخت جون 900 دیگر نمونه میم دالشی. درخم اینا بیتی. او چون بتموخی من توی آشناهای مردم رفتم شون رقم 2 20 من همین قشنگ فقط یگان آشناهای مردم رفتم گرفت رقم 3 21 نه یگان جورام نگو فش دارم رقم 4 21 رقم 5 11 خدای فقط رفتم مردو در رقم 6 20 رقم 7 10 رقم 1 بود 22 با جنب برگردش کوم رقم 2 اکیش کوچی او شاک کرد اما ها گفتم اکی وای اومد مزخرفون نگفتم اکی مگامل شما شیپالان اکی مگامل شما دی ولی اما اکی دورنگو بتی مرا اکی مگامل پول دوال تو دم اکی میاد شما اکی مگامل بتش خبر کن 1000 پدر میکنی توی که با فایل ایو ما گاف نیست توی که ما فایل چی بانه چی بانه اون شما برا راگم دختر اونجا که 3000 پول قلیم بوده 3000 بوده سپال با کلا بگم میگیرم شو اکیش کورچی 1200 دیگر نمونه اکی معروف انا 800 دیگر نمونه اکی نور 100 انا تو 200 دیگر نمونه اکی عبداللطیف 2800 دیگر نمونه اکی خوشبخت 700 دیگر ای بابا آرتیست لازم تمام اکی خوشبخت مردک بوری با کی زنده باشه که مگه میگم رقم 2 12 با کی با شما کلا میگه رقم 3 21 همین یگان کس نیست که جوانمر نیست پلی قلیق با کلا بگیره اهم وقتی کما دامو عبدالملک بگو رقم 4 11 اکی عبدالملک جون خی رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 اکی نور تو چه با کلا میگی موشه از من رقم 1 21 این روز تو چه یگان صدا میون با فکر میره 300 روبلی برا قابلس ما ایرینا ترا میگم یا بول زنگ بزنید تلفن تا بار ما میتونه بشناسیم تو کی تو نمی بالا تو ماشین میونیم اون رقم 3 و رقم 1 بالا کلمه شیپالانگو تا چیرا تمام گام نیست اکی معروف رقم 6 ای بچا فقط برای زام بگیرید اکی پارو رقم 1 اکی نور رقم 4 بریم ای بچا فقط برای زام بگیرید بریم با کو ورام دوریم اکی عبدالملک جون ورام دوریم رقم 7 5 اکی خوشبخت میدون اکی خوشبخت 50 برا اکی خوشبخت 57 این پولی قلینگا هیچ که باکلا نگیدی شیپالانگو پولی قلینگا معروف 500 همین پولی قلینگا میگم که باکلا گیره وقتو رقمی 4 بریم ایرینا بیا پولی قلینگا باکلا بگی 100,000 رسی ما شما خیلی بالا میکنم یا دختری باشه اونا شما بیا 30,000 بوده تا اوناش یا 4 بوده که هم باشه میگیرم شما 30 آره بیو با ما بتون خلینا ای اکا عبداللطیف را خلی پرابلم آنه ساکا ای من دارتی او عروس پرابلم آنه دونا شو برام کامپیوتر میگم در روز بخیر 10 تا عروس میام ما همین کاری که
هم طرق شرایط نیست برای زنگیری بر چی گپ میگه اکا همینجا دیگه پولی توی اکا همینجا توی اکا اشکورچی فقط دواره اکا همینجا توی همه مردم چیزا ما بکلا گرفت اکا معروف رقم 6 اکا معروف رقم 6 500 دیگه نمونه اکا نور رقم 4 اکا نورجو 100 دیگه اکادمی اکتا چا برین دارشی اکا عبداللطیف 2500 دیگه اکا خوشبخت 57 اکا خوشبخت جو 100 روبل دیگه نمونه برین دارشی این خیلیش نمیشه چرا قبلت جون زنده باشه بودن همه گن زنده باشه شه پلنگو میکفونین کفون میپردم تمام میکفونین شه پلنگو رقم 4 میریم همه شه پلنگو کفون میکشه نه ایو کفونش میکنین میکفون شه پلنگو میکفونو رقم 4 20 کم چاپ دادم از کامپی چاپ دادم زندگی رو میکنی از کامپی چاپ زندگی میکنی کامپی چاپ زندگی اکا ما یک اپیسود تاکو رقم 5 ده ما یک اپیسود تا آخر قضیه کامپی زندگی میکنی جون رقم 6 تا آخر نفس ما رقم 6 ده رقم 7 33 او رقم 1 20 رقم 2 21 رقم 3 11 بو رقم 1 اوشا تار کنیم سوز بوما 7 قضیه کلات اگر 5 7 500 میریم 5 7 اوکی بیا 7 5 نه 5 بود 5 7 5 7 خوشای 5 7 خوشای دقیقه باشه 5 خور باشه چه با که عبدالعتی جون احتمال بله اکه خوشمجون نکتر اکه عبدالعتی جون اکه عبدالمالی جون سلام با ما اینم میرم بگیرم اکه عبدالمالی این پرنسس هم بگیرم میشه دام نزد خاطر داخل تمام توریان بریم هفته کم یک میلیون بچه ها شما زنگ گرفت اونا شو همه پلم تیار شد پگه بریم اما مشکل زنگ بزنیم شب بخوام که هیچ تا بینوخی بریم اکه اشکورچی 1100 دیگه نمونه اکه معروف 400 دیگه نمونه اکه نور انا 100 بود 500 پاورتی انا 200 دیگه اکه نور اکه عبداللطیف 2500 2400 دیگه نمونه اکه خوشبخت 1700 دیگه انا 100 شکر جو میریم دارچی آخه اکه بخدم نیست و همین شرایطش هم میگیریم میریم رقم 1 20 مو هم اومیش های شغل عیش خونیه دارست رقم 2 11 خیلی ما مایده مخی رقم 3 گفتی که هم بچه 21 یوشیم نه و 22 مکه رقم 4 20 22 مکه جمعه رقم 5 20 رقم 6 23 شده بگیم 20 رقم 7 20 قریب 23 دامازیم قریب 23 دامازیم شده بانگو بریم شده نه 21 دیگه 21 نسای رقم میشه 21 20 20 20 20 او شما میگم رقم 4 اون میگیم تو 20 22 او اکای 2000 تولد مکجون تا 22 اکتبر مثلا این 22 اکتبر بیا بگیم انا 23 میشم 23 بود میگیم چون ای بخلو خیلی خوب نمیدونم کارش تولد 2000 ما 22 اکتبر کا میره دارسی او میگیم میره دارسی من دارم سه پردام یا به ساعت فوز اکرام بچه وقت سه سکوت مایده اکه مگه ما اصلا مایده مخ بدون مکجون من حال من مایده بودم مخ اکه من هم 2000 سکولم دختر دکتر ای کانت حوزه که شما خدو اکه شکوچی 1000 دیگر نمونه آن ها اکه معروف 300 دیگر نمونه بنای و آره همین سال همین هفته زنگ میگه چی اکه نور کارتا 600 دیگر نمونه اکه عبداللطیف 2300 دیگر نمونه اکه خوشبختی 1500 دیگر نمونه بگو همین سال برام زنگ نمونه شما آن ها واه اکه من 12 سال مایده بودم من 99 ساله اکه نور من 99 ساله رقم 4 20
رقم 5 11 99 سال تولد 99 هکر. رقم 6 10 رقم 7 11 رقم 1 20 رقم 2 او سه تا رقم 3 خب خنو bu رقم 2 رقم 3 بریم او میگیم یه همه هاتون کنجاگی ما بدم بگم کجانو کنجاگی ما یمن این پرینتر هم دختری باید نه برد کوم به هدیوشه کرد همون گلی شده فقط یکم سر یا بله تکا بریم اکا هیچ وقت اکا مگمید همجا اکا مگمید اکا خوشبختو میرسه که نکنم همون جنگیم اکا مگمید جون اکا 5 7 قدم شو میگه اکا جون 2 سال اکا 3 میگه همون میگه اکا می جنگیم بود دارچه بودی هشت شش سوال سوال اکا 86 میده значит айма чам ака магами ҳар ча гап нест я то дар назар шайхи мо айва 14 сол калони акам 14 сол айва калони 37 мешида бигам ака ҷон ака шикорчи рақами 1 ана 1002 ака ҷон 900 дигар мемонам мен дарчи гап нест ака ҷон гап нест ака маъруф рақами 6 ака маъруф 200 дигар шон ака холи шарт дигар ака ҷон اکای نو رقمی 3 و رقمی 4 اکای 600 400 دیگه من دارش اکای عبدالملیک شیپانا رقمی 2 انا 2300 2800 دیگه من دارش اکای خوشبخت بولمان اکای مگمی 57 دیگه من اکای خوشبختون من نرسیم 7700 رو تا رقم بکنم 1500 رو تا جون 1500 بریم اکای خوشبخت 1500 ای همه نبود بولش پالانگو او اکای خوشبخت نمیشه که پول من رکته که هم پول اکای رکته که موجود آمده یا اکای خوشبخت مثلا توی کردن گریخ اکای خوشبخت شروع کردم هیچ شبکه نگریخ یعنی سلامتیتون گلاو نیمه دای همین به گلاو سلامتیتون باشه جانو یگه ما میشه دار کنید بخدا شوخی من خدمت کنم کم تا وقت ما خوش گذارم بریم هم میکفونیم شپالانگو رقم 3 بریم دارش رقم 3 11 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 رقم 7 10 رقم 1 20 رقم 22 با هر 10 کامل دارش رقمی بوسه رقم 3 او شاکر عبدالملیک با هر کاکا مگم جیگر دیگه پاگوسا گیخده لخت جیگر دیگه پاگوستی میره دارشی او میگه شیرپالانگو گلا دا کنین کفون استا کنین زنده باشین توتامونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکلاتان کنید و کسان رو گم نکنید اکه مگمه خیلی دماسکو اکه مگمه میره دارشی او زنده باشین آهو hayır meru ne buraya red page خیلی ردو سخت بالا سال میره دارش دماسکو وقتی دماسکو bakıp برنا برمادم اکه مگمه دمی ردو خیلی اکه شکورچی 800 دیگه اون اکه مگه انا معروجو 100 دیگه اون اکه نور 200 دیگه اون اکه عبداللطیف 2800 3000 انا 300 دیگه اون اکه مگمه 600 دیگه اون من دارش او مگمه رقم 3 evet bizi var رقم 3 biz hayır برای چه باشه رقم 4 یکی خبرم 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 جون سوز نکردم رقم 1 20 رقم 2 22 22
Akay nur khud aun taraf hoychi mere sheparango. Varasha mebara medon sadi. Varasha sheruna rakami ana haft rakami ana de. Akay maruf rakami shash haft shona rakami de meri yak meri. Akay maruf shash aha. Ay. Akay magami toz kartı rakami 5 haft. Rakam 5 haft. Akay nur sev chor. Akay nur rakami sev rakami chor. Aha. Akay maruf do sad diga shebacha rakami. Akay shkolsha rakami yak. Shkolsha rakami yak. 5 هم بگیرید 5 هم بگیرید شاشا گیرید و درسی همه دا بود بولی شیپالانگو 1800 اکای نور چکار که دا اونجا شیپالانگو چکاره ای بچه او مگین شیرو ایدن او مگین تمام اکای مگمه جون سوخان راکت شیر نه سوخان شد راکت راکت او مگین شیپالانگو او مگین همین ردو اکم اگه جو بود چا گابریز همین ردو بود چا شیپالانجو ردو بود چا وقتی دو مردک بود داکیومنتون توگری سا شیپالان چی درو بود بریم پته ندارم اکا ردو بود چا چیبان شیپالانجو یارو جنه بریم خبر بول میگرد بریم اکای معروف رقمی شاش اکا جون عدیمی رکتا 200 دیگه اکای معروف هست 300 500 بریم اکای نور رقمی 3 و 4 اکای نور رقمی 3 و 4 200 دوش رقمی 800 پاوی 400 دیگه نمونا اکای شکرچی رقم 1 500 دیگه نمونا اکای مگمه رقم 5 اکای جون ما که بوش اکای 600 و 300 دیگه نمونا اکای مگمه تخارستون چکو میکنی شیپا اولی که پریمیر هستن 50 و 60 اکای ولی داشت اکای جون رو بکن فونو رقم 1 اکای معروف رقم 1 خط 500 اوکی اکای معروف رقم 1 خط 500 اوکی اکای معروف همینجا اکای معروف اوکی اوکی تمرین رقم 1 20 10 11 تا رقم 2 11 3 انا ها رقم 3 کیسه 22 4 21 اکای نور بوده رقم 5 10 6 21 7 20 bu رقم 3 اکای نور شواب میره رقم 4 او شیپالانگو او شوا بریم گلی گازه ما خدو دختری مردم خدو مگه میریم داوش زنده و شنه زنده و شین اکای مگه دیگه جوابشه بچا همه تو او شوا کدو مثلا شیپالانگو کدو مثلا او شوا گاب تمام حجبو جان کنه گاب تمام اوپا حضور دیگه طرف اکای مگه دومات رقم 3 رقم 4 میریم اونا شروع اکای چیکو میکنه خالصون ما حیرون باخدو بگم در خارجون خیلی کار میگه پریمیر 70 اولی میگه که جون اکای شکرچی 400 دیگه اونا اکای معروف انا 300 دوش 200 دیگه اونا اکای نور 400 دوش 2200 میشه 2000 او اونا اکای عبداللطیف 3300 دوش که جون وی 3300 که جون 3000 200 دیگه اکای مگمید 300 1000 دیگه پارف که جون
برنامه ما تکجون 1100 دیگر سریوز نکنه بگیری بده بکتاشه پلنگو اکه سریوز نمیگی رو خمخدو بده من رقمی چور رقمی چور 20 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 21 3 11 bu رقمی 1 رقمی 2 شامل رقمی 3 او میگیم زنده باشین او اکه مگم داو کارسون چیکار میکنه اگه مورد پلیس میگم تای قاب اگه چی بگم کلوش میکنه اصلا سوپ میکنه دو خواهر او بولی بگیریم بریم دارشی 2000 رقم سمیریم نامدوی پلی کارسون به پلی زور داریم اصلا من پلی کارسون نشون بارا والا که ازش نوسته پشنمو کار میکنن گامات پسو کار میکنن اکه شکورچی 600 دیگر اونا اکه معروف 200 دلار کنیم 100 دیگر او اکه نوش پلنگ 2000 دلار کنیم 1800 دیگر اکه عبدالعزیز 3000 اناس 3700 دیگر اکه مگمید 900 دیگر او میگه شه پلنگو میرم رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 ای باشه چی گفت رقمی 7 12 رقمی 1 10 رقمی 2 20 ای برای بهتر بشه که وقت دو 20 20 20 20 اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم ها برای بهتر بشه چه پیدا کنیم دو سالولی برای بله شه پلنگو اکه بخجوخ شدی شده براش 3 5 6 2 جاستا اکه همین جون نه سرکجون بو قوطی خونده بو قوطی خیلی پیش بگیم شد رو قوطی بگم خونده بو لکجون نبودی شه پلنجو اکه شکورچی رقم 1 کل به سرکجون شد رو تیم یکم اودان وقتی اکه شکورچی رقم 1 اکه نو رقم 4 7 soymuş 7 soymuş 7 تا soymuş davare disavrulan هم دو اکه مگمید چون بریم اکه مگمید آسیچای پابراتکی 7 تا هم دومانی 7 تا اکه همینجون 7 تا اما خودش نگیره اکه همینجون میتونشم اکه داود شتای اگر نگیره خودش اکه مگمید جواب تشه پرانجون پاسو پاس هفت tabi yutar. Soymuş güzel 7 tabi giy. 1200 o şaşırıyor. Hakem agameca efi takan tapeşki. Akay şkorçi. Xudo başkı. Sad digar. Akay nur. 1600 digar. Akay magame da khami 7. 700 digar. Hazır bir giriş. Verin. Ola ne akay magameca efi oğuz fahmide sabşi au bgu. Akay magameca fahmdiye au bnaviş میگم تخفف پیش. او نه سوزی اکم اگه مجال سوزی شه بچه سوزا بریم دارچی 3 و 4 رفتیم دیسمی تمام 3 و 4 دیسمی هم بردیم شما رقم 4 12 رقم 5 20 6 20 7 soymuş اکم اگه مید 11 اکم شکرچی 11
Akay Abdülmalik 22 رقم 3 20 bu رقم 2 شبکه عبدالملیک دست آید من بگم که باید اتوبی از این کارت ازدواج کارتا با تک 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 زدن میگیری شا بره دارشی او اکه فخرینه رس کنید او چلنجگی تک فخرین بعد اکه امیجون خطی بره دارشی بعد اکه امیجون دیلدار خشک شما اکه فخرینجون خشما شه falan زنده باشه اکه فخرین زنده باشه بریم اکه شوچی او اکه معروف او اکه نور 1400 اکه عبداللطیف 3700 bakacağım hemen ana 3700 پلوس 1200 4900 4800 kartı durum. Akar magamacı 500 دیگه میریم دانشی. اوکی تمام. اکر امین اکر فخردین شیرپلنگ مو میریم دانشی. رقم 3 یاو مگه می رقم 3 دا رقم 4 11 5 22 رقم 6 31 یو رقم 7 21 رقم 1 31 رقم 2 او 20 آنا شو برا نکه برا به جنگیم 300 روبلی برا برا به جنگیم بگی دیگه شیرپلنگو دیگه میگیریم اکه برایش رقم 6 رقم 1 6 نشون دای 7 بریم اکه مگه 5 7 اکه مگه 5 7 اکه عبدالملیک 2 اکه عبدالملیک رقم 2 اکه نور 3 و 4 اکه نور رقم 3 و رقم 4 ویگش 1800 روبل او شواد او مگه تمام اکه مگه سوخان شواد چه اکه اونامیا با فیرود اونامیا چقدر اونامیا رنجون سعیدعلی با پیش حنیفه با پیش مطریبه با پیش اکه فخرینجا گپ تمام اکه فخرین خیال گید رقمانی داودام شونه اکه فخرینجا زنده باشه که فخرین زنده باشه اکه فخرین یا شاو خرسان داد کلم موزیک کلم اکه فخرین 2000 افکو با جای 1400 برام بریم ای هفت ما یک هفته شد هیچ نخوندم واه ختم یک هفته شده شما ملخه که نمی اکه مکمی سال دیگه شه بچه 500 دوری اکه عبدالملیک 4500 مکه جون اکه نور 1400 گرد اونه خیلی میکفونی شه پلنگو بریم دارشی اکه مکمی جون میکفونی شه بس دیگه پاتاک جون بریم دارشی دیدگیم شکل میگم من 3 روزی چخورگی نیستم ما پریکو میکنم فقط اکه میکفونی شه پلنگو رقم 7 20 1 20 2 20 پرید به پرید میگم o ایستادن دو ایستاده شده رقم 3 21 ایستا پرید 4 21 5 11 6 یکه معروف کلابر 10 21 شیرپلنگو باشتم صدربلی نه اینجا سعیدعلی فاروقی مبارک نصرالله دوره بریم بالای نصدا وایش رقم 2 رقم 1 رقم 3 رقم 4 سه نشون 4 میریم اکه عبداللطیف رقم 2 رو شیرپلنگو
اکه عدالتی رقم 2 بو کی خطا کم جنگ 7 وارا اکه مگم گفتم من مدرم اکه مگم رقم 7 درو واردم من شیپالانگو رقم 1 6 5 اکه معروف من مدرم من چی گفتم اکه معروف رقم 6 5 1 5 خلی مونسه شیپالانگو دواره 900 روبلا دواره 900 روبلا رقم 5 1 خلی مونسه شکلچی گفتم من 1 همه درم اکه شکلچی اروم شد رقم 1 5 اکی بده بچه 5 خلیمون 5 یک کس بگیره بیشه 5400 کنیم ریسک بدونم بزنیم کده میزنم بریم 5400 کنیم بیگیشه بریم اکو یا دیگر تو قدیق پا برین اکو یا دیگر تو قدیق اگونسی برین شیپالانگو یا اگونسی برین نخشیروی نه یا اگونسی برین هزوری یا یکیم هزوری برین 5 چیلی که داده ها نکی امراد من تخین شیپالانگو یا اگونسی برین 3 و 4 خطی یکیم هست تمام 3 و 4 رفت 3 و 4 رفت دیگه پس سن میروم بریم اکه معروف اکه مگمید برین شیپالانگو برین اکه عبدالملیک 5 خلیمون یگان کسی سه 5 بگیره چند خلی هست رقم 5 دواره 900 روبلا خلی هست رقم 5 دواره 900 روبلا خلی هست 5 بگیر 5 اکه امین جون 5 اکه امین جون بریم دارشی 5 اکه امین جون او 5400 دیگرش 5400 گپ تمام هویو جان کدوست 900 باشه نگی تمام نمیگیرم اگه بریم بسته همین رقم سه نشون باشه بچه‌ها یا با ما ببینم که پریپتا نشه که پامون استودا شیپالانگو رقم چند نشون داده شروع نه بریم اکادم یکم کدام رقم نشون بود رقم 3 هم اگر 3 باشه توبی بوده خیلی بود با هم 3 بود بردگی نبودم با همین خاطر اصلا کشفی اکرم مگمه میگو که پاسش کن اگر کارت 3 بود نبود اکرم مگمه میگه پاس یک 2 3 بریم مسئولیتونه پادونه شیپالانگو معدومی اکی سوکتو وزمینم دادا شیپالانگو وزمین سوکتو بریم اکرم عبداللطیف رقم 2 4500 3600 دیگه اونا ایزاد بگی دیگه میگیم اکرم مگمه رقم 7 چند سونی که دیگه جون هزار روی که دیگه خب او اوشنیم اکرم مگمه جون او اوشنیم رقم 7 او اوشنیم اکی معروف رقم 6 هزار روی که دیگه جون اکی معروف او بوده 100 دیگه اونا 100 دیگه اونا بریم اکی شکلچه پلش مونده تمام اکی شکلچی رکه تمام اکی شکلچی پلت نه اومده شیپالان اکی شکلچی پل ترکت میکنه اکی جون من پل اختج داده گپ تمام حجگو جان کدوست بریم دارشی 4500 بیشه شیپالانگو رقم خلیه اکش کجا ادمی راکت شیپالانجون 900 روی منی اوی او میگیم 2 4 رسمی اوکی 2 4 رسمی اوکی ای 2 4 رسمی اوکی 2 4 رسمی اوکی بیده تمام اکش کوچیک جوش دکجون اکش کوچیک جوشی شده او وی شو 1500 اکش داد نکنه میکفن شهر نه مو باشه مو می فهمن شیپالانگو گذاشت میبینم شکشون باز دریز بدوان میدونه شهر نه
میدونیم دریز ببند. یک سکوند ها اجداد میکنه تو چطور کانت های دریم میگم 30 سکوند بگیم دا آمد هزار روی کسی ساعت دیگر نمونه جون ساعت دیگر نمونه خواهیم بگم اکای شکورچی خطی کی رفتگی اکای ادانجون خوش اومده شیپرانجون اکای شکورچی خطی هم کس رفتگی یک اسمی کی خطی کی رفته باشه سه و هاف اسمی اوکی سه و هاف اسمی اوکی اکای شکورچی اوکی گفته میریم یک شاش نتگه یک شاش خراشو شاش خطی خراشو سه و هاف اسمی اوکی اکای معروف اسمی رفته یک خطی رقمی شاش رقمی یک اکای معروف هو میگی میکفونون اکای معروف کلمه هو میگی میکفون شیپران دسمی دسمی بده گاب نیست دسمی باشه دسمی اکای معروف جون دسمی یا اسمی می نویسین شیپرانگو رئیس که می نویسین اکای معروف دسمی یا اسمی دسمی گاب نیست دسمی باشه توغری رفتم رقمی 4 20 5 خله 6 11 پری 7 21 1 22 2 20 3 چای میلیون یک شکست 30 شبکه مونده کارتو 22 درجه داد بور رقمی بور رقمی 3 توریست شبکه داد میرم رقمی چون 3 و 2 اسمی رفتگی بودن 3 و 2 اسمی رفتگی بودن او مگه بریم اکش کوچی دست نبوده داشته 22 درجه نه من گفتم زده کی نه 3 و هاف اسمی رفتگی بودن 3 و هاف 3 و هاف و 3 و 2 رقمی 3 یعنی کو چورما 3 و هاف اسمی 3 و هاف اسمی رفت جان تمام اکای نور 3 و هاف کسی 3 و هاف کسی اسمی رفت یه رقم 3 زد و 4500 دیگه بود شاکا 4500 بود اون شوغل حد کارتا کاملا اکای نور همجا اکای نور رقم زد شه بچا رقم خیلی دیگه میرم دارم رقمی 4 بود 3 زد رقمی 4 میریم اکای شکورچی او میشیم اکای معروف او میشیم اکای نور 600 اونا 600 اونا 800 دوری اکای نور جواب میتین خاطر رقم 7 چانس میرفت بودی اکای نور جواب میتین خاطر رقم 7 چانس میرفت بودی بریم اکای عبداللطیف 3500 اونا اکای مگلایوش کوی چانس میگه اکای نور او جواب میتین شی پلان الو الکساندر اکای عبدالملک سلام علیکم همین کار دادن نامی خشم دام هم اکای خشم عبداللطیف فهمیده که تو قایم بگین ده همه هم دمونه فقط میگم گرد زکات مالی جون گرد شب گرد نیست بخشش گرد نیست خب
گاز اکامی جون اکای نور همجا اکای نور آخه bu زنگ شده آخه نموشه داریم اخماق نشد خیلی زنگ شده پروسا فهمی چایی سوکتور شد من bu temban اگه تایتا باید باز من اکامیته اکای 4-5 اسمی وقتی که میگه بود دو 4 اسمی اوکی دو 4 اوکی بوده اکای 3 و هفت سه و هفت اسمی اکای 3 و هفت اسمی تمام تمام 3 و هفت هفت اگه هم بریم تمام بریم اکای نور انا 806 جمعی 3500 مکمکه جون 4300 4100 دیگر بریم دارشی اکای نور سلام علیکم اکا جون اکا جون دایفی نیست اکا اکای نور جون رقم زد فهمیدی رقم دواره زد رقم سید خطی رقم هفت تمام گاب نیست خب خب اکای نور 802 جمعی 3500 مکنمش 4300 4100 دیگر نمونه اکای مگامید 1000 او اکای تو 800 دیگر نمونه همه تا بود بوری میشه فلانگو او میگیم گلا دا او تا کردن گفتا که بودن بگیم میریم رقم 4 20 رقم 5 22 رقم 6 11 رقم 7 22 رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 برو رقم 1 او شوا اکش کجا پفتاری شیطان اکش کجا پفتاری اکه همینجا دیلدار همینجا که همینجا دیلدار رو بریم اکش کوشی پفتاری شیروی نار بارا شد بارا پاس 6 پفتور 5 ها بارا کردی 5 ها بارا کشی پلانگو 5 ای یا اودان اوشا 5 ها بارا کجونو اکه عبدالمالی جون 5 ها بارا بریم انا که مدنی بارا اکه همینجایی بارا شه 5 ها 3 و 4 اکه نور اکه نور 3 و 4 اکه همینجا دیلدار همینجایی رقم یک دواره بتون اکا شکوچی یک گفتای اکه شکوچی رقم 1 صاحبش درو واره بخشیش بریم یکی بوش آپارتمانه اکه عبدالمالی رقم 2 اکه عبدالمالی رقم 2 رقم 6 صاحبش اکه معروف رقم 6 اکه عبدالمالک پول داری تویز رقم درد رو مالتا اکه معروجان پول دام اشتباچه رقم 6 اختای значит میرم رقم 6 5 شون دیگه میرم رقم 6 کس بزنه 1800 او شوا گپ تمام شه پلنگو از گپ فهم میکنیم او میگه میره شیرین او میگیم یه دیگه و سربالان باشه شه پلنگو نشته جور چه باشه اکه پنجو بخدو نشده همی رقم زافی خوری میشه دمی اکه یکم اکه همینجوره که میتونیم دمو اکه خیلی شو اگه بخدو پیش عبید چه همین عبید چون انا میتونم اکه خیلی دمی در رقم یا رقم تو تیا بالاتون بدرو هم بشم با ادون بو رقمتون بریم
میشود صبر نکرد تخمینجان صبر میکشه فلانجا میشود کجا اکای نور 4100 میمونه 3500 دیگر بریم دالش اکای اشکورچی رقم 1 انا 400 پاوش شده 100 روبل دیگر میمونه کجا بریم دالشی اکای عبدالملیک شیپرنگ 3200 دیگر میمونه در رقم صدقه اکای معروف ایزد بگی دیگه مگه 500 روی که شیپرنگ 400 انا 200 دیگر میمونه بریم دالشی همتون برد بوری میکفون شیپرنگو اوکی گوگل تمام شش یک میره شش یک جواب تو بکرا شش یک میره گفتای نی میکنه که باشه میره مگه رقم شش رقم شش 21 اکوجا تست ماساستان که بکفون شش پلانگو 4 یک میره 4 یک هفت سه اوکی 4 یک هم اوکی که نور هفت تا گلی میکشون رقم 7 20 رقم 1 خطی اوکی که رقم 1 خطی اکا جواب نداد رقم 1 22 رقم 2 12 رقم 3 20 نگفت اگر رقم 4 10 رقم 5 20 بور رقم 1 آش شواکه و رقم 2 اکا اشکورچی آش شاشه فلان آش بولسون آش شابانی آش شامه که فلان گا نرد اکا اشکورچی زد دوا اولی که دو کارتا والا بود نزد من دارچی دو کارتا والا بود نزد دو کارتا بگم والا بود نزد همین خلاقیت دست بگو جنگ وکیل دومالی جام جنگیم اکای اشکورچی 1800 میمونه اکای معروجون 100 دیگر میمونه اکای نور شیپرنگ 3300 دیگر میمونه اکای عبدالملیک شیپرنگ 3100 دیگر میمونه اکای مگمی شیپرنگ 600 دیگر میمونه بریم دانشیم جنگیم رقمی 2 رقمی 2 31 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 20 بور رقمی 2 من رقمی 3 ایزاد دیگه دیگه کاوله تا بیاره اونا شما مشکلونه خاطر دیگه بازیم دادریک دیگه مود بیا کارتا می جوشا زنده باشیم فلانگو زنده باشیم هر جا که سفر داره قربان سرت گرده بازی برای چه میشه اکای نور به حدوارات از آن دوشن او میگم به جنگم اکای عبدالملیک جون به جنگیم اکای نور برات از آن دوشن شیپلان برات از آن دوشن ایزاد به جنگم میگم اکای نور بریم اکای اشکورچی 1700 دیگر نمونه اکای معروف او اکای نور 3100 دیگر نمونه اکای عبدالملیک شیباشه 3500 600 دیگر 900 داشتی اکای مگمی 400 دیگر نمونه همه جنگیم اکای رقم خودشین ماذا بگی اکای اشکورچی هول به اوناش ادامه اوچا تابته ادامه 2 ساعتش هم اخر دوش همه اکای امین خطا که فهمی رقم 2 این رقم 23 ایو ایزاد بگی 4 11 5 20 6 20 همیت خوب نیست باید دیر باید رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 بور رقمی 3 اوش رقم شما بریم آنها لابرگادی یو لابرگادی یو
خالی از مزن اونو دختر بمزن اونو تکی میپزه دختر که میبرم 6 پاس اکه امین همه جایی اکه امین اکه معروجه اخشاشه پران اکه امین دیلدار همه جایی بریم اکه امین دیلدار همه جایی اکه نباشه من نباشه اختار کردیم نباشه اختار بریم اکه معروجه اخشاشه پران اکه شکوچه 1600 اکه معروجه اخش آمدی اکه نور 3500 دیگر دونم اکه جون اکه عبداللطیف 3600 دیگر اکه مگمید 200 دیگر بریم درسی اکه امین جون دیلدار نیست اکه جون اکه فخردین رقم 6 اکه جون شده هم بگیم راکت کلنگ شیپالان جون بریم درسی رقم 4 21 رقم 5 20 رقم 6 اکه فخردین جی بریم رقم 6 20 7 21 1 10 رقم 2 کنش نکردون 11 رقم 3 20 21 کنش نکردون علی جون چوبای نکردون از خورش بود داخل میشه پلنگ جون بریم درسی باراش نشه پلنگو اکه فخره 500 دیگهش میمونه بریم درسی اکه باراش نشه پلنگو ایو باراش رقمی 4 رقمی 7 اکه مگمه رقمی 5 بریم اکه عبدالمالی رقمی 2 بریم اکه نور رقمی 3 بریم اکه فخری رقمی 6 بریم اکه فخری یک کنت آورد 500 مونگای اکه مگمه رقمی 5 اکه عبدالمالی رقمی 2 اکه نور رقمی 3 اکه فخری رقمی 6 رقم 1 اکه شکوچی و 2 اکه شکوچی 1 2 3 4 5 6 7 اکه شکوچی ندروره دا اکه نور میتین اگر ندروره وای اکه شکوچی رقم 1 ای فخری پرنسس هری اوه بگه بگه اکه فخری به اویم گاوزه بشه اوخی اکه فخری ای بچه باست ای بچه اوه اکه به فرا اکه فخری نیمو ای اکه فخری اوشیق اکه فخری اوشیق میری درشی که پلنگو رقمی 4 و 7 برای کرده گذاشتم رقم 5 بریم اکه فخری جون نگفتی که عاشق آن لب دندان دمیری اکه عبدالمالی جون فهمی گفتا سه نشان 4 نشان در 5 میشه فلان تمام اکه فخری جون گفت تمام نه ندارم ادی خطیش دوستی کنی اکه فخری جون خطیش دوستی کنی نره اکه مگمه جون شیپالان 100 دیگه کجا رکتا میشه نه نره اکه عبدالمالیک 3200 دیگه نونا اکه نور 3200 دیگه نونا اکه فخردین رقمی 6 ایو 200 دیگه نونا اکه شکوچه رقمی او 1300 دیگه نونا میره درشی یا همون کانال های زمارکه جون مالکه کیه؟ چون تو کیا میگوی اکه اینو همون کانال ها شیپالان پروس ما پیش میبارم ماش سگه میگویم در اینجا او باید میکنم اشچه انا مازداش نیسته شیطنه دوتم بیزو گردور خواهیم به کپانی کدوم ازن او شاهیش که خطیش کنار رفتنیم داشته رفتیم رقم 5
22 رقم 6 11 رقم 7 12 رقم 1 10 رقم 2 20 رقم 3 21 رقم 4 20 بور رقم 5 شامگی رقم 6 او پرنسسا یگان چیزک تقام نباشه پرنسس همو با تو میفخریم پرنسس همو با تو میفخریم پرنسس یک دگونه خوشوتا تو نکردی تا آخر بوی اومد داشت هم دگونه بوی اومد چوا این پرنسس ها اونا شما یک دگونه تو نکردی مادر شما زیده باشه که اکا میجون جون تاگال اکا جون قبل افیر قفو کم اختا فایل کردم میونه نه رقم 6 خالی بود نه اون یک کمپش همی هو وراش بگذار دو کمپش بگیم اکا امیجون بوش داد خود بیا اکا دیر جواب میتا جواب اکا چه خالی کنیم اکا جون ما اکا امیجون جون میبره می اکا چه خالی کنیم شی فلان جون خیلی گاز اکا اکا امیجون جون نه برو خاله کی شاکت هدنو تمام اکا جون اکا امیجون تو بگو کی همین رقم خولش ها دما بگی ما باش نباشم بازی ها بردم بگی تمام اکا جون من این کارو میکنم بریم اکا شکورچی گپ تمام 1200 گرمون تمام اکا جون 1200 اکا معروف اکا فخردین جون یو سر دیگرمون اکا نور 3000 مون اکا عبدالملیک 3100 مون اکا مگمید او میگه 1600 دیگرمون اکا جون بریم دارش اوه رقم 6 11 فخر او 20 پرنسس فخردین بفرده رقم 1 10 خدا را چیکارش میکنی رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 شپلنگو گپ تمام بور رقم 3 آش شامگی و رقم 4 اون پرنسس خیلی خوجان برای چیکار میکنی میره درش او میگن شیرو اینا می جانگیم او زنده باشه شپلنگو بره درشی تا اونه دوستان رو گم نکنه دوستان مهربان رو گم نکنه در جهان به دوست بودن مشکل است مشکلات هم کنه دو کسان رو گم نکنه مویا در خوجان دیم اینه اکا عبدالمالی در خوجان در اکا عبدالمالی عبر دلینگه برو کن اکا ای بروش کن اکا شکورچی 1100 دیگر دونا اکا ای انا فخردین رقم 6 او میشیم اکا ای نور شیبچه رقم 13 اکا جون انا میمونه تا 3400 دیگر اکا عبدالملیک 3000 میمونه اکا ای مگمید 1600 1400 میمونه میریم درش اکای پرنس اکای فخردین جون زچم کندگی همین چیزا پرابلم زود در کره ما دو لینک بلوک مگه دو لینک بلوک دو لینک نیست رقم 4 20 بگو دو لینک چه بگو کلامم بالا میکنه بگو من پرنسس رقم 5 10 رقم 6 22 رقم 7 22 رقم 1 20 رقم 2 10 رقم 3 20 یک اکای فخردین ما پابرات خاطر با دختر نمیگرده این پابرات دیلینگ هم برداره تمام میره شیپارانگو برام میدونه گپ تمام شیپارانگو پرنسس گپ تمام وارث رقم 6 رقم 7 گپ تمام شیپارانگو برام میدونه گپ تمام اکا عبدالملیک دو برا تمام اکا عبدالملیک جون گپ تمام اکا عبدالملیک جون رقم 2 اکا نور جون گپ تمام رقم 3 و 4 اکا نور رقم 3 و رقم 4 گپ تمام اکا نور جون اکا شکوچی رقم اکا شکوچی جون گپ تمام اکا شکوچی رقم گپ تمام اکا مگمی جون گپ تمام رقم 5 میدون اکا مگمی
اکی روبوی قطع مرغ آشنا نمیکنن تو مرغ میخوریش بخدانا ای اکا جونو اکا مگمت پنج شیر پلنگو همین پرنسس دیدی همین قکی شما مرا دیگه نیست همین مرا دختریوم همین مرا دختریوم تناش تنیما نه پیش دورا نه کفا دورا همین دوسکه میمونیم پرنسس همین پس چشم میجا میکشیش تموم ایو هم میگی بریم گام نیست اکا شکل جو گام نیست اکا باقی عاشق می شیخته با دختر برابر داری من خما با دختر برابر دادم من ترا بخدم برابر کیسم من ترا بخدم برابر کیسم شیخه دختر نباشی ای نمیدونم همه دختر بچه بگی یک گرسو گرم با کشال پسنی شیر پرنگو رقمی انا شش نشون دو رقمی هفت بریم او مگه شروع نه او مگیم زنده باشین شیر پرنگو زنده باشین بریم اکه عبدالملیک رقمی دو هزار و هفتصد گرد اونا اکه نور رقمی 34 2800 گرد اونا اکه اشکالچی انا 800 گرد اونا اکه مگمه جون رقمی 5 هزار انا 100 گرد اونا من درچی پولی دتو هوی دادگیم همین ترم میبین پری پوچان تر میشه نمیدونم برای چی باشه میرین درسی اوکی میکن پایین شیر پلنگو یک دو 500 اوکی بوده اوکی باشه میبین رقمی 7 رقمی 7 12 رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 ای نرد بینم اکای مگمد اوخی ای چکاری کدگی به ترینکش کده بچه 6 21 بور رقم 5 ای میون شکنیش دیروز شیر پلنگو میون 22 شکستیم اکاجون سلام علیکم صدق اکاجون سلام تو سوسی جمعنات اکاجون بخشش براشتنتون کم تا کردم اکاجون ما اکا او رجیستراسیا گفتم اکاجون انا گفت که تو بگاه جواب میتون انا شما نمره اکای عبدالوهاب خطی اکای محمد پارتون اکاجون من میگیرم چی نشه او اکو خط میبرم میکنم ان شاء الله توغری رجیستراسیا میکنم گفتم شو گفت میبینیم بگاه جواب شما میتون اکاجون هم برای او هم برای اکای محمد اکای عبدالوهاب گفتم برای دادم رجیستراسیا کردن اکورا گفتگیم ان شاء الله میشه اکاجون نمره اکای عبدالوهاب خطی اکای محمد میتون اکاجون او شوا اتوبوسون پیش میارم تا حافظ اتوبوسون پیش میارم تا اکای فخری من هر روز زورا میکنم میگم بیا بلیط میگی برام من گفتم دافش آخه این همین اخ میبینم خماد اوینا میبینم تمام رنگی نره اوخی تمام اکای مگه جون بنای سکتا بکشه بچا بریم درسی ای زنده باشه شیر پلنگو ایو بریم اکای شکرچی 700 دیگه اکای فخردین اکای فخردین پافتور اکای فخردین پافتوری اکای نور شیرپران 2600 دیگه اکای عبدالملیک 2700 اکای 2600 دیگه اکای مگمه 1100 1800 دیگه 1100 جمعی 1800 برابر 2900 انا 700 میمونه 2000 تا رو میکنیم یعنی داشت اکا جان اکا که من پر اکا پارتمون موزیدا میبره او میگه خیلی پرینسس الان میگم ترم خاص پاجا خوب گفت میشه پلنگا رقم 6 رقم 6 20 رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 رقم 4 20 رقم 5
21. Benim další. Ana. 10,000 گفتم. Hakan Fakhrinjon. Ana. Sakhan ile отправить. Sakhan ile отправить. Hakan roid kal Makajon. Verin. Hakan şkorçi. Yazayım boş. Güzel. Burada rakami. Kuş moda okul parti دیگه yapılmış şedim. Bistiyak. Verin. İrame girin, bistame girin, İrame girin. Bu vara şey falango. Bu vara da pas. Gabniz. Bu vara şey ana kake falanco o şey falanco o şedim. Verin. Vara şey falango. Rakami 5 rakami 2. Akay nu rakami 3 rakami 4. Verin. Akay nu rakami 3 rakami 4. Akay da tıkı davarayı. Akam yakın arkadaş koçu ve telegramma boşuna bir arkadaş koçu rakam yak. Atec karta dobro pajalo brat. Rakami 7 şaş. 7 vara. 7 vara. Rakami 7. Akay atec karta rakami şaş abatumut. Akay nur rakami şaş. Akay nur rakami şaş. Benim dağışı. Asemelim ne gani. Atec kart hama karta girtan. Gel takam agamejon. Atec kart hama karta zayn girtan şey bacha. Hama karta girtan. Oli sabır mekan şarsa pardon. Akay Fakhrinjon pul gomar. Beni dağışı. Au ne şey falango. زنده و سربلند باشین زنده و سربلند باشین بره دارشی اکم اگه اینجا پول گذاشت سه برو کمتر سه برو بود نگم آدمادشون گاب نیست همین گذاشت باشه بچه ها گلاونیش همه شی پالان رقمی دو نشون دو رقمی سه میل مگنی میریم اکای نور سه رقم دوباره گید 1600 باشه 1700 دیگه دونه میریم اکای شکورچی 400 دیگه دونه اکای مگامید 700 و 400 دیگه دونه او میگه میریم میکروفون یک دو 500 اوکی اکادون جواب میده میکروفون شه پالانگو جواب میده میکروفون اوکی دمه رقمی 3 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 6 10 7 21 1 20 2 11 bu رقم 5 o şabu نرد بینیم اکا 3 و 15 برای زیستای سه و 7 بره دارشی که نور چی نیست هیچ نفهمی کنم که بره دارشی او اکای نور افیره پیش اکای نور بریم رقم 6 اکای نور افیره پیش میکنیشه بچه
1000 акта. Сухан акта ка. بریم. اکه شکرچی رقم 1. اکه 300 دیگه اونا. اکه معروف. اکه فخری 600 دیگه اونا. اکه نور 1500 دیگه اونا. اکه عبدالملیک 10500 دیگه. اکه مگمی 2200 میشه جون دانا 2000 میمونا. 1000 تاریخ 1000 دیگه میمونا که. او می جنگیم. اکه نور همین اوضاع من فهمیدم اکه نور. اکه نور جان شیپان اوضاع من فهمیدم شدینا. او کافون. وارا بود چه اکه وارا بود چه شیپان جون. باید داده بو 3 و 4 برای وارا بود شد. اکه 1000 دیگه تاریخ 1000 من اکه 15 اکه 6. اکه 6. 11. اکه 7. 21. اکه 1. 20. اکه 2. 32. 33. او اکه 3. 20. اکه 4. 31. اکه 5. 20. بور اکه 2 اوش شامگم 31 میون چیکار میرم اکه 3. لابرگادی یو میگم میری شیپان دارشی. اکه مگامت پول دیگه شیپان پول دیگه اکه دارشی. هم اکثر شون شیپان گو هم اکثر شون دین. زنده و سربالان باشه شیرین نار زنده و سربالان باشه. و جنگیم باشه جابر داشته تمام. و جنگیم شیرین نار و جنگیم. گپ تمام رقم 2000 رقم 3 میریم. اکه عبدالملیک او شیپان او انا اون شای نه اینجا صندلی با پیش. لابرگادی بریم. اکه شکرچی 200 دیگه اونا. اکه فخردین انا 400 دیگه اونا که جون. اکه نور 1300. اکه عبدالملیک 2900 اونا که جون. اکه مگمی 1000 که جون میمونه تا انا تویش 800 دیگه. رقم 3 20. رقم 4 22. رقم 5 او 11 6 او 3 دما. رقم 7 21 انا هم خلیوش رقم 1 10. رقم 2 20. شیپالانگو بور رقم 6 او شواکه میگه میرم رقم 7. اخداش کنی رقم 7 میریم. میگه یک هفته نه 3 روز که 3 روز. میگه کی من 3 روز میگه داش یک خوشو شو خورگی نبود میگه او شی زنده باشه که فردا آش شوا. میگه داش یک خوش میگه دونی بریج خورگی نبود میگه همین دونی بریج یک خور. بعد میگه 4 روز خام میگه 4 روز بعد خورونو میشه. بریج شماری میگه خورو بریج شماری خودی خر میگه همین خیلی هفته میگه هیچ نه خرابش نمیگه. اگر ممکن وست پارسا باشه 1 کیلو وست پارسا همون پارسا نیست میریم. اکه شکرچی 100 روبل استالس. اکه فخردین 400 اکه جون ما انا 300 دیگه. اکه نور 1300 اکه جون کارت گیزم جا. اکه فخری کارت زدم. اکه فخری جون انا 900 دیگه دونه بخشیش 900 دیگه. اکه نور جون 1300 1100 دیگه. اکه عبدالملیک 10800 دیگه. اکه انا مگمی 600 دیگه. بریم دارش رقمی 7. یو 21 یو 22. رقم 2 او خوک خنک دا. رقم 3 او 21. رقم 4 او 20. رقم 5 21. رقم 6 11. شیخ سلام علیکم شما.
این می اکه اکرام های اکه شیخ علیه سلام خوشون اکه جون رقم یازده رقم دو میریم اکه اکرام همین شیخ دیدی میرم رقم سه او میگه شیخ فلانگو گپ تمام شروع نه گپ تمام حجبو جان کرد بچه‌ها سیاز دبروی بچه‌ها سیاز دبروی ما از کارتا کشیدو تا بچه‌ها سیاز دبروی او میگه اکه اکرام خود دیدی که مردگوری میره شروع ندارشی زنده باشی شیخ فلانگو زنده باشین میره دارشی از دیگه که سر میکنی شیخ فلانگو از دیگه که سر میکنی حجبو جان کرد میگه میریم بچه‌ها کارتا کشیدو کارتا کشیدو حجبو جان کرد اکه اشکوچی 600 906 اکه معروجون 800 دیگه اونا اکه نور شیخ فلان 900 دیگه اونا اکه عبدالمالی شباشه 10700 دیگه اونا اکه مگامی شیخ فلان 300 400 دیگه اونا نه دارسی bu çu akay nur ayçi sabah bakacağım yaptı rakam 2 22 rakam 3 20 rakam 3 20 rakam 5 11 rakam 6 10 rakam 7 20 rakam 1 30 ve o şavaşey falan benim ay rakam 2 bu akay nurjon çu sarı daha kadar rakam sakha sakhay sarı şama kadar çu sarı daha gidi sar ne darşi گفتی گودار شده میگفتن سر میگفتن که سرت دار نکنه سری بابا دار کنه میگفتن اکای نوجان چه ساعت دار گیسه شی پنجم من دارشی او جهاز اکای شانجو داخل خوری نشه شی پنجم صبر میکنه میشه صبر میکنه همش شاکجو اولیا اکای امین داوش شده اکای فقط رقم دادن دکتر اکای دو دادن رقم دادن دکتر رقم از رقم دو میری میشه پلنگو رقم خولی میشه زیاد میکنه صبر میکنه اکش کوچی انا کارتا از اخرین بو حضوری سال دیگه اونا میری اکای معروف اکای فخری 700 دیگه اونا اکای نور شه پلان 700 دیگه اونا اکای عبدالمالک رقم 2 شه باشه 2700 2600 دیگه اونا اکای مگامی 200 دیگه اونا میری داشی tamam خجون قبل رقم 2 11 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 رقم 6 21 اما گذارم مینوس قبل رقم 7 12 رقم 1 11 şey پلنگو قبل تمام 21 شش و 21 داشت پلنگو شوا قبل شش خوبیا şey پلنگ اکی نورجان چه گفتی سرم داخل اکی نور şey پلنگ اکادون işaret با odamı از یک میکنه اوش بردم اکی فقط اوش بردم اکی نور خاله میگه بخدا odamı از یک میکنه şey پلنگ باشه که اوش بگم پرابلم داره چی داره اکادون نه داشتی رقم 16 رقم 7 بریم چون زنده باش اکی سری سگا دار کنه اکی شکوچی 1000 دیگه دونا اکی معروف شیپالان انا اکی فخری 600 دیگه دونا اکی نور شیپالان 500 دیگه دونا اکی عبدالمالیک بو اکی فخری خطا اکی فخری جون نه نیست رقم خیلی دیگه اکی فخری جون 1200 دیگه دونا بریم اکی عبدالمالیک 2500 دیگه دونا اکی مگم جون او میشیم می داشتیم رقمی 7 20 kasar asım kan memuna borayan hami biz hay cana kan nurcan beki bu beki rakam 2 21 rakam 3 11 rakam 4 20 rakam 5 21 rakam 6 20 21 bu bana dure kasar mexiza
بشه پالانگو 300 روبلی برا. او میگیم شروع نه براش رقمی انا دو رقمی 5 ببین شما اصلا بریم باز بو نرسیم نریم او شروع پالانگو اکای نور 3 و 4 گاف نیست ایو میگیم بریم اکای نور رقمی 3 و رقمی 4 اکای فرقی 6 اکای فرقی نمبر 6 رقمی 1 رقم اکای شکورچی رقمی 1 اکای مگمی رقمی 7 اکای مگمی رقمی 7 اکای شوینجا شیپالانجا همه رقماش دور و شیپالان بخشین زور اکجوری ما همه رقماش دور و بره دارشی زنده باشی شروع نه زنده باشین گپ تمام از گپ سمیتیم ولی اکای فخری پگه پلاکتوی ناموشه همه اکای فخرین اون دیگه با پلاکتوی ناموز میکنیم گپ چپ باپشه دیگه خیلی بدای اکای نور پگه میدرو پگه نه پگه وقتی پاس ابل سمیتیم با ساعت 7 8 تا گذاشت آمدید گذاشت اکای شهر بو گذاشت اکای شهر گذاشت اکای شهر ولی پگه کو دیگه با دیگه چیزا باز میکنی دور کو باخدو یک اندای بعد اکات فاصون گفت یک فاصون نمون من اصلا نه میگم میشه بریم میمونیمش پگه بعد ابل بعد ساعت 7 سالش که کو نماز جمعه انا نمرن زنده باشیم توغوش میکنیم با اکای شهر با چیزی که نه اونا بود که بوده فقط کو برای 1000 10000 3000 10000 دوریم اکای انا 3 و 4 اکای حسودی اکای نور رو خیال حسودی اکای نور شیپالان 500 روبلی شو میریم دارشی اکای فخردین 1200 دوری انا 800 دیگر اتو 900 دیگر میریم دارش 1200 دوری تویست اکای رقمی 1 شکورچی 1000 دوری 700 دیگر اکای مگمی رقمی 7 انا 500 پاف سکجون او بودین 200 دیگر نمونه کنیم میریم دارشی اکای نوره خدا اکای فخر خدا تا تو بکن فوشه پالانگو آیدمی گپ چپی تقسیم کنی بشیم کی خطی کی پاب میره کی خطی کی پاب میره شروع نه میکن فوشه پالانگو رقمی 3 رقمی 3 خوله از مزه نگاه دخترت با مزه 20 4 20 5 20 6 22 7 10 1 12 2 خوک خمک میشه پالانگو بو رقمی 6 او شوا رقمی 7 بریم ای نه تومینو شید پالانگو او بگیم رقمی 6 او شوا میگه رقمی 6 کیای رقمی 6 اکو اکای فخری نه بریم دارشی دارم 500 مگامل بتیم اکای مگامل همه هیچ شک خوب نشد که بچه اینا 6 پاس اکای 6 پاس یک موشاوی کور تا باز کن دینا دیونا ممکنه بخطن پاسو تو پاس میگی مردم میرسه که ایرمدگی بریم اکای عبدالعزیز دروغ میگه و دیگه آدم پاس میسه سای سوی بازیدن نیست ای بس که بچه شاید نکه کی اکای نور پاس اکای نور بریم اکای فخردین رقمی 6 اکای ما که بوشی 900 1300 10 1100 1900 دیگر 10200 میشن اگر 700 داریم حالا بسکید با کانفرنس صحبت نشه که 900 جمعی 1300 2200 2000 او میمونه بریم داشت اکای نور تمام
اکای نور رقم 3 و رقم 4 او 200 پارتی میریم دارچی اکای عبدالمانی رقم 2 اکای عبدالمانی 2500 و شکلی من 2400 دیگر میریم دارچی اکای مگمی رقم 5 رقم 7 اکای مگمی 5 7 شیپاران 200 500 یا خدمت میشم 700 من 500 رو دیگر میریم دارچی سه چو زنی اون اکای شهر جون یا اوشیات اکای شهر شیپاران جون o sabır mekanı o da periş mekanı şey ona hamiye odan abizat odan ki amjon dillor zavar peş hakem farklı budu haf bara beyin haft da yak yozda d yozda meş hakem şahı sabır mekanı rakam 20 rakam 4 20 rakam 5 20 yak rakam 6 20 yak ana ha 20 yak 20 yak ana ki bara ve dolo şey palango یه بچه هم خش گوچه نتاکن خش گوچی آنها گپ تموم جون اکا جون ای بلا دایم جنامون تمام 2000 سال ای بختو منم حیروش میگم گفتی نه ای برام ندارم بریم اکایش کوچه رقمی ها فنا کارش افسانش 80 میری برا درو dobro پاجالوات گابرز وارا شش پلنگو رقم 5 رقم 6 او سه و چو پاسا کنشته بچو اکای مگمی رقمی 7 مگمی رقمی 7 اکای عبدالمانی رقمی 2 اکای عبدالمانی رقمی 2 رقم اکای شکرچی رقمی 1 اکای نور پاس اکا جون اکای نور پاس بشید اکای شایخ میتون شا اگر پاس بشید اکای شایخ میتون سه بار میبریمش گابرز خولای ازم اونو دست اکای نور جون همجه ای دکتر تکیمه پران نو تکیمه پزا او میگن شی پلنگو و اکای نور بافکی نمیدو اگر بدون پیش هم اکای میری اکای شیخ جون خوب 20 اکای 600 دیگه ادومش میشه شی بچا 600 رو اکای میتونی بله میپرم پیش بران همین نشون داره رقم 6 میره شی نه همین نشون داره رقم 6 میره یو اکای شیخ رقمی ای بلین اکای شیخ رقمی سه و رقمی 4 من سه تا کشیدم بخدا فکر دارم کشیدیم شما کشیدیم انا ها problem امروز حل شد اکای مگمی رقمی ها 200 دیگه دوم گپ تموم اکای عبدالمالی 2100 دیگه دوم گپ تموم اکای شکرچی رقم 1 گپ تموم 300 دیگه دوم اکای اکرام پول دومان من اصلا تقصیر کردم شی پلنگو کفانوش پیریف 10-15 متر پیریف عدیمی شونخونی عدیمی شونخ عدیم پیش اصرخونی تویست شاید کفون اکای مگمه جان بکفانم شی پلنگو تو بکفانم با بکفانم اکای مگمه بکفانم من یا با این سوش ها بگو کشو تمام میریم گرد نیست
رقم 6 6 کردیم. ابرانه رقم 7 اکای مگامید رقم 7 22 رقم 1 رقم 1 12 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 رقم 6 11 بو رقمی 7 او شوا میرم رقم 1 اکای مگامید خرسک بزنید همه خرسک بزنه لب دریا بروی دیگه میریم اکای شی پالانگو میریم اکای شکل پارتو چه نه انا احمد شما زنده باش اکای مگامید بخدا بخشش فراموش کردم 3 بار کشم وای میکنم کجونو پیری و کجونو 10 میلیون 15 تا تورات سلام تورات دارم 15 تا پیری و کجونو میام بوزا داوام تشه پالانگو میرم اصلا میخونم میام اکای انا شیخ اکای انا مگامید اکای فخری همیو اکای عبدالمالیک یا برده واتساپ نیست که اکای عبدالمالیک میرین اکای فخردین 2000 میمونا اکای نور نیست اکای عبدالمالیک 2000 میمونا اکای مگامید انا 1800 میمونا کجون اکای انا رقم اشکوچی میمونه 200 روبل دیگه ببین دالشی ای مرا پاس کن بعد برام اکای مگامید پولی پاس کنون شا اکای مگامید پولی پاس کنون اکای مگامید پولی پاس کنون شا او اکای مگامید جون 2200 نه انا 200 دوش اکجون 200 دوشتی انا داورا درم اکجون 1800 زد اکجون خطی 2000 میشه اکجون وارا 2000 یا 1800 اکجون 2000 نیست که بچا بریم 2000 اگر اکای مگامید 2000 میریم اکای فخردین رقم 5 بتمود اکای فخردین رقم 5 بتمود اول اکای شوجو بچو شتا بشه بالا اکای فخردین اینجا اکای فخردین اکای عبدالمالیک رقم 7 بتمود اکای عبدالمالیک گام اکای مگامید بچو تو فروش اکای عبدالمالیک رقم 7 بتمود من 7 تموم اکای عبدالمالیک رقم 2 7 اکتای 1900 میمونه بریم اکای فخردین رقم 5 میتموش رقم 5 میتموش 1900 میمونه بریم داشی 3 و 4 در اکای اکرام نیستیم اکای اکرام رقم 3 و 4 بریم داشی اکای عبدالمالیک جون 15 پاس میما کجون بوزیا دوام است مکدون خدا نگهبان تو اکای اکرام جون میون بوزیا دوام استیم رو مالا کد ماجی بریم اسرا بخونیم میون با حضور بوزیا دوام است او مگه شی پلنگو اکای شهرجان خدا نگهبان تو میون بوزیا دوام است یا کنه سکو تو آخر بوزی میکنه 3 و 4 3 و 4 آتیش خدا نگهبان تو
هی سانزا او شوی پلنگو گپ تمام همه کسا خوش آمدین یا که فرق نامده وارد شد وارد مزدون که زنزم اکی دوام اکی فخدین اکی فخدین جا که فخدین یه بران نوشان دخیان خوب بیاد اکیش کرچم جایی اکی فخدین اکی جان به دورین به جنگه بجا پرسی وارد چی وارد آنو تمام شد رقم 5 داگه تا بعد رقم وزمه اکی جان انا کمریم اکی عبدالملیک اکیش کوچک شما دی نواشی که تقریبا خوب بیاد وقت کو انا ها اکیش کوچیدم جای اکی فخر زن زدیم اکی عبدالملیک زن تلفن درمون کش انا ها bu kim onun اکی عبدالملیک اکی اکرامون اکیش کوچم جای اکی اکرام من از من نمره تو نمیدونم اکی اکرام نمره تو نمیدونم چه زدم ای اکی من شما داشته پلنگو اکی اکرام که جوشی اکی اکی اکرام که جوشی اکی اکرام ها این هاش بلوگ را یفتیم بلوگ را یفتیم بلاگر سلام علیکم اکی اکرام اکی جون مسعود اکی جون اکی جون وای اتفاق سرد مخ اکی جون بدون میچنگیم خوب خوب داد بریم دارچی اکی عبدالملیک آمد اکی عبدالملیک کفونوش اکی عبدالملیک آمد اکی عبدالملیک میره شروع نه اکی عبدالملیک اکی عبدالملیک جون که جوشی شیپالان بدون میچنگیم اکی فقدی هم تمیز شیپالان اکو دوران خمو هم خولی ایدا ندوران گاه اکی فخری رقم 65 اختر که جون 1900 دوری اکی عبدالملیک 7900 شکوچی رقم انا شکوچی رقم یک اکی عبدالملیک جوش اکی عبدالملیک یا بوی گزن کشیدو دیگه زن شد خواهر میکنه شی پلنگو که جوش شروع نال اکی عبدالملیک جوش اکی عبدالملیک او
میره مکجونو او شی پلانگو او شیروی نار میره مکجونو کجوشه شرکت بخیر کجوشه مردیمو میره مکجونو او به نشریات سیرکه پارتی کدوم میز رقمش رو پاس میکنیم چون نه که دوباره رقمش پاس که بازی میکنه میره بازی میکنه شی پلنگ اگه فخر نمیجایی یا خود میره نباشه ما پاس میکنیم اگه فخر نمیجایی شی پلنگ میریم اگه فخر نمیجایی که فخرین نه شما سیرکه پارتی بازی بردن که فراد نداره شد گام نیست میریم رقم 3 11 رقم 2 رقم 11 رقم 2 10 رقم 3 11 رقم 4 بسیار اکه فخرین در رقم 2 رقم 5 مقطع اکه فخرین رقم 5 20 رقم 6 10 7 12 چیش نکی 20 زاد چه بالا کرد 12 هم بگیریم 10 هم بگیریم 11 هم بگیریم 10 هم بگیریم 11 هم بگیریم بسیار bu رقم شما شامل و رقم 5 او مگه شده نه هم اقساق شون اکه عبدالملیک همینجا اکه عبدالملیک شکولچی همینجا اکه شکولچی چیکار شد رقم در اکه رقم در اکه رقم 4 میره دارشی یعنی دوم توزیع میرسیم بازی بکنیم او میگیم هم اقساق شون اکه عبدالملیک جوش اکه عبدالملیک او میگیم شده نه هم اقساق شما دیم میریم به جنگ شی پلنگو گاب نیست میره رقم 14 رقم 5 میره او میگه شده نه زینده باشه شی پلنگو می دروی می جنگ شی پلنگو اکه فقری در رقم 265 1700 دیگر نمونا اکه اکرام 400 دیگر نمونا اکه عبدالملیک 1900 دیگر نمونا اکه اکران شیخ 100 روبل دیگر اکه شکلچی 100 دیگر نمونا هیچ کلمه وقتی بریم بوزه بگو نباشه کارتات را پاس شی پلنگو ما بگیم ادامه تحصیل پاس سیلکا پادل سامی خیلی نمیشه شی پلنگو شما نیست ما بوزیشون چه میبرن کانال داشت کنه مردم بدون که چه فیک میکا او مگه شروع نه او مگه او مگه شی پلنگو واکو همینجا کجونو او شی پلنگو کجوشه شروع نه
یکی شیخ هیچ کلمه بودن ابوری تا شی پلنگو رقمو خولیای بریم خیلی 400 دو کارتا da bozuyor. Akay Abdülmalik, Joshak Abdülmalik, Akay Şkorçamcay, o düzce varan vara ve hiç kayda çıkı bozuyor bak falan bu. Oh olmadı. Akay Abdülmalik olmadan vereyim. Akay Şeyh, amca Akay Şeyh. Ne var akşam çoğu ya kod Akay Abdülmalik burdum. 1900 داشتی. انا یا خود حوال نداره 1700 میشه بچا. Akay فخری amcayı. رقمش 65 اخته 1900 تنش کارتا داد 1700 مونگی کارتون da bozuyor. Akay ikram 34 اخته کارتا زال 400 گونه میرم رقم 5. او مگه شی پلنگو رقم 5 22 رقم 6 11 Akay Abdülmalik دکجو بودی رقم 7 20 رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 شیپالانگو بور رقم 5 اوشا میگه او میگه من شروع نار گلا داو تا کنه کفون سیلو زبا سا کنه من هر جو کی سفر دوری قربان سرت گردم قربان سرت گردم بری زنده و صاحب اکا بود ماجون دکجو بزنن تلفن نبارو چکه ما کنوکه صرف نکن در اونجا خدی بری دارشی اما اکثر شو شیرا اکاش کورچی همینجا اکاش کورچی اکاش کورچی همینجا 15 رقم 6 میشه پلنگو 15 رقم 6 میریم بریم دارشی اکای فخری حضور 700 کارتا زد 200 رقم 5 اختار اکای اکرام 200 دیگه دونا اکای عبداللطیف شیپالان حضور 700 1500 دیگه دونا اکای انشکورچی آد نمونا بریم دارشی او میگه شیپالانگو گپ تمام رقم 6 10 قوانین ترک خریدم چرزل دلیل ترک قطیر دلیل ترک رقم 7 10 اکا گراجین است که رقم 1 20 رقم 2 21 رقم 3 22 رقم 4 11 رقم 5 22 انا که وراش شیپالانگو وراش جای ورا اکوی ورا دروم اکه عبدالمالی جون وراش ورا نمیده برستم تا میریم او شیپالانگو گاب تان دو بور دو و هاف پاس دو و هاف میریم اکو وراش شیپالانگو ورا میریم یوز رخت سوی بود اکایش کورچی پولی پاس کردن کجای ما شما یا کجای ما بریم شیپالانگو وراش چه رقمی انا دو رقمی یک رقمی انا 5 راجانس الفی او خاک کار برو خود دیگه که عبدالمalik جون اکی عبدالمalik گوز هیچ کاری سای یا رقم تبدون باسن کجون باین سه کس میکشم شیپالانگو رقم دو تبدون باسای اولی بچو نه و در شیپالانگو دوباره بدورم میره شیپالانگو وراش اگر شیروی نه وراش 300 روبلی او اوکی تمام رقم دو تمام دورم کجون رقم 3 نشون ده رقم 5 میگنی تو بچو ذکر نشد از میشه دستی کشفکش بکنیم بعد پیری همین خیلی کجون اولی هم هاوس تیت پورا شدم گیم تو اینجا میام بکی بریم دالشی او میگن شیروی نه او میگیم 3 نشون دو 5 2 3 5 2 3 5 2 3 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 او میگم رقمی 5 رقم 5 20 رقم 2 11 رقم 3 20 bu همه اکا دوباره خیلی پردی 3 و 5 مون اکا دوباره هیچ کاری به بین هر چون بکشم بین 3 و 5 بکشم اکا جانی ما اما اکا دوباره خطا از دو دوست دارم دیگه یعنی کارت دروازه آره بودم اکا دوباره فهمیدم 23 و 5 برای اکا دوباره جون
3 و 5 و رقم بدون رقم تا ها که باشن یعنی 80 دیگه بود 4 باید رقم یه تمام خرید داری 4 تا من دارشی کل می ساکه باید همین برا انا 5 شون دو عدد بکشم یعنی 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 بعد همه اکا عبدالمالی 1500 داشته بعد 300 داده 1200 دیگه با 400 دیگه 800 دیگه اونا بعد یا پدلیس هم کارتون با بوزا سر میکنیم ادامه کلیه سن کارتشو پاس میکنیم میرا رقم 2 31 رقم 3 22 رقم 5 10 بور رقم 10 کلی اوش چوا 1300 روبل برید 1100 روبل 800 جمعی 1100 روبل برید درش او مگه شیر پالانگو انا ها 1100 کلی باز میجون اوش شیر پالانگو اوش چوا برید درشی اکر با حدیث هوا مالک شیر پالانگو رقم 1 خولی شیرو نه رقم 1 دبوزی پراسه خولی برید جنگیم رقم 1 دبوزی پراسه خولی اکر قربان قرغانی رقم 1 اخیر رقم بکنیم اکر قربان قرغانی رقم بکنیم شیرینار برید درش رقم 3 گولی اکر قربان قرغانی فهمیدم برا بود شیر پالانگو تمام اکر از بجا 7 تا اخته شیر پالان اکر فخری ده 1100 دیگه اونا اکر اکرام شیر پالان او مشی اکر عبدالمالی 800 1900 با هم 1700 دیگه اونا که جون انا اکرش کوچی بروماد مریم اکر قربان قرغانی رقم کم بگیر اکر جون بنویسیم بود اکر قربان قرغانی رقم کم بگیر اکر اکر قربان رقم 1 اکر 350 دیگه اونا اومد اکر پلوت مریم که خون شیر پالانگو پاس تمام 350 اکر 200 دیگه اونا رقم 2 رقم 3 میره او مگه رقم 3 22 انا ها رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 رقم 2 10 شیر پالانگو گپ تمام حجو جنگ کرد رقم 3 زاد میرم رقم 4 همون میگه شیر پالانگو دار شیر شیر نه دار شیر تو چیکار خبر میشه وا گلی کتاگی کوتاونی دو سورو گمتون او میگه ها وقت شون شیر نه ها وقت شون دین میسم جنگ شیر پالانگو میسم جنگیم گلی کتاگی کوتاونی دو سورو گمتون رقم 3 رقم 4 میریم ها وقت شون شیر نه جابرگادی شیر پالانگو جابرگادی یو لامبورگادی یو دیگه میریم اکای فخری 1900 1700 دیگه اونا اکای اکرام 400 دیگه اونا اکای لطیف 1500 دیگه اونا اکای قربان 100 روبل دیگه اونا میریم برای حساب باشه زنده باش اکرام میریم رقم 4 او ترینکاش کار رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 رقم 1 12 رقم 2 20 رقم 3 22 برو رقم 4 شوا میرین در شیرین رقم 5 او بگو شیر پالانگو برای حساب بخش او بگو برای حساب جوشم میرین هم اکثر شو شیر پالانگو گلادا و تا کده کفون ها سر کده میگه میرین در شیرین میرین در بولش میرین گاوزدان bu همین قربون باز بشه کارتون کذا bu همین کدام رقم ما اکن شاید رقم خیلی رقم 3 و 4 شیر پالانگو
3 و 4 باز 4 دا اکرام التماس برسیم موزه بریم چی 10000 تمام البته به کومو بچه بچه به کومو بچه 10000 تمام های اکه شرجو میشه پلنگو اکه فخری 1700 دیگه نونا اکه اکرام 400 800 دیگه نونا اکه عبداللطیف شیبچه اکه عبدالملیک 1300 دیگه نونا اکه قربان 100 داشی آمش شیرنا میرم رقمی 5 رقم 5 20 رقم 6 22 او انا رقم 7 11 رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 11 رقم 4 20 بردی رقم 6 او شوا میریم رقم 7 اکه قربان قرغانی پفتاری اکه قربان اوشه اکه فخری جان بیایم بخلا بوزه ببینیم بچه یک سکوچ رای و دموش سویگو کارپانی سره خیلی بخواد پفتور اکه قربان جان اکه نمیتونیم اکه شیخ همیجا اکه شیخ درش اون مگه شیخ پلانگو اون مگه محمد موزی تمام اکه فخری جان میرسه شیخ پلانگو میرسه میرین درشی شهزه اکه میحاف میرسه اینا چشید یه چکه بوده هفته 105 من باید اکه فخری 1500 مونگی بود کارت هزار بشه اکه ما 1900 دیگه اکه اکرام 3 و 4 افتای خجوم انا شفتوی 600 دیگه اونا اکه عبداللطیف 1300 مونگی 1100 دیگه اونا اکه قربان 200 پارتی 100 روبل دیگه اونا شیپالان بریم همتون بود دوری شروع نارید میرسیم شیپالانگو بوزه میبریم بچه اکه همینجا به لبوی رقم خودش اوچات اختار شیپالانجون التماس دار اکه جونی ما میریم دارشی رقم 600 تو در رقم 7 بریم رقم 7 20 15 70 600 بریم بریم رقم 1 23 رقم 2 11 رقم 3 11 رقم 4 او 21 رقم 5 10 رقم 6 او شواکا او میگه شیپالان میلیون 23 شکسته انا یک قطعه قربان میلیون شکلی میشه دیگه کانال میونشکن اونجا از این کسی جا دارم میگه کانال میونشکن اوشه میریم زنده باشه کانال میونشکنی زنده باشه بریم درشی آنها پوتاونه دوستان رو گمه که هم اکثر شون شروع نار اکا اکرام همینجا اکا اکرام شیخ همینجا شیخ بریم درشی رقم 6 رقم 7 بریم اوه اکا جانو اکا میرسیم شیپالانگو اومدیم بوزی هم میبریم پیش بریم اکا فخردین 2300 دیگر اکا اکرام 400 دیگر اکا عبدالملیک 900 دیگر اکا قربان او میشه میریم شیپالانگو رقم 7 20 1 11 2 20 3 11 4 10 5 12 6 20 اینم بگیریم اینم بگیریم شیپالانگو 200 روبلی برا شیره دار اکوی بردارو مرحمت 200 روبلی برا میریم درشی او باراش رقمی 7 رقمی 2 رقمی 6 اکل شیخ 3 و 4 میریم اکل شیخ رقمی 3 و رقمی 4 اکل فخردین رقمی 5 اکل امین نداره در خدمتون اکل امین اکل قربان داوره نداره اکل قربان نداره در اکل امین بتون میریم جنگی دارشی او میگه رقم 1
بره دارشی او شوی پالانگو خوش اومدین یک بارا اکه قربون میگه یک بارا اکه قربون راکت میکنه شوی پالانگ راکت میکنیم بریم دارشی او ویگش 1200 کدو بزن و شوی پالانگو هفت پاپ تمام هفت دو پاپ میکنه اکه عبدالمالی جون سوخان راکت هم راکت شون شروع داد زندان سربالا مشمو میفخته شوی پالانگو گپ تمام حجوت جان کدو گپ تمام میگه اکه میگه کافه میکشیری تمام حجوت جان کدو زنده باشه شوی پالانگو اکه همین جونجان نمیاییم اکدو خوششات هم بگیریم اکدو ما اکه مگمه رقمی یک اکه این اکرام آقامش اکه شیخ آقامش 400 داریم اکه فخدین 2500 2300 داریم 2100 دیگر اونا من درشید اکه قربان رقمی اکه تا اکه قربان پیروزمات لبا اکه بحری جون لبا اکه جون میره میکفون شروع نار او مگیم اکه قربان همجایی اکه قربان ها یک هم گفتگید 12 گفتگاه 11 همه خزن رقمش رقم 2 21 3 20 4 21 5 20 6 30 او 7 11 بور رقم 6 او شواکه همین جو اکی فخرین من دارش گزاوات منیم او شوا 1200 وقت فخرین جون من دارش اکجون ما بریم دارشی بولشی منشی اکه بهارا سلام علیکم فخور اکه بهارا در اکه خوری شی پالانجون دو داو شبرس اکجون من بعد یا دو بعد اکه میجو دو اکه قهرمان اکه قهرمان شی پالانجون 6 سال داشته نه روز هم رقم پول اکجون ما بگن دو شبرس است شی پالانجون اکه دو اکه میجو دو فایت بریم سلام علیکم علیکم شما خوش اومدید بریم اکه اکرام اکه میکنه شی پالان اکه قربان پاسور اکجون اکه فخر 2100 داشتی 3300 3100 دیگه اون اکه اکه کلا اکه عبدالمالی جون 700 دیگه اون اکه جون اکه قربان پافتوری پافتور راکت هم که شیپاران راکت هم که شیروی نار بوزه دوام اکه جون اکه عبدالمالی پاس کنید اکه وای میتونم انا امین دیلور دا اکه دا چتای پاس میکنه اکه جون اکه عبدالمالی 7 پاس میکنه اکه جون نه ها نه باشه اکه جون اگه نیش کده نمیتونم اکه جون التماس اکه باید دیگه پاس مردم با میگه که دا چتای مقصد خفاگی میشه در کامنتر شیپاران گپ چپ دوست میشم دوست شاید که برات اکه فخر جون میتونه خود راکت بکنن اکه قربان اکه تا بکنیم اکه قربان 300 پاس 200 دیگه شما اونا میره دارشی اکه اکرام 400 پاس 200 دیگه اونا میره شی پالانگو دارش رقمی هاف او هاف 20 1 11 2 20 3 21 4 21 5 10 6 osh şavaken fakhri jon osh bolsun men dar şişeroy nar osh şava sebo padriyat bu megan nameşava meşava kim megan nameşava sebo padriyat dar in ashit ku bere darş au megin te takhfif katra jab tamam akay ana اگر قربان جان هم شش بیا اگر بازی برو 7 نداشت 3 یک بر نیستم برن دارچی گفتن که 3 بر تقسیمش که این اکادون 1 بر اینا 2 بر نه 3 بر شد این اکادون میرن رقمی 7 بر او میگه شروع نار
زنده و شی پلنگو زنده و سربلند باشه میره دارچی اکه فخردین 2000 تا 1100 میمونه 1500 دیگر دارچی اکه اکرم او اکه عبداللطیف 500 دیگر اکه قربان جون 100 روبل دیگر قربان دیگه ای او میگین رو افتاد شدن در اکانت قربان اکه فخردین 2000 رفت شه بچه ها رو افتادن نمیشه شی پلنگو میمونه رقمی ها اکه بعجو کفو میکفون شی پلنگو رقمی ها 11 رقم 1 20 نه 10 20 اخیر بچو فت رقم 2 10 3 21 4 20 5 22 6 21 بور رقم 5 او شوا او میگه من رقمی 6 بو او هم کسا خشن شیرو نه به 6 بسو کمی گلا داو تا کنی کفون کفون سا کنیم اکه فخری پافتوری شی پلا او میگیم تافتور اکه شای خکت میکنی اکه ادمانی دان ایوخین باخدا هم قبول میتا یا بولا چه او شما یا فخر ا من رو دکه ادمانی می جنگیم ولی یعنی این کلمه‌اش میاد کلمه می جنگیم ولی من دو بور کارتون دادم بوری حفیظ به چرا میکنی شی پلنگو این تای نمیشه ایو میگه میری فقط اون فقط جبر کردیو میگه شی پلنگو گپ تمام سلام علیکم و علیک سلام اکه فهمیده 1900 اکه اکرام اکه عبدالملیک 300 دیگر اکه جون اکه قربان او میشین اکه اکرام رکھتا میکنه بوده دامتین اکه اکرام 400 500 200 دیگر شمونا جو خیمی اکه جون جای خوری نشه پلنگو صبر میکنه میشوا اکه 6 10 7 21 1 10 2 11 3 21 4 21 5 22 او شابو رقم 5 ای با چکالش رقم با چند بار کارت برو شی پلنگو برین درجی همین دستی که بیا اگر 10 نمود بکنی اگر کارت رو میزنه لبوی خیبو که کارت شی پلنگو میزنه برای همه کجای ایمان اگه ویدیوش نداریم او میگیم اکه فخر اکه نزد چالش کنیم و اکه شای من بگم برا پای همون بزنم بره دالچی او نه کام بونت او شافق های ما یک حیرون دا اکه قربون میگه یک موشی بازی میکنه اکه قربون تکلیف یک موشی بازی میکنی بریم اکه فخردین 1900 اوش چاوا کجا میزنه که اوش چاوا 2300 ایو میگیم اکه اکرام 5000 اکه شویم اکه اکرام او اکه عبداللطیف 100 دیگر اکه قربون پافتور اکه قربون اکه قربون پافتور اکه اکه قربون خیلی روزمان بوشم خیلی روزمان بوشم بویت مفید پافتور کن راکت اکه قربون جون راکت میکنین بچه حوز اکه قربون خوب بویده باشین نه 500 روبل بویده دیگه بخدو مردم میدونی چانسی هم از بویدان یه باشه میشه رقم سه و چون هیچ بویده میشه بخدو 15000 بویدو یک بار بخدو شو کارتمانو میزنه راکت هم میکنه شی پلنگو اکه همین جونجا میرسین اکه ما چخت همین 1000 برا اکه از 1000 من نپرستان اکه قربونه ور 300 ور 200 روز میگه 300 500
800 بور رفتن از 3000 بور اکا دینا کانال پول برو 5000 برو 7000 برو اکا قربون جون من اکا قربون جون اکا تا کشه فلانجو اکا تا بکنین اکا قربون این بوزی اکا جون میبری بوی میتین من چیکارش رو اکا جون من دارسی اکا قربون جون شی فلانجو اکا تا بکن بلوگ اکا تا بکنین اکا قربون جون خیلی شی فلانجو هوی کنه پارت اکا من هوی به پارت هویش بکن شی فلانجو بوزی نه ساده اکا جون بوزی خیلی نمیکنه شری نه اکا قربون جون شی فلانجو پارت شی نه هوی هوی کنه پارت بعد پارت هر جگه دوش اکا جون پارت هویش بکن شی فلانجو اکا قربون جون شی نه در اکا ساخه پارتی به خفگی شادا شی فلانجو تماشا کنید پانچش بزنم شما برای پیشروی کانال باید شاید دست حالش کنین آچا اگر این خم یک درگم خدمت مکانجون با دست حالش میکنیم مداخله میشه بالا اگه همینجا دلدار همینجا که بخشدا خدمت مدام چی ممکنه کوی گر ابیش مکانجون اگه همینجا دلدار همینجا همینجا اگه همینجا رقم میگه خدا خدمت میریم دارشی 700 600 دیگه اون میگه میشه پلانگو رقم 6 21 رقم 7 20 رقم 1 20 رقم 2 او 22 رقم 3 21 رقم 4 20 رقم 5 خاکی خنک بور رقم 2 اکه عبدالمجید جان آشو شاشفه هم بود طرف شد بزنیم ما بزنیم بریم رقم 3 او مگه شیرو اینا او مگه اکه قربان جان شیپاران تو ما بود تا بود شوک شد تا کلاش بود کی پاس من پارتون گیره کردن بخور مالو با والله بیلوی ما که فخری یارو دکو 5 10,000 دکان ما بوی میته با والله قسم میخورم نه کمی که یک بونو میگه بچه‌ها چا بوی میتون بخلوت 500 بلیخ بوی میتون کار میکنین یا بچه همون دکان نور میگم این اکه عبدالملک شوی دار یا بچه 10,000 بوی بخلوت زیاد اکو من رقم 3 اکه قربان گفت اون شیفالان تو نظر سی تو میگی تو پسیخی کردی طرف میگم چون من نمیدونم فهمیدی پرینسیپ رفاقی پولمو با نکنم شاید اکه فشار کشنی من نویسه کجا اکه تا بکنیم اکه اکرام بریم اکه فخرین 10,300 دیگه اونا بریم دارشی اکه عبدالمالی اکه جونو ما مقصد خطی اکه جونو ما مقصد قطعی همتون چخچق میکنیم این تاینه است که ما مقصد شما به پول کارتا میتونم ما همتون باید چش نگاه میکنیم شی پلانگو همتون ما بوزینگای ما کوریگای ابیش نیما که جونو این تاینه است که مقصد ما پروسس تصبر کارتا بتونم بریم اکای شیخ اوکی کفون اکای شیخ راکت هم که باید کفون شی پلان اکای قربان جون نمیدونم وقتا نمی کانال 300 رو بو میتونم وقتا قربان گیرا میکنی اکای عبدالمالی شی پاچه 500 دیگه اونا اکه امین شیپران انا 600 500 دیگه اونا بریم دارشی اکو اکه شیخ پافتور اکه جون اکه شیخ پافتور اکه جون اکه شیخ 400 پاور 200 دیگه اونا بریم دارشی پروس اکه قربان یا 100 بور میتی میخری یا میده او قوچا شبو میگه من نزدم او خاطر نزد اکه عید باشی رقم 3 11 رقم 4 20 5 21 6 22 7 11 1 10 2 11 بو رقم 6 او شامه و رقم 7 اکه کارتش دادم رافت عبدالمالی اکه عبدالمالی با خدا گفت دست ها دو نصف اکه عبدالمالی پروس ها آدم قهر چه کنه تمام گفت نیست
اکرد خرد چی میکنه که یا به اونو میزه اونو شکل میگه چون کارتیم اونو میزنم بو کشو با میپارتویم گار نیست اکر شهر گار نیست اوخه اکایی انا قربونجوم اما دزیبیری چیکار دارم اکا من دزیبیری من نشون بدم چند پول دارم اگه نیخه بگی ای پول بودم من نترس بکنم بریم اکر فخردین 10300 و 10300 شکردون 10500 دیگه دونا اکر اکروم انا او میشه اکر عبدالملیک شیبچه انا 300 دیگه دونا اکر امین اکر امین جون انا 400 دیگه دونا اکر قربون با میگون گاب دا 300 بولنس ای اکر شیخ منه میک چون بالا نیست شیبچه اکر قربون گاب دا 100 بولنس ای بیو کالیام ای بیو نفهم اکر عبدالملیک میریم رقمی هاف او میگه میریم 21 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 12 رقم 5 20 رقم 6 11 bu رقم 7 20 20 11 12 o şamige میگم رقم 1 اکا گاب دا صادر بونس گاب دا گالدانی اودم اکا جون گاب دا گالدانی اودم اکا قربون مامنتی اکا تروشوش باخدا کو پروس اکا خوبیه گاندا از بگونش مو ما تا گاندا خوبی بیسو کارگیون اکا تا گاب نیست بری گلی که اکا اما تاتا اویا گلی نمیکنه چه باشا برن دارچی برن دارچی گاب دا گالدانی تی اکا جون گاب دا گالدانی تی من زایو بیچی رفت گیم کی اکای قربون ما دا تی ابو کشیدگیم تو گشتیم تی پافتور بودی ای پاس بودی رفتی فهمیدی ما اوجه odama قهرش میکنه اکای شایخ جون او مثلا چه گل میکشه شه بچا بریم اکای فخرین جون 2300 دیگه نمونه اکای عبدالملیک شیپالان کارتاز 700 دیگه نمونه اکای امین جون 400 300 دیگه نمونه بریم دارشی اکاسو منم دورم اینجا بازی مردم هستن بچه استفاده نکنم گلی گفتم اکای شایخ جون پارتی دو گلیش میکنه که جونی ما چیوانی ای بچه ای چو هماتون اوش مو اکا زایو بیام بازی رفته گین شیپالان گو اکای شایخ و مایل پول شپارتی دو گل میکنه مخاکا جون تو اوه من چه تر گل میکنه مخاکا ما تو را خوند مخاکا گفتی سه و چهار گلی کن ما گفتم مخاکا جون اوه گلی نمیشه گفتم ای دو گل میکنه تو پول شپارتی جون بریم بریم اکای اکرونجو اکای شهر جون اکرونجو میگفتن اکای اکرونجو اکتر کنشه پلا ای دیگه تقسیم کن نفهم اکای گپ تمون چی میگوی اکای خدا اکای جون بخل کن شما پست ما نمیفهمی اوه شایخ اکرام هست بریم اکای اکرونجو اکتر کنشه پلا نی دیگه کس گیرد اکای اکرام پشتی اکای قربونه گرفت میشه پلاگو رقمی 1 22 رقمی 2 همه لبوی کنار دوزه اودام ایخ چه رقمی 2 10 رقمی 3 20 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 22 والا اکی گپمی لبوی کنار لبوی کنار دوزه آدم اکما کار ندارم برای 300 بلیت میام 15 ساعت ایفی میشینم هم در کنار ما دوزه آدم بازی نمیکنم بریم شیپالانگو بالاش رقمی 7 رقمی 1 اکای فاخر رقمی 5 رقمی 6
اکنون قربان با تو رو 7400 تومان کانال ما زدی 17000 برای شما زدگی بدین با شما آدمای میگنی اکای شیخ بو مثلا میگم شی فلان تو 3 و 4 گل بکاش ما گفتم اکا اوی گفتم گل نمیکشم گفتم بریم شی فلان گل رقم 2 3 و 4 برای خولیا شیرو نه 2 3 4 برای خولیا بریم مردم برون اون 12 آدمای دکجه 2 3 و 4 بگیرین اکای شیخ 3 و 4 بریم اکای شیخ رقم 3 و 4 بریم دارچی اکا در بتون تاکای عبدالمالی جون فهم دا اختار دوارا در بتون نگاه کردم عبدالمالی جون میگم دو خولی ها دوارا اکای شیخ ما تو نگفتم این پارت اکای شیخ جون مال اکا جون گپوی شما اکا عبدالمالی جون رقم در دوارا بدو اکا عبدالمالیک ای توبرو اکای شیخ رحمه اکا عبدالمالی جون رقم اکا عبدالمالی مقطع هیچ نگفتن شی پلا بریم اکا عبدالمالیک مقطع هیچ نگفتن شی پلا موضوع خطی خود بابشید مقطع صوبه نکردن خطی انا اکای قربان که اوسم اکا عبدالمالیک بریم رقمی دو نشون رقمی یک نشون رقمی دو میریم داورا گلی نمیشه اکا جون داورا گلی نمیشه شی پلنگو یک تون از جون میدونی بریم دارشی اکا عبدالمالیک جون شوت میری خلیل اکا مقطع هیچ نگفتن شی پلنگ او اکا جواب دوست دابرین بابا فلان میگی اکا امین جون با خدا شی پلنگ جون میاد خیلیش دستادر بول میکنم بانو میارو سال میکنم شو کارتا میذارم کارتا منو میذارم داوودی اده آدمای خطونه به اونا شبو محمد یک تو ندارم 15 ساعت میشینیم برای 300 روبل توفی اما 300 روبل دایم میکو میکدار کوشاو بالو بوی کورو اکما برای 315 ساعت میشتم بشه پالانگو هم تا بول بولا کنه من من بوزا داوم میکنه شه پالانگو او میگن شیرو اینا گپ تموم حجو جان کارتا گپ تموم دهاش ما فازو بویدو درو کدام کارم اکای قربون اوخی در کلمه والله بیلو ای 5000 زیاد بود یکی نیستی با والده جمع قبول یکی نیست اکای قربون بریم اکای فخرین جون 56700 میمونا اکای اکرام 3 و 4 شیپاران پول گما او اوشه بکا جون اکای عبدالمالیک شیپاران 700 و 400 دیگه میمونا من داشت بریم شیپارانگو او میگیم اکای شایخ جون این کوری می اکا جون همین پریمه شد اگه کور میکنه سтройка ҳама мегӯянд як шпаклёвка дазам ту наметавонӣ шкатур бизанӣ ша рақами 2 ау каш оша шепалагу 1800 рубл мерем дарчи 10 рақами 3 11 4 акаи ана шайх 11 5 11 6 10 7 ау акаи абдумалик о шошаи на акаи абдумалик ту одаме картити зад рақами 1 22 бур рақами 7 акаи абдумалик шепаланго ба чума картаи одами барои картааш зад ау мега мерем акаи қурбони чӣ қимати айдари пеш мешунасу шепаланҷон берем дарши о шей берем дарши о шон шепаланго зинда боше шепаланго зинда бошем то тавонед дӯстоно гум накунед дӯстони меҳрубоно гум накунед дар ҷаҳон бедӯст ҳамид рақами мана ин компютер аз шоки ман
چونگی اکای عبدالمالی جون هفتور کنه پاس نمی قبول پاس میکنه جون ولی بود پروس کنه چه بود داره بود شد مایل جون ما خیلی بودینگاش که فلان جون خیلی بودینگا بریم اکای فخری 1740 1500 دیگه دونا اکای کروم شوی پران پافتورا جون اکای ما پولی پاس تمام بریم سال بچه ها ما علاقه قربانجا گفت که ما چی بگم چی نگفتم اکه عبدالمالیک انا 1200 دیگر دونه جون تو 2000 دیگر جون 2000 دیگر دونه 406 دو کارت دبوجی اکه همین جون 300 200 دیگر دونه اکه قربان رقم 34 خلا میگیریش اکه قربان اکه قربان رقم 34 خلا میگیریش گاب تمام میگه چورا گیر تمام گاب تمام رقم 4 اخیر رکت بکنیم گاب تمام رقم 4 رکت بکنیم گام زکا اکه حکمتلو رقم 3 را بتمد اکه حکمتلو رقم 3 خلا بتمد اکه حکمتلو رقم 3 خلا بتمد اکه عبدالمالی چخل نمیگه چخلیش که اکه قربون آقا چه اکه عبدالمالی میگه نه بازی نکن چی خیلیش مکه جون بریم رفت اکه گب تمام 400 روبل شه بچه اومده گه میمونه 300 روبل دیگه اکه جون اکه انا حکمتلو اکه تنه اکه جون توفیز Ya kaldı. İki tane türlü hiç defa oynuyor. Yo zaten hiç şöyle demek kaynağı. Alo. من اکا چی اکا نفهمیم چی اوکی خدا حافظ نفهمیم چون اکا جون ای اکا سر تا با اوخاله و ایران نمیکنی ها میگو میره و تمام کایف پوزیشن نگو اکا جون توبری هست بله اکا جون سر پوز اکا جون میدونیم بوز میکنی نه که اکا جون می جنگیم فهم توبری اکا جون فهمو خوب اکا جون گرم نیست اکای بحرام با نام حکمتلو تو پارت اکا جون برای اکا حکمتلو می جنگیم اکا جون می جنگیم شیف گرم نیست میره میکفون شیف پالانگو اکا حکمتلو 400 دیگر دونا رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 او 11 خشان شروع نار رقم 5 11 12 رقم 6 20 رقم 7 21 گلا دعا تا کنیم 21 شی پالانگو 20 همه گیریم این همه گیریم 11 همه گیریم این همه گیریم این همه گیریم شی پالانگو 300 روبلی برا اکوی برادرو مرحمت برا بدون 300 روبلی ای نکن شی پالانگو اکوی برادرو مرحمت 300 برا اکه عبدالمالی 7 رقمات برا کرده شی پالانگ جون اکه عبدالمالی جون شیرونه برا کرده رقم 7 رقم 2 میرن دارشی اکه فخری شی پالانگ 5 6 درو برده اکه فخری رقم 5 6 میرم اکو سویبو رقم 3 4 1
اکو برام درون شی پلنگو صاحبو 3-4-1 جواب بده شروع نه می جنگ اکل دو مالی جو می جنگه و نارد بینم اکا پاس گاب تام پاس کدای اکو برام درون اکو کسا رقم 3-4 خولیای چاندی وارا سیسادی شی پلنگو سیما اکای بهرون رقم اکای بهرون اکای حکمت خدا برسمو اکای حکمت خدا برسم وارا یک شور اکای بهردین بتمود یک شور خولی اکای بهردین نویسیم سیرا یک شور اکای مطلو اکای بهردین اکای بهردین رقم یک رقم چون اکای بیلانجو کجاشی شی پلنگو میسه از بوزی میکنه شی پلنگو اکای بیلان خشمال وارد خولی مونده خولیش رقم میتونه بوزی میکنه یکم اکای بیلانجو دا آج شبنه اسمود بوده چون اکای بهردین کدام رقم بتون چهار بتون یا یک بتون تا یک نه اکای بیلان رقم یک بتون شی پلنگ اکای بیلان رقم یک بتون او میگیم او اکای بیلانجو رقم یک بتون بره درشی او میگیم جنگ شی پلنگو می جنگیم چون ما تمام اکای بهردین چون رقم شی پلنگ 20800 کدام بزن او شوا شی پلنگو گپ تموم حجبو جنگ خلاص میگه که از دیگه گپ سر کشیری نه هفت اگر اصلا دو نشون رقم سه شی پلنگو هفت دو برک اگر شی پلنگو نریم دارشی اکای فخرینجان 900 دیگر نشه پلنگ او زنده باش اکای حکیم اکای حکمت اخی 100 روبل دیگر اونا اکای بهردین رقم 4 اکای بیلای رقم 1 رقم شی پلنگو بریم دارشی هم اکساق شما شروع نه هم اکساق شما زنده و سلامت باشین ما با شما میفخریم شی پلنگو ما با شما میفخریم اکای بیلای 1000 روی که 700 گشت اونا اکای بهردین جان اکای تا بکنیم اکای بهردین پیش او میشیم اکای بیلای جان همینجا پول دام اکای بهردین همینجا شی پلنگو میکفون بگیرش 1800 رو بود میرین اکو همینجا میکفونم هو اکای بهردین همینجا شی پلنگ اکای بهردین همینجا کجون او میکفونیم رقم 3 دا رقم 4 اکای بهردین دا رقم 5 اکای فخردین دا رقم 6 اکای انا فخردین 22 رقم 7 اکای عبدالملیک 22 او رقم 1 20 رقم 2 22 شی پلنگو 600 برا شیروی نه 600 روبلی برا شده شی پلنگو 600 روبلی برا میریم برای 600 روبلا رقم 6 7 2 برا کرده 600 روبلی اکای بیلای رقم 1 اکای بهردین رقم 4 میریم اکای بیلای رقم 1 اکای بهردین رقم 4 شی پلنگو 35 خولی مو دواره 600 روبلا اکاجون رقم 35 خولی های شیروی نه رقم 35 دواره 600 روبلا خولی های 5 پاس گاب نیست اکا 35 دواره 600 روبلا خولی های شیروی نه میرین دالشی میرین دالشی میرین دالشی شش شروع هفت میریم 35 خولی مون شیروی نه 35 خولی مون دواره 600 روبلا رقم 35 خولی های شیروی نه گپ تمام حجبو جنگ خلاص شی پلنگو گپ تمام سوتا ونه دوستان رو گم نکنید میرین دارشی شی پلنگو رقم 35 خوله یکو کسا بگیرم
همه قصه شروع نار زنده باشین. اکای سوامو را خیلی پاس. اکای سوامو وارای 600 روبلی بگیریم شا. او 600 روبلی. اکای سوامو جو وارای 600 روبلی بگیریم شا خیلی 50. اوکی تمام اکا جون. گپ خیلی. گپ خیلی اکا جون. گپ خیلی. من دارشون. زنده و سربالا باشیم. ما باشون فقط ایو. خیلی شروع میشیم. شروع کرده میدروزی میریم. یا خلیمون هیچ کنیسه خیلی میریم وقتی خیلی شکل نگیره. اکای سوامو جو راکت نکشیدن. یک دو سه. اکای سوامو رقمی 5. اکای بیلاین. ای بچه. بابا اکای بیلاین. ای بلی. 3 ماه خالی بودی. رقمی 3 و 5 بدون. بریم. 3 و 5. 5 داده 3 ماه خالی مون. 3. اما تو. میبینیم شی پلنگال میبینیم. 3 ماه خالی بوده بخشیش. یک اکای بیلاین گیفته گیرم. میریم. بخدا اکای بیلاین جون هم داره که قصابه بیاد وارن بعد کار به چی دیگه اکای فکرم دارم بریم. تمام. کاس بدن او شاشه بچو اینا منم. شروع شاشه 7 بریم. یک اکای بیلاین. 2 انا davara بود. 3 ندرواران 4 درواران 5 درواران 6 davara بود. تمام تو شیمه دارشی. اما گلگلا شی پلنگو همه گلای. 1 2 3 میره شی پلنگو بخشیش. اکای سوالمو اکای بحرین پول تونگی بریم. اکای بیلاین جون شی پلنگ خطا 100 روبل دیگه دون اکای جون. 3000 بیگ شی پلنگو. اکای بحرین پول دومد اکای جون. اکای سوالمو پول دومد. 3000 بیگش. کادو میزنن او شاه شیروی نه. کادو میزنن او شاه شی پلنگو. گپ تمام حجبو جان کرد. میکافون شی پلنگو. اکای جون میکافون. یا کافون شام میکافون شیروی نه کافون شام میکافون. کافون. میریم. رقمی 7 اکای عبدالملیک. 10 یک اکای بیلاین. 10 2 اکای عبدالملیک. 10 4 اکای بحردین. 11 5 اکای سادمرود. 11 6 21 10 11 10 بو رقمی 6 او شوا اکای میگه میریم رقمی 7 مونده کارتو او شوا اکای انا فخردین اون میگم اکای فخردین گاز وجود این نارد مکا او شی 3000 او شاشه فلان زنده باشه شی فلانگو زنده و سربلند باشه او میگیم خودتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید بریم به جنگ شی فلانگو اکای بیلاین جون در بازی فرانسه دو شبنه اکای بحردین اکای سوالمرود در بازی فرانسه دو شبنه سوتون من دیگه کارتم تیم اکای بیلاین جون همه کارتو پر اکای جون یکم و چهار خیت اکای جون دیم اکای بحردین میریم باز خوله میشه مثل اکای جون اکای بیلاین اکای بحردین اکای سوالمرود حالی خوله میشه شی پلنگو بتین اکای بیلاین جون خیلی ساعت دوری اکای فخری 3900 میشه چیکار وارش در اکای همینجا وارش در 600 روبلی انا 3 رقم 600 3000 اکای فخری 3900 3700 دیگه اونا میری اکای عبدالملیک جون اکای عبدالملیک 2000 شکر جون 1000
800 دیگه اونا اکا اگه مثلا او میشه اکا امینجون 100 دیگه اونا اکا گپ تمام 200 دیگه اونا بره دارش او تمام اکادون میرسه داوش هم تو مثلا شپالانگو رقم 7 12 رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 10 رقم 5 21 رقم 6 10 شپالانگو بو رقمی 5 پراوینا 11 10 11 10 او شامگه رقمی 6 اکا ایگمتو پافتوری اکا ایگمتو جو پافتوری شپالان اکا ایگمتو پافتوری شرینا برین دارشی بولش او میگیم او اکا ایگمتو جو اکا تبکه شپالان جو او شرینا برین دارشی زنده باشه شپالانگو زنده باشه گال زکه فقط من ایتم حوزی راکت میکشه بچا 5000 رقم 6 میریم حوزی راکت میکشه او شوا هر کی ما رو یاد کار ما یاد دکم رو اکه فقدین دوست شب هم تاجون انا 4100 1900 دیگه دوم 2000 تا پارتون 1900 پراگا اکه عبدالملیک شپالانجون 1600 دیگه نکردیم ما نه دارشی اکه امینجون او اکه گپ تموم 100 دیگه دونا اکه ایگاتاجون راکت میکنیم اکه ایگاتاجون راکت میکنیم بوزه داون شده چه که بهرجان چوکان شپالانجون اکه ایگاتو 500 پارت 400 دیگه شما میریم شپالانجو دارشی او میگیم همه بود بوری شری نه 5006 میریم رقم 6 21 7 12 رقم 1 22 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 شپالانگو بور رقم 1 اکه با 20 میریم دارش رقم 2 او زنده باشه شیره نر زنده باشه شپالانگو زنده و سربالان باشه برین دارشی این نر کنو شپالانگو او خودتامونه دوستان رو گم نکنی شیره نر اونا شما پیش نمی موزیکو در کنیست خفاقی بخت بکو و چند موزی رو باره اخی نایمد اکه فخری جون اکه فخری جون سلام علیک اکه مجوخ شو شپالان اکه نزد اکه دو بریم من نایست اکه فخری جون حال به خدمت رو بگیم اکه فخری جون حال خدمت رو بگیم شما چند دیز بریم قدری بای واتساپ اکه مجوخ شو شپالان جون رقمی خورد و داود شبرن است اکه جون بلخ دو واتساپ نیستیم این اکه می پارتون بریم اکه فخری گای ایو 2700 دیگه دمونا اکه عبدالملیک جون شپالان 1400 دیگه دمونا اکه حکیمت جون 300 دیگه دمونا اکه امینجون شپالان او بی کارت 1500 دیگه دمونا او شوا گپ تمام او گپ تمام اکه بهر جون ایسگیم نسا رقم خولش یکم اون اکه بلند وقت اکه جون من خولش میتونم شپالان او چه دن ایسگیم تا که بهر جون ایسگیم شپالان اکه فخر 2000 رفت گپ نیست میره رقمی 2 رقمی 2 12 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 21 رقم 1
بیستیاک. اینو میگیریم. اکو دو سالولی برا. شیپالانگو دو سالولی برا. اکای بیلاین همجا شیپالان. شیونا براش رقمی انا. 3 رقمی 7 رقمی 1. 5 6 برا. اکای فاقی 5 6. اکای عبدالملیک رقمی درام بگیری اکای عبدالملیک. اکای بهاردین 4 خوله 4 بتون دا برا. 4 خولیان. درا سویبش بگیر روزاکا و فیش کنه خفه بفکنم. اکای عبدالملیک رقمی درا بتون 4 پاس یا شیپالانگو رقمی 4 پاس گیا. میره رقمی 2 4 اکای عبدالملیک جوانتی رقمی 2 تامتون. شیپالانگو 2 4 خولیمون. اکای بیلای رقمی 4. اکای بیلای رقمی 4 میره دارشی. اکای بیلای 4. اگر اکای عبدالملیک جوانتی ده اکای بهاردین میتون. میره دارشی. ای 4 میریم. اکای بیلای ساعت دیگر اکای تمکنی در بازی پراسویم رقم میتون تکجون میگه بازی شکایون پاس رگای. تمام اکای بهاردین اکای عبدالملیک جوانتی داخل میتون. او میگه شیپالانگو. ای نه کومی شروع نه. همه کتاب شروع نه. ای زنده و سربالان موشین زنده و سربالان موشین دائما. تمام اکای بهاردین تو کشیدم اکای جوانتی اخدد. ای سه نشان چون میره شفا اکای بهاردین دو سال روی که اکای در اخدد. بریم دارشی. اکای بهاردین اکتا میکنیم. اکای بیلاین رقمی 4 او اشدیم. اکای فخرجون انا 1700 دیگر اونا. اکای بهاردین رقمی 2 اکتا میکنیم. هم اکساق شون شروع نار هم اکساق شون دین. اکای بهاردین پروشون او اشدیم. اکای بیلاین همینجا اکای بیلاین. رفت میکفم او. میرم رقمی 4. تمام رقمی چکم شد. میریم. رقمی 4 او میگیم 10. اکای عبدالملیک جان اکجا بدی میگیم گاب نیست. رقم 5 31 6 10 7 22 1 21 2 31 3 20 اکو 600 روبلی برا. اکای عبدالملیک جان باراش هم نبودی رقم 2 تا داورا دادم رقم 7 دوازی بود داورا بود رقم نبودی 2 داورا دادم. امیر شیپالانگو باراش رقمی انا 5 رقمی 2 5 شده رقمی 6 میریم. والا 600 روبلی شیپالانگو بالا 600 روبلی کیم داره شروع نه 6 پاس داد تا 6 پاس داد اکی عبدالملیک 7 تا میدورون گاو نیست اکی عبدالملیک اکجو بی رقم شد تا دواردی اکی عبدالملیک رقم 6 اکی بیلاین رقم 4 اکی عبدالملیک رقم 7 اکی بیلاین رقم 4 بریم شیپالانگو رقم 1 6 3 خالی مونده 1 6 3 شروع نه رقم 1 6 3 خالی مونده دوارای 600 روبلا ضرور بود اکه همینجا رقم 1 چند اکمی بریم اکه همینجا رقم 1 رفت هم اکه عبدالملیک جون بریم رقم 3 و 6 خولی مون شیپالانگو رقم 3 و 6 میره شیپالانگو رقم 3 و 6 خولی مون انا 5 2 کردم 5 شما رقم 6 میریم رقم 6 3 خولی مون شروع نار او
5 برابر رقم 6 بریم. 6 دسته رقم 7 بریم. شیر پلنگو رقم 6 تا دوره 600 روبل خوله اگه زیرت نیست بدریا. بله داشتی. او. حالا. اگه عبدالله همراه خوشحال باشه. رقم 6 تا دوره 600 روبل خوله. بله داشتی پلنگو. هیچ کنه گیریش. خیلی بله داشتی کنی. یک دو سه چهار پنج شش. اگه عبدالله خوشحال خجون. اگه بیلای نداره رقم 4 میشونیم پوستین. اگه بیلای رقم 400 دیگه اونا. بله داشتی. اگه عبدالله جون. انا 1400 داشتی شیر پلنجون. انا که 1400 600 800 دیگه ما کجون. بله داشتی. اگه همینجا ساعت دیگه شه باشه. بله داشتی. اگه رقم تو خونو 5 برابر اگه عبدالله رقم 700 رو اگه 800 اونا. اگه بیلای رقم 400 میمونه. میره. اگه همینجا رقم 1 درست دیگه پارتوی بریم. 1 2 3 4 5. تمام بریم. میکافون شیر پلنگو. کی میره 500 خاطر رقم کی میره 500 شیر پلنگو. ویگل شیروی نه 1200 بود. اگه مورا انابو شدک 2400. کافون میکافون شیر پلنگو. سلام علیکم. اگه اوزینیو خوشحال شیر پلنگ سلام علیکم اگه جون. بله اگه عبدالمالی جون 7 خطی شیر پلنگ جون 7 خطی. 7 اگه عبدالمالی کای. اگه میکافون شیر پلنگو میکافونون. خاطر رقم اگه کس میره 500 شیر پلنگو. اگه دو خاطر رقم اگه کس 500 میره وا. یک شو 500 رفتیم. تمام بریم. یک شو 500 اوکی. رقم 7. 10. اوکی. رقم 1. 20. رقم 2. 22. رقم 4. 20. 5. 20. bu رقم 2 اکای بهردین های. او شبکه بهردین مونده کارتو مانا. رقم 13400. او اگه شیروی نه. اکه از جاز رقم خونه شه باشه تا آج شبره اسمود. اکه امینجا پافتوری شه پرم. رقم 4 اکه بیلان اخته پاس نمیشه شکا جون. تمام اکه از جا برسه شه پرم. دو رقم میکنم. 7 دو سویب داده بودی پراسو شه پرنگو. 2 سویب داده بودی پراسو تویست. 2 خیلی جاکه عبدالمالی کار. بره دار شیوه دواره نبود اما خلوریم. جوی خلاهمی. بول میونه تا که عبدالمالی بفکر رقم یک پاس میکنم میتیمود. بره بیاد تو زمینش که شه پرنگو. اکه فخردین رقم 6 رقم 5. اکه 1300 1100 دیگه اونا میریم دارشی. اکه عبدالله رقم 72 این رو چکم تمام شد. چای رو چکم رو برای تمام تیز میشوید.
Aka Abdullah raqami 7 تو آخر من رو چای بیان شیپالانگو او بره شروع نه بخشیش من بوشم نبوشم دارو برا گام نیست اکجون چی من بوشم نبوشم دارو برا گام نیست اکجون بریم جاب تمام بریم اکه عبدالله جون رقمی 7 رقمی 2 اکه جون 1844 میگوش 800 دیگر بریم دارچی اکه حکمتلو رقمی 3 اکه جون 200 دیگر دیگونه بخشه که بسه روشو رفته بریم دارچی اکه بلاین رقمی 4 اکه 300 دیگر دیگونه بریم دارچی بریم اکه امینجون پاختور اکه امینجون نایس فای اکه بهردین رقمی خوله میگیر شا یا دایم کسی بتیموش اکه بهردین رقمی خوله میگیر یا دایم کسی بتیموش جواب میتونم اکه جون بگی اکه بهردین رقمی 1 اکه 2400 اکه سالموجون اینجا من نایساگیم اکه بیلاین اکه بهردین اکه سالموزی اکه سالموجون ناباید تخته اکه جون تمام اکه بنایس اکه جون رکتر میکنم 2000 شرکت میکنم جون 300 گرد نشیم میمونم میریم دارشی اکه سالموجون رقمی خولیش آختی با اکه حسنی هم میره شیپالانگو اما میگم رقمی 3 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 بور رقمی 3 اکتر آن شامه و رقمی 4 همون میگه شیپالانگو گفت همون حجبو جان کلوز شیرو اینا حجبو جان کلوز میگه از گه گفت میکنیم پلمه که ayağına partiymiş şey falan olmuş tabii. Akıl bu buran pleme parti. Zinde o sarbalan bu şey, zinde o sarbalan bu şey. Mere şey falan go mere darşi. Mere darşi borçlu neşi. Buri. Akşam ise akşam bahar diyor, akşam ise. Hem ayağla Zübeyirban olsa polisle partlaşa baş. Ayağla ise ayağla usul. Akşam sevmem tabii. اکجون سایمون میاد رقمی خوله داشته ولی داوود شبانه است بعد دو دافت اکجون تمام اکه فهمجون میریم اما اکه روز دین نیم دارشه اکه فخرجون 1900 دیگر اکه عبدالملی جون 6400 دیگر اکه حکمتلو شبجه 6700 دیگر اونا اکه انا بلان شبجه 200 دیگر اونا اکه بهردین ده ازو تروی کن شبجه اونا تست انا 200 روبل دیگر 300 اونایی بود بریم چاندو نه اکادمی گفت او شبانه سوچه با شیء falan جمعه و رقمی
چهارکای سره مومین رقم 4 31 او میگیم رقم 5 10 رقم 6 10 رقم 7 22 رقم 1 10 رقم 2 12 رقم 3 20 bu رقم 4 اکر بلنجا و شاشه پالنجا میرم رقم 5 او زنده و سربلند و شیطانگو زنده و سربلند و شیط ما با شما میفخریم شده نه ما با شما میفخریم به درشی این نکن شیطانگو زنده و سربلند و شده نه زنده و سربلند و شیط تا دوستان رو گم نکنید اکر بیلان شیطان زد میریم هم اکر درشی او اکای فخری اینجا رقم 65 اکای فخری رقم 65 شیپالا میمونه تا 700 دیگر اکای عبدالملی جان 200 دیگر اکای حکمتلو انا 600 دیگر اکای بیلاین 700 دیگر اکای بحردین 200 شکلی تا انا 100 رو دیگر بیش داشتی او میگه هم اکثر شون شیپالانگو رقم 5 20 رقم 6 رقم 6 شیپالانگو 21 رقم 7 رقم 7 31 ای او همه 31 دفعه 30 رقم 1 32 ای نارد بینوی رقم 2 ای او 10 رقم 3 11 رقم 4 او 31 نک اونای دروغ 32 میونت مشکاست اکای بهردن او شانگی شیپالانگا میره درش می جنگیم میره می جنگیم جارشی می جنگیم میگه می جنگیم او اکای بیلنجانی دید میونت مشکاستم میره درشی ای بچه ای بیسویگو که ای بیکارتا لکنی او خیتا شیپالانگو لحظه خمیده میری همون کار فرزبانی طرف کنی شیپالانگو او میگه کام گفت نجا سردلی کیف کردم لبرگردی یو او میگه میری اکه فخری نمیشه انا 500 دیگهش اکه میگه او اکه گرتو 600 500 دیگه اکه بلاین 600 دیگه اکه بهردی 100 600 دیگه باشه کارتا زا رقم 2 لبرگردی یو رقم 2 شیپالانگو 10 رقم 3 10 رقم 4 11 رقم پاکه مجوخ شما دی 11 او رقم 6 23 رقم 7 او 11 رقم 1 20 بور رقم 6 اش میونشکن بور رقم 6 را گفتا که توکر 33 بزنن گفتم ما 23 من مایده میلیون پیونو میشکنیم گفتم گپ تمام من گفتم گپ تمام اوش شما دیگه چی میگه وقتی کارتا برو میگم ویدیو شده نشه بخیر نگید نزدم تا اکه عبدالملی جان شیفلن پفتار بردانش میشه تا خیلی پاس میکنه ما پاس میکنه شیفلن دیگه من دو خوردم اکه کارتا کردم که زمان دادم تمام میری رقم 4 600 رقم 5 7 میریم زنده و سربلند باشین میری دارچی اکه فخری 400 رو بلدار شد انا 600 رو شکجون کارتا زد 500 کارتا زد 900 دیگه نونا اکه عبدالملی جان انا نکته میکشه پنجو اکه حکمتلو 400 دیگر اکه بلاین 500 دیگر اکه بحردین 500 دیگر اکه عبدالملی اکه موزه دامتین من تو ای زنده و ششره نر زنده و سربلند باشین
گلت رضا کس کارتای منوسه خوش می جوشون برزا او میگه می اکاد من رکته که بوده دامت شفلانگو اکاد مالیک 1800 گشت میمونه بریم دارشی رقمی 7 اکاد مالیک رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 23 او شما رقمی 6 میریم رقمی 7 او بگه من شروع او میریم دار شیفانانگو میریم زینده و سربالان باشه شروع دوست آن باشد که گیرد دک عروض بر خود گیرد دیگری بر دوست نارد دکه عبدالمالیک میره جنگ وکه عبدالمالیک فقط پیریود گپ تموم بچه سیویاز نبروی بچه سیویاز نبروی حجبو جنگ کرد از دیگه گفتن میگه بچه کارتون میکشه بچه خاله از امازن اونو دختر بامازن دختر خامه برن موضوع نیگوش همی بردارن اکی فخری اکی مو 1300 دیگر میمونه اکی عبدالمالیک مو 600 دیگرش میمونه اکی حکمتگو رقم 3 مو را میمونه 300 رو دیگرش اکی بلاین مو 400 دیگرش اکی بحریو 400 دیگر من دارشی او با پیش تاجیکستان با پیش رقمی 7 30 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 10 رقم 5 11 همین 6 به میوشه سخت ده 11 او رقم 7 او شوا اکه دوم اینجا او شوا شما من دارشی زنده باشه شفلانگو زنده و سربالان باشیم گپ تمام یو جنگ کرد گپ تمام شفلانگو از گپ سر میکنیم نار کنیم شفلانگو زنده باشیم ما با شما گفتی گپ ها میفهم کنیم هزار رقم یک میریم این داشتی اکه فخری جون 1100 رو دیگه دونه اکه عبدالمالیک جون 600 شن 1000 دیگه دونه اکه حکمتگو 200 دیگه دونه اکه بلاین 300 اکه بحردین 300 او شما شروع نه رقم 1 او مگه میریم 10 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 21 رقم 6 12 رقم 7 11 21 10 11 او شما میگه رقم 5 و 21 دار میرم رقم 6 او میگیم پوتاون دوستان رو گم نکنید زنده باشه پوتاون دوستان رو گم نکنید میریم درش تمام گپ تمام حجبو جنگ هست گپ تمام دوست آز باشه گیر دست دوست یک عروض بر خود گیر دیگری بر دوست 5000 رقم 6 میریم یک هم خیلی دوست میریم یک عروض در خود اونا شده دیگه تموم میریم درشی حال بوتا با عروض در دست بکشه میگیرم میریم اکه فخرین جون 1500 دیگه دونا که اکه عبدالمالیک جون 800 دیگه دونا اکه حکمتگو بوی شیپالنگ جون اکه ماست 100 دیگه دونا اکه بلاین شیپالنگ میمونه تا اکه ایمه که باشی 200 دیگه
اکه بهردین شیرپالان اکه ما که باشید دوست دیگر نه دانشی او هم اکتا شو شروع نه رقم 6 20 رقم 7 22 رقم 1 21 رقم 2 22 رقم 3 11 رقم 4 20 اوه یه فیش خفه چی رقم 5 10 22 22 اکه فرقی ایفید خفه چی بارو اکه فرقی یا او بنویس خوب نمی تا فرقی یا او بنویس بره شیرپالانگو وارش رقم 7 رقم 2 اکه بیلای رقم 4 بره شیرپالانگو بانادرو اکه فرقی ایفید پیش بکنیم اکه ama kacağım peş. بریم اکه بهردی رقم 1 رقم 3 6 5 شیرپالانگو اکه فخردی رقم 3 و 5 6 5 نمود اکه فخردی بره شیرپالانگو اکه فخردی رقم 6 5 نمود اکه فخردی اولا بک همینجا او دا اونو باید چند قپش بک جون اکه فخردی جون 3 6 5 نمود اکه فخردی 6 5 تا 3 6 5 خوری مونسه شیرپالانگو اکه فخردی جواب میتیم لا بک جون اکه رکتر که جز جوی اوشت همه سمیت توخی اکه ما رقم 3 راکت نکنی و خود بخدا هم وزن تاکجون خیلی باز کو پارتو بالا کو خودش هم یکم میتونیم بریم اکه فخری 6 5 گابر تاکجون خب اکه فخ گابر زنده باشه کجون خب اکه ماجور رقم 3 راکت میکنه اکه فخری رقم 6 5 با داوران دو اکه فخردین جواب میتشه فلان اکه ما ستاره میکنیم ها شده نشون داد نشی بودو همیشه رقم یک بریم اکه فخری رقم 6 5 جواب اکه فخری او میگه شیرپالانگو بله شروع تا توانین دوستان رو گم نکنید رقم 1 بریم 1 2 3 4 اکه فخرین کجا شد اکه افیش خفای او که باید ندروا خیلی میریم ندروا نشون میریم خونگری 1 2 3 4 5 6 آره او اکه همین جون بریم اکه بیلای رقم 4 اکه بیلای جون سال دیگر اکتر کشه بچه اکه بهردین سال دیگر اکه ایمت پول دومد اکه اوخی بیلای بهردین کش اکه همین جون کش نشه بچه اکه همین جون کشیدگی و رقم اکه همین جون اکه بهردین سال دیگر اکه بیلای سال دیگر شپلانگو اکه بهردین همینجا اکه بهردین جواب بده شپلان اکه بهردین 2 ساعت 15 دیگه شونا اومد اکه بیلای همینجا که جواب که فونو شپلانگو اکه بیلای پول اختام مکفون شپلانگو رقم 1 1200 ویگرش رقم 1 21 2 اکه
Abdülmalik Mo 21 3 10 پرید رقم 4 10 پرید 7 20 21 21 600 برای انا توقع 3 4 7 دومده میکنه رقمای انا 5 6 بگه محکم ایده مونده که نتوی نشه بچه اکر بیلین 4 میریم وارش رقم 1 رقم 2 اکر بیلین رقم 4 3 وارا 3 ندارون گاب نیست اکر همینجا رکتا بکشه پران چی بانی گاب نیست میریم اکر ارمات 3 نداره اکر جون اکر ارمات رقم 3 پاس بکن اکر ارمات 600 روبلی دا اکر ارمات جواب بتشه پرانگو چوی خده اکر اومد 7 نداره 3 اکر همینجا میتون اکر امین رقم 3 اکر همینجا رقم میکنیم رقم 7 نداره اکر عبدالملیک اکر عبدالرحمن بریم اکر عبدالملی جون رقم تندر پاس میکنیم من میرم اکر همینجا رقم میکنیم پران جون اکر امین میره دارشی او میگه شیپالانگو او میگیم پس میده او شوا اکر همینجا رقم شیپالانگو کارتا بکشیم شیپالانگو یک نشون عدی بریم یک دوباره کردم او میگه شیپالانگو 4 1 2 3 4 5 6 7 8 9 میریم اکر امین رکتا بکشه پلان اکر همینجا رکتا بکنیم اکر بیلین 500 او میشه اکر بیلین جون او میشه اکر امین رقم 3 تا اکر همینجا مجمع بوشه پلان جون مجمع بگو میریم 1200 بود 2100 بشه 1200 جمع 600 جمع 300 2100 دیگه کشه پلانگو یو میگه میریم او اکر بیلین جون اکر فقط اتا همون 1500 میگه نه وارش ندارم بشه بچه اکر بیلین وارش 600 انا 2100 رقم درم اگه اکر خواهدو کشتگیم اکر روز پولش 300 درم آدم یکم واقعی 400 پافت اکر جون پرایوین اکر یکم و پارتوفتی 100 داشتی اکر بیلین همین خیلی بود اکر بیلین 100 موندگی بود اکر همینجا رکتا کشه بچه خده اکر انا بیلین جون 100 نمیرسی شه پلان جون اتوی 200 نمیرسید 300 روی کردی 100 موندگی بود خود دیواره 600 شد 500 دیگه روی کردی او نمیشه اکر بیلین جون اکر همینجا بگو رس که پارت شه پلان جون هم اختاج دادوران اکر همینجا پولش آمده میمونه 400 دیگه اش اکر عبدالملی جون وارای 600 روبلش اکر جون دو دواره خیلی اکر جون دو دواره میریم اکر امین جون 600 دیگه نمونه اتوی 400 دیگه
بریم دارچی. میکافون شی پلنگو میکافونو گذشت میکافونو خاطر رقمی انا سه اگه کسا چی اگه 2100 دیگه شد خب 500 پرت آخر که وارد 600 که بیلای جون اکی بیلای هوری وارد 600 شد 1200 دیگه بود دو کس وارد که 1600 شد که جون میکافون اخجون همه جواب تن شی پلنگو سه خدمه کس میره با شی پلنگو همه رقمی سه خدمه کس میره شروع کافو رقم 2 10 سه کم اینجا 22 4 22 1 10 22 هر در رقمی که میرفتن 22 تایی کردم میرین مونده کارتو اکادیونو 2400 دیگه 2100 بود 1050 5000 برا یک 2000 برا تو تقسیم کن نه دوران تقسیم میکنم اگه همینجا ندارم تقسیم کنم گپ نیست اگر اگه بلند چیزی بگم باهردین میگم من یک کم دور میرم اگه باهردین میگم یک کم دور گالو اگه باهردین وارش شفران رقم 2 رقمی انا چو سه رقم 4 اگه باهردین رقم 1 اگه عبدالملیک 800 دلار رقم دیدم دوریم اگه همینجا نمیشود اگه فقط شاف شش من خوری بود اگه عبدالملیک بود دور رقم دیتا اگه عبدالملیک جواب تندر عبدالله شفران اومد رقم 2 جواب تو اگه باهردین اگه عبدالملیک جواب تن شفران جو دور عبدالله یا نه اگه جون هو نه شبران شفران جون اولا که من بگیرش همه اگه هم مدام دورم من بگیرش همه کار چه اگه عبدالملیک مدوری است فقط پاپ کن اوخی اودام دورم اگه عبدالملیک بسمیه به دسمینه 4000 نمیشه شی پلنگو اول بسین 2100 جمعی 1000 جمعی 500 2100 جمعی 1000 جمعی 500 3600 میشه شی پلنگو بگیر اگر یک آدم دیگه بدوره ها ندور اومد میریم اگه فخری رقم درم دور اگه فخریدین رقم دورا اولی اکادیونو یک آدم دیگه ندور اومده سر شی پلنگو یک آدم دیگه ندور اومده سر اولی بسین من میگم تو بگیر با بریم خواست کنی تمام نبکشون تا میریم رقم دیگه ندور اومد میریم دارش کنی رقم سه نشون چو میشه پلنگو چو یک دو ندور اومد سه چو یک دو سه چو یک دو سه چهار پنج شش هفت هشت نه 10 11 12 یک دو سه چهار پنج شش هفت هشت نه 10 11 12 بچه یکیم حضور بیشتری جان انداختی بریم 2100 جمعی حضور در اومدن جمعی انا 600 2800 ویگرش شه بچه اکادیونو 2800 ویگرش شه پلنگو 2800 بریم اکای باهرینجون پول دوم اکادیون صد مونده اکای بیلینه صد دیگه شونه بریم دارش بریم چانس میرفت توریه تمام میرم اگه توری باشه رقمی 4 رقمی 4 20 رقمی 1 رقمی 1 11 رقمی 3 10
بو رقمی 4 آشا 20 10 بره دارشی 20 10 رقمی 4 رقمی 5 بریم همون میگه اکه عبدالمالک جو شیفران آدم همین خواهش یک مجاهد شیفران جو رقم هزار بوده آخی من گفت یک نیم هزار دو بوده هزار سه داخل نمیدونم ای اکو هزار نمیریم آشا اکه انا امین نمیگیم اکه بلنجان خود در دست من 100 دو بزرگشه بچه اکه عبدالمالک جان رقمی 14 رقمی 2 تا دور نداره بدی بره دارشی هم اکسپ شون شروع نار بره رقمی 5 او میگه شیفرانگو اکه امین جان 400 داشت 1900 میمونه او نه تومینمی بریم اکه فخردین رقمی انا 65 1300 دیگه اکه جان اکه عبدالمالک 600 دیگه میمونه اکه حکمت اکه جان او میمونه اکه بیلاین 100 داشت اکه جان او میشه کارتاز میره اکه بحری 100 داشت او میشه میریم همه تون بود بوری شیپالانگو اکه بیلانجو با این بیگ شده باید میکنم 1000 انا غیر ایوی 1300 دیگه میمونه ای بیگ شده باید اکه جان بره دارشی اکه بیلانجو ایو پلوی رو که اوشنیم ای زدگی 1300 میمونه بره دارلش رقمی 5 رقم 5 20 رقم 6 21 7 11 1 10 رقم 2 12 رقم 3 10 رقم 4 21 شیپالانگو 21 11 میگیریم اینا میگیریم اکو بارا بدرویم انا 300 روبلی ولاش رقمی 7 رقمی 6 رقمی انا 4 بریم برا درو اکای باهردی رقم 1 برا اکای باهردی رقم 1 اکای همینجا رقم 3 را بتمود اکای همینجا دوباره رقم 3 را بتمود 7 دارم ما boş mu 4 saatim duram 7 2 اکای بحردین اکای عبدالمالک رقمی 7 رقمی 2 رقمی 3 اکای امین رقمی 3 اکای فخری رقمی 5 نداری اکای فخری نداری اکای قهرمان دمیتون هفت بریم اکای فخری 5 نداری بتیم مشکل چوی هم اصلا جواب نمیده شیپالانگو بریم او خیلی زنده باشه شیپالانگو هم اصلا شد اکای قهرمان جان رقم 5 اکای آخر رقم کشیدن رقم 5 دواره آخر 300 رو رقم کشیدن بریم دارشی اکای بحردین پول دو ماشه بچه هم اکسا شده شروع نار اکای قهرمان جان 300 رو که رقم 6 شده رقم 7 بریم او میگه زنده و سربالا موشین اومدم اکای بحردین جان شیپالانگو در رقم صفقه پول دو ماشه دادن او بشون فخری اکای بحردین اوش دیم اکای عبدالمالک 600 دو کارتا دواره اوش دیم اکای امین جان 1900 دو شیپالان 1600 دیگر دومونا بریم دارشی اکای ارت او اکای سعدی شما اکای سلام علیکم صدیق برا اکای بالک سماشگی خدا اکای سوستین او رقم خودم اکای داو شبرنس اکای میریم اکای قهرمان رقمی 5 اکای رقم کنیم اکای قهرمان پولش اومد او شقمه خانم اکای سوال مراد اکای امین اکای ارتیکو تمام
خول میشه مفهوم فقط خولی میشه. میکفون شی پلنگو اکی همینجا کجانو میکفون شی پلنگو اکی قهرمان همینجا که قهرمان جواب میکنه شی پلنگو اکی قهرمان همینجا کجان میبینیم کجان اومد اکی او میریم رقمی 7 او 11 اکی ارتجان پول دونگاشه بچه ها رقمی 2 میریم 10 رقم 1 10 رقم 2 22 او رقم 3 22 او رقم 4 20 او رقم 5 20 او رقم 6 21 او 22 ایرمه گیریم برای 900 روبلی جای خالی شد اگر برای جو خالی شد اگر نبوده او شفا علی شیشه برنگو بریم صبر میکنم که کجا نمیشه 1500 دلار برای 900 شیشه برنگو سلام علیکم خالیات اگر عبداللطیف جو خشون اگر حاضر رقم خالی اگر ندارم در آج صبر نیست تو شیشه برنگو اگر بیاین رقم 4 او هم اکثر خشون برنش رقم 2 رقم 2 رقم 4 2 رقم 3 تویش بریم اگر بیاین رقم 4 اکو برای 900 پاس یک رقم 1 دوباره پاس که شی پلنگو برای 900 دا اکی میرسم بریم اکی عبداللطیف جان باید دو دام اکی دو لطیف بریم اکو برای خوله رقمو برای 900 شی پلنگو چندی بریم اکی عبداللطیف برای نمیدرو اکی ارتیکل برای نمیدرو شی پلنگو 900 برای یا اکی بلند و تمام میریم رقمی 1 7 6 5 خوله رقم 1 7 6 5 خوله شی پلنگو افراد پیش میکنیم میریم درسی اکو برای بدروی 900 شی پلنگو اکی قهرمان رقم 1 اکی قهرمان رقم 1 میریم درسی میریم شی پلنگو 7 6 5 خولیمون شی پلنگو 7 6 5 خولی شیرو نه 7 6 5 خولی شی پلنگو 7 6 5 دوباره 900 دوباره 900 7 6 5 خولی شی پلنگو اکی ارتیکل نمیدروی شی پلنگ اکی عبداللطیف نمیدروی 7 6 5 خوله دوباره 900 شی پلنگو شش میگیریم اکی عبداللطیف رقم 6 اکی عبداللطیف رقم 6 7 5 خولی موشلو نه 7 5 اکی عبداللطیف جو رقم که 900 رو بود رقم 7 6 خولی مون 7 6 7 5 تویید 7 5 خولی مون 6 دو رفت 7 5 خولی موشلو نه دو نشون رو رسته میریم هفت پنج خوله دوباره 900 هیچ کنه باشم میره شی پلنگو هیچ کنه باشم میریم شیرو نه دو نشون دو رقم 3 میریم 3 4 5 6 ای بلا 5 خولی بودیم 5 7 خوله کی میریم دو نشون 3 میریم 5 7 خولی میریم او شاکاده بودم 3000 601 2 3 4 5 6 میریم اکی البته پول شما اکی قهرمان پول شما گوشه کن چه بوشه میریم اکی قهرمان پول دو اگر اکی بلاین 1300 دوش بچه اما 400 دیگر نمونه اکی البته پول شما در میریم 900 آمادگی شی پلنگو پلوتو میریم درشی
اگه قهرمان کاتکان نفهمید چی میشه کاتکان گپود باید خیلی گپود نمیفهمم چی پلنگو کافون شامه کافون شده نه 3600 لیگش او شما کدام میزنه کاتکان اول بشه اگه قهرمان شد کاتکان اگه قهرمان شد باتون چی گازن شی پلنجو اگه ما باتون چی میشه کو کاتکان گارد کام Guys, اگر برنامه میشه بچه ها اوچه شده کافون کافون میشن گردن کافونون تموم میره رقمی 3 شده نه کس میده 3600 اوشه رقمی 3 20 رقمی 4 20 رقمی 6 20 رقم 1 قهرمان 11 رقمی 2 او اوشاشه پلنگ 21 правильно 21 20 20 20 او شاکه عبدالملیک مونده کارتوش پلنگو بریم رقم 3 میره شی پلنگو دارش اون میگیم میره دارش برشه نه رقمی اگه همینجا دامو 3 بشی شی پلنگ دامو 3 بشی میره دارشی اگه فخرجون دستی و خاکرون کجا بگویم من حیران میشم شده وارا این صدف کسلا من خولی های اگه از خولی شی اگه از خولی نداشت شی پلنجون صبر میکنیم میشه کی های همین اگه صاحب برده اگر نباشه خطی اگه جون نباشه خطی اگه افزود میسن رقم میشه شی پلنگ میشه بریم اگه فخردین 1100 دیگه اگه فخردین کجا میبره شی پلنگ میپرسم نیست شیر نه اگه عبدالملیک 3600 3400 دیگه دونون رقم دوری اگه یک بار نسن بریم ما چی بردا اگه بهراجون خب بعد اگه ارتکل شی پلنگ جون اگه بهراجون اگه سوامجون خودش هم تو تکجون یک کدام رقم 3 اگه همین 1600 1500 دیگه دونونا اگه بیلاین 300 دیگه دونونا اگه بهری پافتوری اگه بهری جو رقم 1 پافتوری نباشه اگه سوال مراد بتین اگه بهری جو پافتوری اگه یک پاس اگه سوال مراد همجا اگه سوال مراد رقم 1 میگیره اگه سوال مراد بعد اگه سوال مراد اگه ارتیکل اگه عبدالجوز میشه پنجا او چرخ جونو اگه سوال مراد اگه عبدالجوز شپان صبر میکنه میشه صبر میکنه میشه اگه سوال مراد رقم 1 رکت میکنیم اگه ارتیکل جون اگه ارتیکل انا ایدو خولشان نوات خرک جون با اگه بهروم با اگه عبداللطیف عبدالملیک بین دارسی شی پلنگو او چرخ جون اخود او شد سرگان شروع نه صبر میکنیم همش میشه در جون سرخم میگن صبر کن ای حولو او طلا میشه ای او طلا حولو میشه میگن کنه باید اگه سوال مو شی پلنگ رکت میکنه تموم رقم میشه اگه انا همینه اگه سوال مو 800 پافتی 700 دیگه دومنا خیلی میره درش بازی ها دوام میتونیم هم از نبود بوری شروع نه هم از اومد بریم درشی 5 6 اگه رقم خونم اگه فخری 6 5 اگه البته 72 اگه همینجا دیلدار رقم 3 اگه بلای رقم شو اگه سوامو رقم 1 وقت برادر میشه فلان پارتین کوشیدا بود میکنه هاشت تفاگو اگه بهرجو پارت جو میشه چیکار نکنه جو رقم 3 تو 4 شب بدون رقم جو رقم 3 20 رقم 5 10 همین تا نمازه پیری میکنه تمام رقم 5 اون شو رقم 5
او سه تا بوچخالی رقم 6 یک شمه شو 20 7 20 1 10 2 30 bu raqam 5 o şaşı falan men raqam 6 çraz gaşta çraz gaşta ya ki hamma bine kula kamo çime bilen şey falan bara dili odamı men şey falan go هم اکثر شو شروع زنده و سربلند باشیم ما با شما میفخریم شروع نه اگه از کجا میتونیم همین دو رقم خودش یا رقم وقتی تاشه بچه یا رقم از رقم چند رقم بودم خواه او شرکت میریم زنده باشیم 5000 رقم 6 میم شروع نه اگه فخردین 1100 شکر 1900 میشه 1700 دونه 200 فلاکه شده که جون اگه عبدالملیک 3200 دیگه دونه اگه جون دیلدور 1400 دیگه دونه اگه بیلان شیپالان 200 دیگه دونه اگه سوالمون شبکه 600 دیگه دونه میره درس هم مثلا بوری او رقم 6 11 زنده باشه که فقط جون رقم 7 11 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 5 12 21 21 İrem'e gireyim İrem'e gireyim İrem'e gireyim İrem'e gireyim İrem'e gireyim Ako ses aldırıbili bara Ako bara müdürü ses aldırıbili şey falango bara rakamı hafta rakamı yak vereyim zinde باش حکم جون زنده باش شیپالان جون 6 21 6 هم 21 بود خیلی 6 21 بریم برام دوریم اکه عبدالملیک جون دا همه شیپالان اکه دا ورا رقم بزنه کلیون 3600 و 3200 نگه رقم 7 بدورم برام دوریم شیپالان گو اکه فخری رقم 5 درو ورده 200 بلی برا اکه فخری رقم 5 صحیبای رقمو هول بیام ویدیو آخرین تماشا کنیم شیپالانگو بازیتین کاتیجی ما اول تماشا میشه بچه‌ها کی گفت 6 21 بود شیپالانگو 6 11 شروع نه میریم 7 1 برای برای سربلی برای دا پاس اکه همینجا رقم 3 برای سربلی شیپالانگو اکه همینجا رقم 3 برای دالچی اکه عبدالملیک جون 3200 دوری رقم دوباره درو اکه عبدالملیک رقم 7 بریم رقم 6 همه دور اکه فخردین اکه فخردین 6 همه دوری نه رقم 1 1 اکه ارتیک رقم 1 بودم تا 6 اکه ارتیکو رقم 6 یک خولیمون شیپالانگو رقم 1 دوباره 300 خولیمون بریم دارشی یک خو یک 6 اکه ارتیکو داریم اکه ارتیکو یک 6 هر دو شما گیره شکدیم زنده باشه شیرینات اکه ارتیکو جان جواب بتیم و یک 6 هر دو تا برام گیره اتشا هم اکثر شما شیرینات هم اکثر جان گرمید دو نشان دو رقمی سه بریم یا رقم شده سخته برا
یعنی به چورای خوب بگیم گوش مانش خودم بخدم میرس اونا شما باید دوسته و پادریا زدن تا بخو کارتش دو با پادریا زدن مردم اوه باچا تو زاده تو بخدو یک گپای گفتم به چورای که یک گپای به ما رئیس گفتن که بریم اکه دو چورون اکه فخردین اکه 5 درو وعده 1700 دلار کجون نمیشه 1400 دیگر اکه امین جون رقم 3 1100 دیگر اکه عبدالملیک 3200 شکرین 2900 دیگر اکه ارتیک 1500 روی که اشتباشه 900 دیگر دو رقم دوری هر کدوم از 1800 او شوا میره شی پلنگا رقم 3 رقم 3 20 4 رقم 4 11 5 رقم 5 11 6 اکه ارتیکل رقم 6 22 7 رقم 7 10 یک اکه ارتیکل رقم 1 10 رقم 2 11 bu رقم 6 او شواکه میگه میره رقم 7 اکه ارتیکل او شاشه فلان در رقم دوشی شاشه زاد میره او میگه شی فلان گوگلی گاندم خدا دختر مردم اخلاق میریم دارشی برش میشی زنده و سربالا باشه ما با شما میخواستم که میریم نار کامبینم گل لابوله ترزا کس اکساپه مونوسا خوش میجوش پرزا میگه میریم تا بازی پراسه همه جوش دای اکی عبدو ارتیکل شیفالان انا 900 1800 2700 میمونه بچه ها میریم دارشه رسمو اکی فخردین 1200 اکی عبدالملیک 2700 اکی امین جان دیلدارو انا 1100 شکرون انا 1000 او اکی بیلاین 300 انا 200 دیگر اکی سوادنور 600 شبچه 500 دیگر بریم دارشی اکی ارتیکل لابوزی پراسو جزو ناشه پنجا حوز میسه شده نه اکلون صبر میکشه فلان سویگوش گیرساگه لابوزی پراسو رقمی 7 31 او رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 22 bu رقمی 7 o şaşe falan میگه میره رقمی 1 او میگه شیر و اینا زنده باشه شیر پلنگو سن добро пожаловать نه کنم شیر پلنگو ما با شما مردک برو میفخریم تا توانه دوستان را گم نکنید دوستانی مهربان را گم نکنید میگه میریم در جهان به دوست بودن مشکل است میریم 7 رقم یک میشه پلنگو او زنده و سربلند باشین هر کی ما رو یاد کرد از اونش بخدا بود اکه فخری 1000 او بمونم اکه عبدالملیک 10700 شکرجون 3100 دیگر بمونم اکه امین جون 900 دیگر بمونم اکه بیلاین او مشیم اکه سواد مرود 400 دیگر بمونم میرم داشت رقم 1 31 رقم 2 21 او دو با کیفی بیدو بدلش رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 21 رقم 7 میگه میریم 21 بور رقم 1 او شاشه پلنگو اکه امین بگی دیگه میگه شروع دار خاوله زا بیرون شروع خاوله زا ای جانانا بهار شده تو کیمی آی گلی بادم ای خدا میگه میریم به پاونه دوستان را گم کنید میریم اکی
артикл ҷон якним 1000 кардам бида рақам давар дор вара биди 900 мондагӣ буд карта 1800 зад 2700 шиша бошад мем дарши акай фахриддин 65 яхта акаҷони ман ана мемонад акаҷон 800 дигар ау мегем акай абдували 2000 3100 2900 дигар нумуна мерем акай аминҷон дилдоров 800 дигар мерем акай билайн пафтори акай суадмурод рақам зад 900 дигар нумуна мерем дар 400 шид акай билайнҷон пафтори шепалан мерем шепалангу ау мегем рақами 2 21 рақами 3 20 рақами 4 10 рақами 5 10 рақами 6 21 номер 7 11 номер 1 23 поздравляю брат Суадмурод ау мегем чапак мезанем чапак пароз чӣ мешавад 11 чуп мезанем чуп мерем ау мегем шерои на гила акай билайн пафтори шепалан акай билайнҷон пафтори ҷонона баҳош расукай миой абача мона мерасем ҳамин херафтеса акай аминҷон ҳамин херафтеса як зад бо 2 бо 3 бо 4 бо 5 акай аминҷон як мезад 2 мезад як капарто меша бо 3 мезад бо 4 мезад бо 5 бо 6 бо 7 бо 1 бо як капарто меша бо ҳамин 2 3 даме партанда карича акай аминҷон акай билайн пафтори шепача мерем акай фахриддин 600 дигар нумуна акай абдумалик 2700 дигар нумуна акай аминҷон дилдоров 700 дигар нумуна акай билайн пафтори акаҷон 4 ама зинда бош акай билайн зиндаву саломат бош акай суадмурод 1400 дигар нумуна акай артиков ҳаминҷа акай артиков ҳаминҷа шевача акай саъди артиков ҳаминҷаи акай рақами шора битамад акаҷон рақами шора акаҷон айхидад ана шерпалан 10700 10000 ана 600 дигар нумуна ҳаматон да бурд бори мере шерона рақами 2 ау мегем мерем 11 рақами 3 акай аминҷон рақами 3 20 қариб мо 20 омади рақами 4 20 рақами 5 20 6 22 7 12 1 20 бур рақами 6 о шавакаи фахриддин бахуд та чашм кардам ва дилаби чанд карта зад о шейх накане сабу бова чанд казад зиндаву сарбаланд бошед шепаланго зиндаву сарбаланд бошед то тавонед дӯстонро гум накунед дӯстони меҳрубонро гум накунед дар ҷаҳон бедӯст будан мушкил аст мушкил осон кунед касонро гум накунед мерем карта мерем шепаланго метавонем як бовуст мерем акай фахриддин 1000 меша 600 шакаҷон акай абдумалик 2500 акай аминҷон 600 акай артиков 2500 акай суадмурод 1400 1300 бен дарши зинда бошед шепаланго 600 рақами 7 11 1 20 2 20 3 11 4 20 5 11 6 12 анаҳа 20 20 20 ина мегирем 11 мегирем ина мегирем
20 اکه همینجا گفتم کو 10 دقیقه تمام اکه عبدالملیک بنویسه 2000 دقیقه پیش بچه همه دارشی ورش شی پلانگو انا رقمی 1 2 4 اکه فخر رقم 5 رقم 6 اکه عبدالملیک دعوت تا رقم 3 همینجا دلدارو اکه عبدالملیک که من نپرسیدم برام اکه عبدالملیک رقمی 7 یعنی دارشی Hola cama che me ne riesce parlando ne ok. Ama che al 5 pulleo da importante da fa. Ah. Aka magam جون خوشا شی falan. Ya sonra hadi vereyim. گفتم. Aka magam خوشا اومدی. بره دارچی. Aka magam جون رقم خوری نداشته falan جون داوش شبه ساکا جون. بعد یا اودام فتاک magam. رفتا او اکه هم نیست. اکه البته 7 تا گرفتم شه بچا گرفتم شا. بره دارچی. Rezi, davoshi shere nazi, davoshi she palango. Mene me jange. Oshno bame. Dakhilo wad toz mi akame dura. Mene rakami. Ya misho rakam dmeri. Zinda boshi she palango, zinda o sarbalan boshin. Zinda bosh akake fakhri 5 6 400 gad mon. Rakami 3 akam minjon 400 gad mon. Akai ne اکه فخرینجو 600 دیگه ناکریم بخشش بریم اکه انا عبدالملیک 2300 دیگه دونم بریم دارچی اکه فخرینجو تا 600 دیگه 1000 داشتی تو کارت داری 600 دیگه اونا برای صدبله کو من شروع نار ویش 1200 رو کارت داشت شما میرم رقمی 2 20 رقمی 3 10 ها دیگه شما دو رقمی 4 11 5 12 6 21 7 10 1 11 11 20 10 11 او شاکر فخردین بریم رقمی 2 رقمی 7 اون میگه اکه عبدالملیک چند هزار تاریخ میفته کجون اکه عبدالملیک چند هزار تاریخ میشه بچه 2000 اکه بسه که 2000 من ریک 2000 تاریخ سال دیگه اون اکه بحردین کاس داوز میروا اکه بحردین جون 2000 تاریخ کاس 100 رو دیگه اون کاس داوز میروا من در شاو میگیم زنده باشه شه پلنگو زنده باشه مویگه بوشونی فقط میری درسی شانس اخیر شانس 5 شانس اخیر میریم اکه فخردین 1000 انا 600 میمونه که جون 600 شی اکه عبدالملیک اگر 2000 تاریخ کن صد دیگه دونه 2000 تاریخ یا 1000 رو تا که جون میریم اکه میلیون دیلدار رو 300 دیگه دونه اکه آرتیکل 2400 دیگه دونه اکه سوابون 1200 دیگه دونه میریم دارشی اکه عبدالملیک چند سو راکت که جون چند سو که جون ما راکت کنم یا نکنم که جون میگم با 12 دوام میتونم میگم میریم رقمی 7 رقمی 7 22 رقمی 1 رقمی 1 20 رقمی 2 رقمی 2 23 نه هولی قبل رقمی 3 رقمی 3 10 رقمی 4 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 10 ای بول رقمی 2 او شاکر میرم رقمی 3 او میگه شی پلنگا 2000 شکر کنه مالا بکوری ها کی مشتری بریم دارش او میگیم دیگه کی چانس روی کاشه پلنگو
Aylar odan sonra noşa ana yakın buraya baktım birbirinden iki şey babam programında girdi var. Ne daha زنده باشه شیطان رو زنده باشه بالا باشه نه دارشی نه دارشی آنها تو اونایی که دوستان رو گمراه کنه جزء رقم سه بده اون روش میگن شیطان رو کیپ انا رقم کجا اوکی نیست دارش سعیم تا که عبد مگم میخواشه بچه هزار اکه مگم 1200 رو کردی 1200 1300 تویش 1300 نه دارشی اکه فخرین 1400 اونا اکه عبدالملک 10500 اونا اکه میلیون دلار 200 دیگه اونا اکه ارتیکل 10300 دیگه اونا اکه سوالو 1200 شکلی 1100 دیگه اونا من داشت او مگه شیپالانگو رقمی 3 رقمی 3 20 این 3 20 نمیخواستم رقمی 4 20 او 4 رو پاوشه دخیست رقمی 5 20 رقمی 6 20 اکه که سابق شو کجا رقمی 7 22 رقمی 1 11 رقمی 2 11 بول رقمی 7 اکه بختیار پول دوماگه کجا 800 رو روی کگی اکجا میشه باید اکه انا مگامت خیلی شیپالان باید یک ادام ختی اکه که سابق شو شیپالان او میگیم هم اکثر شما دید می جنگیم جب تمام میگه می جنگیم رقمی 7 زد رقم یک می شیپالان گو زنده باشین بریم اکه فخردین 1400 1200 اکه عبدالملک 10500 10900 اکه میلیون دلار 200 شکل 100 اکه ارتیکل 10200 اکه سواد مرود 1100 شکل 1000 این دارشی اکه بختیار نیستم اکه بختیار ترانسپورت 800 اکه بختیار جون میستیم صبر میکنیم خودشون میتیم بود می جنگ رقم 1 11 رقم 2 21 رقم 3 20 رقم 4 21 3 بود 20 رقم 5 10 رقم 6 10 7 21 21 21 21 اینا میگیریم دو سادی برا شل پالانگو دو سال رولی برا اکو وراش رقمی 1 رقمی 2 رقمی 4 رقمی 7 میره بعد اکه فخرین جوش دا 5 6 اکه فخرین جوش دا 5 6 میره دارشی شل پالانگو سویبو رقمو یک اکه سوال نور پاس میکنی اکه انا همینجا پاس کنم تو برا میریم اکه سوال نور اکه همینجا جواب میتین اکه سوال نور اکه همینجا جواب میتین نباشه میتین برا 200 روبلی برا ایده میریم ایده تشا اکه مگمه رقم 1 اکه مگمه 3 رم پاس کنم میتون تشه بچه اوز یک اخیده میریم دارشی دو نشانه هستی میریم اکه همینجا جواب میتین او میگه میریم 3 برا تموم اکه مگمه جام یک خولیشه بچه اختای 3 از خولیش 2 بار تمام اکه مگمه سخان اکه او میگه میره دارشی پلنگو بریم
اکه فخریجان 800 اکه مگمه 1300 روی که 1100 بماشه بچه ها بله اکه امینجون رقمی 3 100 دیگه رکته میشه بچه ها بریم دارشی میکافون شه پالانگو او میگه میکافونیم میکافون اکه امینجون همجه ای میکافون شه پالانگو رقمی 3 می جنگیم گاب نیست اکه عبدالملک جون 3 22 4 10 5 20 6 20 7 20 1 10 2 12 بور رقمی 3 او شواکه همین میرم رقمی 4 چاشم شما اصلا شما شنیدی میرم او زنده باشه شروع نار زنده باشه بریم جنگیم توتان دوستان را گم نکنید سه تا رقمی 4 بریم 20 بغز بدن یک دهینی برای زوی برای کلام ندارید برای مایده زوی سوزن چند خدیه میبراشید اکه فخریجون 600 دیگه اکه عبدالملک جون 2700 دیگه اکه امینجون شیپران انا میمونه تا 100 minus 1000 دیگه اکه ارتیکل شه باشه 2000 انا 100 روبل دیگه اکه ساعت برو شه باشه 100 روبل دیگه بریم دارش او شابال او شاخه 4 میریم 4 22 5 10 6 20 7 21 1 10 2 20 3 kala bur 22 iu vara اما اکه کجوری مرا که ایش 4 سه ولا کار این 5 میریم اکه فخری رقم 5 رقم 6 بریم دارشی او اکه ارتیکو 7 افتای اکه صاحبش بافکم 7 سال داره که ارتیکو اکه مگمه یک کبوتمود اکه مگمه رقم 1 اکه ساعت مرو یک نمیگیری اکه ساعت مرو رقم یک نمیگیری اکه عبدالملک همینجا ای برا 2.7 داره درو وردای اکه رقم 2.7 اکه ساعت مرو دو اکه مگمه دتون رقم 1 اکه مگمه رقم 1 من دارشی اگر نداره اکه مگمه دو اکه ساعت مرو ای زنده و سربلند خانه آباد باشه توی در این خانه مبارک شود تو در این خانه مبارک شود مبارک شود انا kaç dedi? Yak akama gamedi yak نگرفتی درا او اکم دوباره سوی یک رقم 2.7 رو ساکجون اکم گمه 2.7 همه اکم با همون بوز حساب نه دارشی نه دارشی او میگیم 2.7 سوی درو کنیم دا بوز پراسوی اما اکم ولی 2.7 بوز حساب باشه دا بوز پراسوی بریم چون شما پام بریم کاش بدن 1800 آش برسون میگیم عزت دیگه من دارشی شما کم بگمید اکم اگمید 1100 شکجون 800 دیگه میمونه بریم دارشی
اکه فخردین 5-6 او اکه عبداللطیف اکه عبدالملیک مو شیپالنگ مو 1900 دیگر میمونه اکه مگمه دا پلوس کردیم 800 دیگر شد 1 2 3 4 5 6 7 او 900 دیگر شد تویست اکه عبدالملیک جون 2100 میمونه تویست بخشیش 2100 میرم درس اکه عبدالملیک جون 2100 میمونه انا اکه مگمه 800 اکه فخری جون او میره خیلی میکنه او شرکتو میزنه رقمی 5 او میگیم رقمی 5 اکلیون بعدی پیری فرچه بچو شما خود میمون رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 20 2 10 3 21 4 هری 21 اینو خجامش میکنیم میریم شی پلنگو 600 برا خطو اکل مجان چند خطو کنشی بچه ها؟ بریم درشی او میگه شی پلنگو بالاش رقمی 6 رقمی 7 رقمی 3 21 اکل برای افیر خفای 6 پاس 5 پاس گوه کجون بالاش شی پلنگو 600 روبلی کی بده دواره 600 روبلی شی پلنگو اکو بالاش 600 روبلی او شیرو نار 5 پاس گام نیست اکو بالاش 600 روبلی شیرو نار اکل برای رقمی 2 اکل از رقم چنده رقمی 4 اکل برای رقمی 2 اکل ارتیکو رقمی 4 میره شی پلنگو رقمی 1 رقمی 5 بالاش 600 روبلی اکل مگمید رقمی 1 5 خولی مون 5 اکه مگمه رقم 5 گام نیست اکه مگمه جون 800 دوشه باشه انا 400 دیگه رقم تک جون 5 باشه 400 دیگه رقم میریم 60 شده 7 میریم گام نیست اکه مگمه جون گام نیست او میگن شی پلنگو او میگیم ویگیش 3600 او شاک کدوم میزنه رقم میشه خیلی کمی دست میشه بچو برای نگاهی برای خوب باشه پلنگو برای خوب باشه زنده باشه شیرین هر زنده باشه تا تاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جام به دوست بودن مشکل است مشکلات ها خیلی کسا رو گم نکنید میری درشی ای آش تاون شوک خدمه بزر 3600 رو بود ای او میگیم ای زنده باشه شیرین نر زنده باشه تا تاونه دوستان رو نکنید اکه عبدالملیک جون 2100 میسکیم 1500 میشه او 1500 دیگه دونه که جون نریم اکی آرتیکل شی پلا رقم 14100 شکل اکی 1500 دیگه دونه میریم دارشی اکی مگمه 400 دیگه رکتا 800 و 400 دیگه رکتا جون اکی مگمه جون بجیم اکی میکروفون شما میره شما میخوام اون بوزه دوام کنیم های میدونم تولاد که میکنیم می او شش خطی کی میرسه شش خطی کی میرسیم فقط تمام نکن اکی هم یو سریوت است خطی شش میره وا
1000. رقم 3 خطی رقم 6 هستی رفتگین اکه مگمه 600 دیگه دونه بچا بریم دارشی رقم 6 خطی رقم 3 زنجی هستی رفتگی همین خیلی چنده رقم 3 اوکی رفتیم میکافون شه پلنگو اکه مگمه همجایی میکافون کدوم از او 600 رقمی 7 10 رقم 1 21 بعد نتکا رقم 2 اوکی او 31 3 10 4 21 5 نداره 21 6 همین یک تا جمعیدم 20 bu رقم 2 شا او میگه او شاکن 3600 رو برکه عبدالمالک کرد او زنده و سربلند باشه شده نه زنده و سربلند باشه ما باشون میفهمیم او شی پلنگای سوکتو تو میکنون میرم پیری میکنم که 10 منتک شما میخونیم اون بوزیت دوام بتون به جنگ مکه عبدالمالک تو چوری سارا بریم در تو داریم به جنگ میریم اکه ساعت مرود رقم 1 800 دیگه دونه که جون بریم داشتیم اکه ارتیکل رقم 4 1500 1400 دیگه دونه اکه فخردین جون پفتور شی پلنگی اکه جون بریم اکه شما بخلو خطا شکر همین جون میگن که بر نماز دارم که من کار دارم بر کار که من نماز دارم اکه همین جون دیلدارو رقم 3 900 دیگه دونه این کار میکنم با سرانو این کنش کارش میتا این کنش میکنم با این کنش کارش میتا اکه عبدالمالک رقم 7 رقم 2 او میگه اکه جونو با میگه تو چوری سارا که دادم میگیم اکه عبدالمالک 1500 داشتی جمعی 3600 5100 4900 میمونه اکه فخردین 70 ساعت زنگ گرم نیست اکه همینجا اکه فخردین رقمی چند دکا 5 6 آخه کدوم ساعت زنگ گرم نیست اکه همینجا آدم پول ندارم دو سه تا شکل تو میپردم مخاطر شما خدمت شش پنجم میام بوزه دوام اون میگه ده همین چه کردم همینجا تو خد بکشه پنجم قضا نشه بچا
او شیر پلنگو گپ تمام حاجی بابا جنگ کدوست حاجی بابا جنگ کدوست میگه از دیگه گپ سر میکنه اکه بیرجون خشون اکه پول شروع کردیم انا 4000 شد نفسه دیگهش میمونه بریم دلشی چون یادم اکه بیرجون خشون اکه جون همه کارتوز هنی اکه جون همه کارتوز گیرسگی همه پیریف کردم دا او شبنه است اکه جون اکه بیرجون دا او شبنه است شیر پلنگ خشون اکه جون ما اکای بزرگار که در آنجا اکای سعد مرود اکای ارتیکل اکای امین جون اکای عبدالملیک اکای فخردین او اکای عبدالملیک در همونجا بودای میریم موز اکای جون همین صبر بکنیم اکای فخردین زنگ میزنیم گاب نیست اکای بیرجون گاب نیست شیپالان جون گاب نیست اما چنده اکای انا ارتیکل رقم 4 اخته 1400 کارت 12 اکای جون میریم دالشی اکای سعد مرود رقم 1 اکای جون خیلی اوزری اکای فخردینی ای بچه اوضاع دیگه شده نه بچه نمیتونه بازی کنی خب راکت هم میکنه اکا جون خب میرم اکا جون اکا فخره گفتیم اکا امین جون هم من نمروش میدونم اکا امین جون هم میدونم میریم به جنگ شی پلنگو تو توانین جنگ رو فراموش نکنید اکا امین جون سلام علیکم اکا خب اکا امین جون اکا سوال بخل نمروش رو خیلی بازی شمی بریم اکا مخال بازی میکنم توری اکا مونا اکا ارتیکل همجا اکا امین جون زن زنیم اکا عبدالملیک همجا اکا فخره زن زنیم میریم اکای مگامید او اکای مگامید جون مطلب داو چنل سگا که اکیم خیلی دست ما 6 سال بود اکای مگامید اکای 6 سال اوتبیه است با اکای بهروز نیست میریم خیمه جنگیم اکای جونم جنگیم هم آمد شیپلنگو هم همینجا شروع نه هم همینجا باشه کفون سر میکنیم کفونش میکنیم دختره به کفون شیپلنگو دو برای زدگی بود رقمی 3 میریم او میگه کس بزن او شب 500 بود رفت رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 12 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 2 11 بور رقمی 7 او شب رقمی 1 شل پلنگو گپ تموم حاجی بابا جان کدو شل پلنگو گپ تموم اکای فخردین که جوشی اکای فخردین که جوشی شل پلنگ اکای فخردین که جوشی شل پلنگ اکای فخردین او جواب بده اکا جواب بده شل پلنگ جواب بده زنده باشه شل پلنگو زنده باشه میرم رقمی 7 رقمی 6 هم سخت شما خبر پریفر کم ترک پاوزه اوی بو هم دونه سول بشه پلنگو رقمی 7 رقمی 1 میریم هم تونا بود بوری شی پلنگو هم تونا بود بوری گل دا بوری تریزا کسا کمپه منوس کنه خوشو بودش تریزا بریم اکای سعد مرود شیر پلنگ 800 700 دیگر نمونه خود میروا اکای ارتیکل 1300 دیگر نمونه اکای امین جون ظهور اکای امین جون دلدار وقتی 800 دیگر نمونه که 900 داشتی اکای عبداللطیف 900 تاریخ که اکای 4000 تاریخ کردم خطا کجا میمونه 1300 کارتات زد اکای فخردین اونجا که فخردین اکای فخردین
خطا شد. آکای فخری همجا که فخری یه بچه که جوش نکنم. بله شروع شف کجا شدی؟ خب بله شف پلنگا وقتا پلش بیا با بدیم شو بکفونه یعنی دارچی توتابونه شف پلنگا دوستان رو گمه کنه دوستانی مهربان رو گمه کنه در جهان به دوست بودن مشکل آسان کنه کسان گمه کنه به جنگیم شف پلنگو دو بگیره یکی فخرین مرا جو شده یکی مو نمک جون گاب نیست خوب گاب خدا بله مکه پولش اومده 1000 روبل کنی یکی آها 800 گرد بمونم بریم دارشی او میگیم رقم 1 رقم 1 23 رقم 2 21 رقم 3 20 رقم 4 او 31 انا ها رقم 5 10 رقم 6 20 بریم رقم 7 رقم 7 11 بور رقم 4 او شاشه پلنگو بریم رقم 5 گل دا اور پاکره اینه که فوکفونا آسان کردن گل دا بولوی تریزا من شی پلنگو او شوا من او داکای ارتجون همین خلابات پیری شی پلنگو همین خلابات دو میلیون تا میپکیش تو داخل میشه یا آدمو با میدونن افکت بوجی آفریقا با جام میشن شی پلنگو هم اکثر شروع نه گل دا بولوی تریزا میره دار شی بچو 14 رقم پامرین زنده و سربلند و شروع نه زنده و سربلند باشین خونه ها میگه میریم اکه صبر انسان خوشحال خولی هستن اکه صبر انسان رقم خولی شی پلنجا ندونه کنه داو شبنه است بریم اکه سوال رو 600 دیگر اکه آرتیکل 1300 1800 دیگر کارت زد اکه امین جون 700 دیگر اکه عبدالملیک 1100 دیگر اکه فخرالدین 600 دیگر اکه امین جون اکه عبدالملیک همینجا اکه عبدالملیک اکه 7 تومن است شی نه است اکه جون رقم 5 تمام باید اکه بنا بختیار اکه جون رقم 6 بسیار میرسیم از وارد رقم 3 و 5 خوله رقم 7 20 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 خاک خنک شی پلنگو 21 اینا میگیریم باکو می شروع نه شی پلنگو می شروع نه شی پلنگو گپ تمام وارد چندی برای چند نفر دو نفر کم اگه میدونه که بهودا خدا کجا میریم شی پلنگو وارد شده رقمی 6 رقمی 3 اکو ستادی وارد اکه عبدالملیک این نارد بین اکه عبدالملیک جنگیم اکه عبدالملیک رقمی 2 رقمی 7 بری دالشی چرا چون آگی رقم 5 دکه بهروز بتون اکه بهروز رقم 5 بتون خوکی خنک زاد خوکی خنک زاد چی ولی بس کی میگن چون بسیار رقم 4 رقم 4 ده شی پلنگو بریم شوخی کردم خجالت بریم
Akay artikel rakam davara durur akay artikel. Akay akam çor akay beruz aysaga akay beruz akam yakan aysaga. Oh. Çor akay artikel akay beruz rakam yak agametim ta. Akay beruz rakam yak akay artikel rakam çor. Panj. Çor agi ta akay panj akademi yakın aysametum. Akay panj şey palango yak panj. Akay beruz akam panj aysa. Yak panj. Verin. Akay aftojon değil kali şey palanjon tet eder talaka şerina. Şu sıraki talaka kajon verin. Ol bo bara bolu bara işte şey palango ay bara bezor meşe şerina. Sabır bekleyin meşava. Ol rakamı kholi meşe bu metin do mejange şey palango. Metin do mejange. Vela bolu treza. Kasa katoy monos kna خوشم جوش برزا. شاش شده حرفش şey palango. Benim dar şerina. Akay Beyjon akay tamekin şey bacha. Akay Abdulatifjon hazır saat şarkıcım 500 diğer numara pravilna. Akay Beyjon akay artık rakami hazır 500 gün rakami çok pravilna. Akay Beyjon rakami akay 5 şey bacha akay tamekin pravilna. Akay Beyjon puludama 15 şey bacha. Hamatuna bur bori hamatuna omad 1800 o şarkıdan vezana. Dak pas kime de şarkılar bir şey palango. میشونم دیگه رفتیم رقم 5 اکا امین اکا بهش خاطر رقم سمری اکا امین اکا بهش خاطر رقم سمری شما جوابت بکنم شروع نه او تمام رقم رقم درکا بریم یکسه تمام رقم 7 11 رقم 1 11 رقم 2 21 3 10 4 22 5 20 6 11 şey palango bu خو که خیلی میتونم کو 22 20 11 o şavaka benim alakam 5 dero ya da ki artık şey öyle şey falan benim daha hamasına burd voli şey ne hamasına burd voli hamasına omar benim daha şey ne o şabale şey palango o şamegin la baka magamejon o rakam 4 akay baya artikel باشه بچو akay artikel double letter که هو همه akay rakam 4 میریم الا 4 پا میریم akay magamejon rakam خولش باشه یکم اوچه خیلی کجا خولش باشه نار بریم akay سواد مرود انا 500 دیگه اونا akay artikel rakam 4500 شکجون 1800 دی 1500 جمعی 1800 3300 3200 دیگر اکه امین جون 600 دیگر اکه عبداللطیف 300 دیگر اکه عبدالملک جون اکه فخری 400 دیگر برین دال شه فلانگو برین دال شه رقمی 5 اکه 5 20 رقمی 6 20 رقمی 7 22 او رقمی 1 11 رقمی 2 11 اتوز 20 رقمی 3 20 رقمی 4 21 şey palango yap tamam bu رقمی 7 o şava میریم او میگه شلون هم اکساخ شوشه بچه حسین دوبرو پجال و میگه میریم دهرشی زنده و شفلنگو تا توانین دوستان رو گم نکن فردا دوستان مهربان رو گم نکن در جهان به دوست بودن مشکلات او می جنگیم اکی عبدالملک می جنگیم اخم یک بریم
چه کافان همین خبوزی دارم نگوزدم اکه همینجا قبل طرف همینجا میگه کجا من دارشی اکه همین قبل طرف همدم بریم اکه ساعت مرو 400 دیگه دونا اکه artikel 3240 دیگه دونا اکه همینجا 605 دیگه دونا اکه عبدالملیک sana 307 دیگه دونا اکه فخردین 200 دیگه دونا من دارشی بریم رقم 1 11 رقم 2 20 رقم 3 22 رقم 4 نمیمونم از بزنی آخر که هست 30 اکه پاپ خشان خجون رقم 5 20 رقم 6 21 7 30 او جای خلای اکه پاپ جان جای خلی شیپالان در رقم سخن داود شبری نیست بکجون میریم اکه جانو وارش رقم 4 رقم 7 میریم دارشی اکوی ورادرو 5-6 خلی شیپالانگو 5-6 دواره خلی های میریم اکوی ورادرو اکه عبدالملیک رقم 2 اکه بیروز رقم 5 اکه عبدالملیک رقم 2 اکه بیروز رقم 5 اکه ارتیکل رقم 6 اکه فخده اخیر 200 دیگه موندگی های رقم 1 3 شیپالانگو رقم 1 3 اکه افت رقم 1 بتمود سه خلی ما همینجا درسته بریم اکه فخرجو کارتا که دوار دومرا حوسی منو با تو خلی ان گیفتن خد 200 دیگه مگه که فخرجو جگه مول کارتا نتا بخدو من دارشی اوکی فهمو همین جبه آخه که مگم اکه فخرجو او اکه مگم جون اکه مگم جون برای بودی پراسونه شه باشه جون برای بگی اکه مگم شیپالان برای بودی پراسونه تا جون مقصد او زخم برای دا بودی پراسونه خورشم یکه وقت میگیرم باش نباشه بودی سمی برون چون ها فرا کرده چون جو اخه فهمی اکه تا که شیپالانگو اکه بیروز پول دومدای اکه بیروز اوشنیم اکه عبدالملیک 400 دیگه دونا اکه رقم 6 artikel 2800 دیگه دونا اکه افت اکه همینجا 200 دیگه دونا من میکفون شیپالانگو کس من آشا همه تا برد شروع اینا کفون یک اکه افت اومد رقم 1 500 دیگه 22 2 21 3 10 4 11 5 10 6 21 7 10 اکه افت و شیپالان یک برامه چکرد یک اخیر کارش اجرا کرد بگیم بریم رقم 2 او نگیم اکه بیروز پیشونه بخواه بکر اکه بیروزه
زنده باشی شیخ پلنگو. تا سوال دوستان رو نکنید. اکای برسه دیوار کت رفتی. بله دارشی. او چهار بار میخوام اکای مگمل اکای بیروز اکای افتو. بله دارشی. چه بگی مدام. اکای ارتیکو در بازی فرانسه اکای بازی کردی سرش بچه‌ها میریم. اکای ساعت مرود انا 300 دیگه اونا اکای ارتیکو 2800 2700 دیگه اونا. اکای اوزداما او چه داشه پلنگو مگر نبینم بتین. تو خود موز نکنم وارنا نمیدونم. تمام. اکای اینجا 100 دیگه اونا. اکای عبدالله اکای عبدالملیک 200 دیگه اونا کجون. اکای فخری آمش میشه پلنجون میره مرخمی. دو اکای فخری همینجا اکای فخری. بریم. رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 21 اینو بگیریم 200 روی برا اکای 7 شه بچه خیلی داری پول اکجون 1800 شد 10000 دیگه او میگه شه پلنگو انگلیسو 5 زنگ کرد گاب نیست اکای بیور 4 تا دیگه بریم شه پلنگو بالاش رقمی انا 3 6 1 اکای بیور رقم 5 رسگه 4 سوبش دورگه اکای بیور رقم 5 اکای ارتیک رقمی انا 4 اکای عبدالملیک 2 7 نایسا اکای افتو یکم اکای مگمل 7 نایسا اکای مگمل رقمی 7 اکای مگمل رقمی 7 اکای عبدالملیک رقمی 2 میز اکشه پلنگو 5 پاس تمام اکای فخنجو آوش تگه شه پلنجو برای کن اکتش کلام گه شه پلنگ بریم خالی میرسیم رقمو خونه میشم به جنگ شه پلنگو یکم موچه اکای مگمل دای دیموش اکای بهروز دای سه موچه اکای افتو یک بریم او میگه شه پلنگو او میگه شش وارده بله اکای فخنجو چیز داره اکو کمان اکاجون آن اکما میگم کو ببینیم یکی پیش اخر اکاجون توخن بزرگ کنم وارد من درو 4 5 اکم اکای بهروز داشته 5 داخل بزودم 4 سوی بشگیری اکای من دیگه گیری اکای مگم 2 هفت تا بود انا هفت سوی بشگیر هفت دو دوشا یگم چی ساز وجه بریم ایدی کامنت ها ای بلو خونده مون شه بچو کدوم یکم هست بریم شه پلنگو سه شش یک برای کرد یک نشون رو عده میریم شه پلنگو ای چور میریم ای چور او دو رقم 14 دیگه شه پلنگو رقم 1 دیگه بود میریم رقم 4 بریم اکای خولیگان سلام علیکم شما اکجون ما شما اکای بیروز اکای 5 اکجون 200 اکتا پول دو مدای اکای ارتیکل 2700 2500 دیگه نمونه اکای مگمی شه بچه 600 اکای 400 دیگه نمونه نه دارچی اکای عبدالملیک او میشه اکجون او جنگ مکا 1 2 3 4 5 6 7 3 5 اوکی رفتیم 3 5 اوکی چندی رفتیم چندی شه پلنگو برنشه چندی ماما بکن خونم 4 تا دی
رقم 4 11 5 10 6 22 7 10 1 11 2 11 3 11 bu رقم 6 او شاکر او میگه بریم زنده باشی شهریار زنده و سربلند باشین ما با شما میفخریم گپ تمام اوش بریم به جنگ اکی عبدالملیک پفتاری اکا جان پفتار جعبیم سکجو اکتا که شیفلن سوخان اکتا جان سوخان اکتا بریم شاک زد اکمی هفت بریم اکی ساعت مرو 200 اکی ارتیکل 10400 اکی امین او اکی عبدالملیک رکتا اکی فخری هزاری او نونا اکی خولیگان جون داری سکت اکا جون اکی خولیگان اکا جون میرسیم خولیش چیبانی میدونیم جنگی شیفلن اکی عبدالملیک شیفلنگوش داد میکنیم موزم دونیم ایو بگیم ایو میرین شروع میرین دال شیپالانگو میرین دال شی تا توانه دوستان رو گم نکن شیپالانگو برادرش مونده برای کار مونده خوبی خوش تو بگوره اکی بختیار تو همین قبخ در بوزیش تگی بودی یک گپ ندارم بختیار اکی بختیار 800 رو در از مده چالیش کنم روید بکنم یا پگم بداره بوزی میکنه اکی عبدالملیک جان کجاش شیپالان اکی عبدالملیک کی گپ نیست خولیگان ها گرم زکا جون اکی عبدالملیک کجاش اکی عبدالملیک ما میبرم نامت آمد آب گو اکی جان در اول بزن بنویس بگی تو پارتوتاشا آخوز یک ککا کارتاش میزن که جنجو بخدا بیسو میشه شیپالانگو همین خیلی جو همیز میشم من دیگه واکنین اول دیگه پاس میکنیم دیگه چیکار میکنیم یا پولش اومد شیپالانگو اکی 1800 دیگه شمونا برین دارشی او میگم علاقه میام اکی عبدالملیک بریم اکی سوال مر او شما اکی جان 21 ما بوزیتا بوده اکی جان 200 دیگه دو رقم تاریک شون او 31 پای قدم کردی رقم 2 20 رقم 3 20 500 اومد 500 رو رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 بو رقم 1 صاحب هم 1 نبود این اومده او شبکه ما موندگی بوزی برده سبدشا پای قدم کلکه ساعت مود پای قدم کلی اون میگه بریم تورا کلی وقتی غسل کردم اومد دکه چال موجم تمام اکی افسو گپ جاکت یا تا چند سالشه اکی بختیار جون در واتساپ نیست که من بختیارم سیلکه پرتون میدکم بودم داد شد کارتا زد اکی جون میرین دارشی اکی اصلا برو 200 دوشی کارتا زد میرین دارشی اگر با دیر سال میشه پس شیپالانگو بختیار روز جمعه میرین دارشی اکی سوال برو 200 دوشی کارتا زد 700 دیگه نمونا اکی ارتیکل 2300 اکی امین جون پفتوری اکی عبدالملیک 600 اکی فخردین جون 800 اکی امین جون پفتوری یک بار نوبت خود از اوید اکی آمدی و اخی تحصیل تیز اوید اکی امین جون پفتوری میریم 1 11 2 20
2 11 3 20 4 12 5 11 6 20 7 21 1 11 bu raqam ham o'sha aka magamid hamja shepalan aka magamid بریم رقم ise akajon axir duše bacha رقم ise axir ashirina mere darshi aka amiljon xushon shepalan zinda و salama bosh akajon amo megim sabi tamam aka magamid ise axir aka bad aka magamid aka behruz shepalango ba akai afto akai fuligan hamma da o shamiyat shepalango ona to chori sara bedone mufham odamosha mere darshi darkot to 5 sara mere ona shobara anaha qahmuta Aka soadmurod 600 دیگر اونا aka artikl 2200 دیگر aka هم magamid 402 رقم 300 دیگر اونا شه بچا aka abdumalik shepalan hazor o numara kajon karta zad aka fakhridin 600 دیگر اونا همتون بود برو بریم رقم 1 رقم 1 shepalan 20 رقم 2 رقم 2 10 شرونا رقم 3 رقم 3 12 22 رقم 4 رقم 4 11 5 10 6 10 7 12 بخدا که همین کارتا پارتوف کارتا زاد او شو بلا رقم 5 3 کارول اومده رقم 5 او 3 کارول بریم رقم 6 او اکای هومبک او میگیم 5 3 کارول او شوا اکای هومبک او میگیم خوشایشه بچا بخدا که من کو 3 کارول 3 10 میگه کو 3 ولی 3 دما بلند 10 میخونه پارتوش میرم های خدام اکای هومبک ناری داو خوبای خودی بریم اکای هومبک جون داو شبنه میشه بچا بریم این چیستا برای خانداندن شما و شیپالانگو تو که شما راحت استراحت برید اکاجون نایست تا بعد دو آدم خطی اکاجون توی باید سلام اکای ایل هم بیک گرم اکاجون نایست تا چه بچه خوشم اکاجون اکای سوالمون 500 دیگر اکای ارتیکل 2200 دیگر اکای مگامه 200 دیگر اکای عبدالملیک 800 دیگر اکای فخری کارتا داد هزار او نمونه او شوا osh bolsun raqami 26 20 7 20 1 10 2 20 3 23 4 11 5 11 qas shagir raqami 3 pravina osh shamiga raqam chom berim au مگه میشه فلانگو گلا داو تا کنه که فوکوفان ساکن شده نه تو تا اونه دوستان گم نکشه فلانگو یو مگه میریم زنده باشه فلانگو شیپالانگو اوه نر تومیم ما با شما میفخریم شروع نر ما با شما میفخریم بریم 5 6 پاس اکا فاگنی پاس کرد اکا بیروت همجا اکا جون 3 4 بریم اکا بیروت همجا اکا بیروت اول اکا ارتیکل جون گابل تا اکا جون بریم اکا بیروت همجا ای اکا خولیگانجا اوچ اکا شیپالانجونو بریم اکا سوادورو 400 دیگه دومنا بریم اکا جونو اکا اکا ارتیکل نمیشه که شیپالان گاب نیست بریم
Акай Беҳрӯз ҳамҷа акай Беҳрӯз мерем. Ако илтимос дар одама беруна рақамотен шепалангу як мутак акаҷону. Акай артикл 2106 мету такаҷон ту хил рақам буди ба ҳамин хуб такаҷон 2100 дигар нумр 2000 о нумр акаҷон. Акай Магомедҷон 100 дигар нумр акаҷон. Акай Абдумалик ана 800 ана рақами кӣ замҷа. Акай Магомед карта дадон конечно такҷи такҷи мута. Акай Магомедҷон то 700 дигар нумр акаҷон мерем. Акай Абдумалик 600 дигар нумр. Акай Фахриддин бро 1000 дори мерем. Акай Афто, акай Беҳрӯз десай. Акай Хулиган ҳамҷа акай Хулиган. Акай Хулиган ҳамҷа акай Илҳомбекҷон ҳам акай намошуд дахил метун. Акай Хулиган ҳамҷаи. О, акай Хулиган акай 5. Акай Хулиган акай 5 мерем далчи. 500 400 дигар нумр. Акай Илҳомбекҷон ҳоли мересен рақамуҷ холиш дес акаҷон метентун акаҷон ме ҷангем. Мерем далчи. Акай Илҳомбекҷон мересен шепаланҷон рақами 4. 4 акай артикла рақами 4. 10. Рақами 5. Рақами 5 22. Рақами 6 20. Рақами 7 31. Эй ау! Рақами 1 20. Рақами 2 эй 20 тоис. Рақами 3. Рақами 3 10. Шепаланго гап тамом ҳоҷибо ҷанг карда шерона гап тамом мема рақами 1. Эй дӯст омоша ки гира дасти дӯст дар парешонию дар дармондагӣ мерем дарчи. Дӯстам тупи тух бомад мерем шепаланго мегем ау мегем. Гила дао та кадем капо капона та кадем. Акай Хулиган о шава. Мерем дарчи акай Илҳомбек ҳамҷа акай Илҳомбек. Афсун. Акай артикл бурдан мегем шебаша то пас нагӯй пас мекакаҷон тамом. Эй онат обара. Акай Илҳомҷон ва пафтор гуфтаган 700 рақами як мерем. Акай Илҳомбекҷон пафтор гуфтаган качурма. Сабр мекунед акай Илҳомҷон сабр мекунед рақаметун то саҳара биза када ҳеҷ кати шумо шобра. Акай Суҳатмурод 300 дигар нумр. Акай артикл 1800 дигар. Акай Магомед ана 3 600 дигар акаҷон. Акай Абдумалик карта 1000 дигар. Акай Хулиган 400 акаҷон 300 дигар. Мен дарчи. Акай Фахриддин 1000 дона акай Фахриддин 1000 анаҳа гап тамом ҳоҷибо ҷанг кард мегад як аса мефе. Эва рақами 1. Рақами 1 20. Рақами 2. Рақами 2 21 шепаланго. Рақами 3 22. Рақами 4 эй ау миллиони шикан 31 5 20 6 20 7 20. бу рақами 4 о шавака арпан мерем ау мегем гилда боле треза треза реза реза каса харпои мо ноз куна хош ҷош биза шашнати ки шашда бад ҳам ҳакам гаврез гаврез акай ҳобе гаврез шаш беҳа холи бад каду рӯз зинда бошам аксақ шо шерона ҳам аксақ шода мерем дарше бачо карочи 400 шерона рақам пам мерем зинда бошем зиндаву сарбаланд бошем мо бо шумо мефахрем шепаланго мерем акай Суҳатмурод 300 шебаша 200 дигар нумуна акай артикл 1800 шакаҷон 2000 ана 2200 дигар нумуна акай Магомед шепаланд ана 500 дигар нумуна акай Абдумалик 800 дигар акай Хулиган 200 дигар нумуна мерем ау мегам рақами 5 5 20 6 22 7 20 рақами 1 11 акай Илҳомбек рақами 2 30 ау 32 рақами 3 11 рақами 4 20 бу рақами 2 шава айсе мерем
جابر کردی لابر کردی جابر کردی یو میگه لابر کردی جابر کردی لابر کردی جابر کردی لابر کردی جابر کردی لابر کردی یو نایجون صیدلی با 5 موتور بفهمه شش فقط میون شوش کنم بله 23 بود وقتی که او بگو 30 میلیون شکست کو دارشی نظر رقم شه او دو خانده شکست بشه دام دو دار هسا که نظر بسکو باسی Söz qabdan küt belə. Aka artikel nafhan axmar yakajun. Aka Suad Murod. رقمی 1 202 شکجون سر دیگه اونا اکه artikel 2000 دیگه اونا اکه مگمی 400 دیگه اونا کجون اکه عبدالملیک 1200 دیگه اونا خولیگان 100 دیگه اونا من داشی بریم رقم 3 رقم 3 دا او رقم 4 دا رقم 5 او 11 رقم 6 20 7 12 رقم 1 21 بس کنی رقم 2 رقم 2 22 همین جنگ افشی ساش شه بچه میمونین بازی میکنی شه پلنگو بازی میکنیم بازی برای بازی هشه بچه برای اصاب رونکنی برای کیفیت شاید جنگ 5 چی دار کشه پلنگو میره شه پلنگو او میگه شوینار توتاون دوستان رو میکنی شه بچه ها اکساق شما دید گب تمام شوینار گب تمام 2 رقم 3 بریم گب تمام بچه گب تمام سیویار زبرین گب تمام اوروش شه پلنگو گب تمام اکه علی جان خوش شه پلنگ اکه سوامو اکه artikel 1800 وقتی ما اکه مگمی انا 300 دیگه اون کجون اکه عبدالملیک 1600 کارت زد اکه خولیگان اومشی بری اکه علی جان خوش شه پلنگ رقم 3 او مو بوشکو میفخه شه پلنگو دا رقم 4 دا رقم 5 21 رقم 6 22 7 دا 1 دا 2 bu رقم 6 bu kime gelmiş 6 نمیزنه اوخی اینا بزنه کاکو بریم رقم 7 او میگه او شما وقتا شون شروع اینا ناینجا صیدلی ما میگه ما بوتوم فخر چه پلنگو ناینجا صیدلی ما بوتوم فخر همه چی بازیگری هست بوتوم فخر ایرو تیشدا همه دیگه طرفداران سرودی چه میخوان که ما ناینجا صیدلی برمیشیم بله دارشی ما باید ناینجا صیدلی بشیم ما باید ناینجا صیدلی بشیم او اکای معروف ما با ناینجا صیدلی فخر کنیم آرگونه ما با همین شهر بفخریم لابرگردی جابرگردی لابرگردی یو لابرگردی جابرگردی لابرگردی جابرگردی لابرگردی جابرگردی لابرگردی یو میریم اکای سوال موجب پافتوری اکای artikel 1800 بود 2200 دیگه بو میگن نمیزنه که اکای امینجو اکای مگمی 200 دیگه اکای عبدالملیک 1400 دیگه اکای خولیگان پافتوری میریم اکای سوال مراد اکای خولیگان پافتوری که tak پداکشو اکای سوال موجود درک از پداکشو مگن ده ها بکشون شه پلنجون بریم اکای خولیگان 400 فور 300 دیگه نونا بریم دارشی تقابوزی ساعت اکای معروف تقابوزی ساعت بریم رقمی 7 7 تا میکشیم انا ها 22 رقمی 1 رقمی 1 شه پلنگو 21 رقمی 2 رقمی 2 10 رقمی 3 اکای معروف دو شبرت میشه بچه 11 رقم 5 رقم 5 رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 اکای ما با تیمی که ما اوناشو بگم گم میکنیم 22 بریم او اکای معروف دقیق گیزه بازی بکنی بازی این هم بگم والا خودش رو اکای هم بگم رقم تیم گم نیست
Akay artikel vara. 2 vara. 3 vara. یک پاس اکای الهام بیک میریم 5 صاحب 5 اکای خولیگان نباشد اکای الهام بیک میتونه روا شیپالانگو بالا شده رقمی 7 رقمی 4 اکای الهام بیک رقمی برا اکای الهام بیک رقمی 1 اکای آرتیکل رقمی 4 رقمی 6 رقمی ساکای مگامید رقمی 3 اکای عبدالمالی رقمی 2 اکای خولیگان رقمی 5 بریم دارشی اکای افتو همون جایی اکای افتو یکم اوچ شده برای رقم 1 اگر نباشه بعد اکای باید میتونم چای این هم بگذار او مگین شیر پالانگو او مگین بلین چوتا نزدیسه میریم اکای افتو در همین جا با شکجان بدرویم رقم 1 خولی های میگیری شکجان اوچت خیطه نباشه که رقمت میروا بریم دارشی اوجه خولی اکا 4 مخم اکا 1 خوله 1 شه بچه 1 میره شیر پالانگو اکا جانو 7 نشده 1 میریم زبانه او اکا جان بدرویم بودی پاسه میگیشم میریم بریم دارشی اکا الهام بیک رکت چشم میکنه اکا جانی ما اکا الهام 1800 دیگه میمونه اکای آرتیکل اکای کسابه چون رقم 6 2200 1900 ها اکسخ شده بچه اکای مگامید او مگین اکای مگامید سال دیگه میپرسه بچه اکای رقم 2 اکای عبدالمالیک 1100 دیگه میمونه اکای خولیگان او میشی 1 2 3 4 5 بریم اکای افت در بازی پراتوز رقم یکم میتونم تاکا جون اکای الهامی رقمی انا 500 دیگه میمونه بریم دارشی میکفونیم اکا جونو کفون میکفونم او یک هزینه اکا ایکون شیپان وارد دودگی رفتگینم ایکون شیپان آنجا ایکون میریم اولا همه بکفونم شیپالانگو میکفون رقم 1 همه تایورای او میگه شیرو نه کفون شما میکفون شیپالانگو یا کفون شما میکفونم اکا یک کفون شما میگی دیگه رفتیم رقم 1 خاکی خنک 11 بود رقم 2 10 3 اکا مگامید او 20 یک دیگه نمیده اکا مگامید رقم 4 20 5 22 6 21 7 20 او شیر پلنگ گفته سود میکنم رید 22 را زوید میره من رقمی 6 او مگه شیروی نار او مگه رقم یک در بازی پراسو داکه افت میتونه شیر پلنگو رقم یک در بازی پراسو داکه افت میتونه میره دارشی و لوبای رقم که خولی شما فرق نداره او چانده اکه الهام بیک نمیتیم میره دارشی زنده باشه شیر پلنگو زنده باشین میریم او چطور ریورا کدن داکه شیر پلنگو او چطور ریورا کدن داکه ریورا میگن میریم کتابی خفگی نشوا اکای افتو رقم 1 2900 نمونه اکای آرتیکل اکای سعیده من نمیدونم چه آرتیکل بود آرتیکل اکای جو 1900 دیگر اکای مگامید همینجا اکای مگامید
او اکجا که میشه جو رقم خودش با رقم دادن اکجا دیگه روش پلنگو میشوا اکای عبدالملیک 72 900 دیگه اکای خولیگان کارتا زد اکجا 1700 دیگه او بگیم بریم اکای مگمی جون پافتوی شی پلنگو اکای مگمی اکای مگمی زیست برات نیسته چی هم اکا نبوشم اکا خمش بتو میرم اکا اکای مگمی نبوشم که اکا همه تو شی بچه ها جواب تو اکای مگمی نیست اکای الهام بیگ همینجا اکای الهام بیگ اکای الهام بیگ همینجا اکا جون اکای اکجو خود دو رقم دوشه بچه ها اکای الهام بیگ همینجا اکا یک کنتاکی نشو بریم اکا میفریق قفایت چم اکا اکای الهام بیگ همینجا اکای الهام بیگ یک کنده اکای خولیگان بتیموش اکای خولیگان انا رقمی سه لمتر اکا جون اکای الهام بیگ اگر جواب نداد ما میگیم شاید دست اکا کسی میتیم میریم 1600 دیگه نمونه میریم او میگه شی پلنگو اگر ما میتیشه بو رقمی 6 10 7 23 1 20 2 21 رقم 3 10 رقم 4 همینجا بود رقم 20 10 رقم 5 11 بور رقمی 7 اوشا اکای مگمی رقم 3 پافتور میکنه اکای مگمی افیرا پیش شی پلان پافتور میکنه رقم 3 شیر نه پس ندارم تمام اکای الهام بیگ دمتیم رقم 3 تمام اکای الهام بیگ رقم 3 اخیره اکای کارسر بجای اکا دا اوش رفتن در کارتا تمام اکای مگمی جون توگه شی پلان جون او میگه تمام خلاص شد گاب نیست برم رقمی 7 دادم مثلا من رقمی 7 میریم یا تو دانش که بو بوزم بدم شی پلان جون اکای کارسر بجای دا اوش برنس میشه شی پلان جون اکای افتو رقم یک اختا کجون 1800 دیگر میمونه گپ تموم اکای ارتیکل رقم 46 گپ تموم 1500 دیگر میمونه گپ تموم حجو جان کلوس اکای عبدالملیک رقم 7 رقم دو کارتا زد اکجون 1300 دیگر میمونه گپ تموم اکای خولیگان رقم 5 1600 و 1500 گپ تموم میگه گپ تموم اکای الهام بیگ رقم 4 اکجون 500 دوری 400 دیگر میمونه گپ تموم هم اکثر شدیم تمام اکای بعد اکای اگر اکای بیروز باشه که اکجون میاد اکای سر بیگ گابرس اکجون با اکای بیگ هم تا بول میره اکای بوزا دوام میتیم دارش میره گپ تموم میره دارش بچو 20 رقم 2 11 رقم 3 20 دو برگرد یو رقم 4 10 رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 شی پلنگو بور رقم 5 یا او شاکه خولیگان تکرار ساختشون هم اون با پات با اون کانسپت اونای دروغ در کانسپت در هم دقیقا میرم کی یا نمون دقیقا بیشتر در کانسپت همون بره دارشی ما برو اگه شیر لبوگری بخوریم چون اکه اخوجون با پاس رکدی پاس شمه تکریم بره دارشی او میگه لبوگری میگه میشه بچو اکه مگرجو شاشه پلنجون شیر نار زنده باشه کجون بریم حال شده زن رقم 6 بریم او بریم اکه افتو 1700 اکه ارتیکل 1300 اکه عبدالملیک 1100 اکه خولیگان 1900
Aka Ilhombek 300 دیگه من داشتی رفتن داشت رقمی 6 22 او 7 20 1 21 2 22 3 20 4 10 5 20 22 22 بله لبرگردی ها شکیم اکای 70 رقمی خیلی شیف حاجا جون ولی شروع رقمی 6 رقمی 2 اکای 70 رقمی 1 اکای الهومه گیته اکای 70 گیته اکای گیته اکای الهومه رقمی 3 اکای ارتکی رقمی 4 اکای خولیگان 5 اکای خولیگان رقمی 5 اکای عبدالمالی رقمی 7 همه گیر اکای عبدالمالیک اکای عبدالمالیک بریم وا کامل من boş olmuş میگم بریم او میگیم اکای عبدالمالیک تشه کسا بگذار همو خیلی همو خیلی نه دوره همو خیلی آخی بودی همو کامل خیلی boş نباشیم باید آبارشی خیلی نمیبریم میشه یعنی اینجا بوشا اکای عبدالمالیک جواب میتین شی فلان جواب میتین نباشید اکای کاسابی میتین اکای کاسابی بیاد بسو رقم سه باید رقم شده دیم مگه مثلا جگه اونجا چپایا بودو بودکنا بریم او میگه شی فلانگو انا ها حالا کجانم شی فلانگو تو کشیدن عیش کنید کاشم اکای کاسابی کا اکای کاسابی رکیت میکنه شی باشا اکای کاسابی رکیت میکنه 300 روبل بره دارشی بریم اکای کاسابی 300 روبل رکیت تو خداوند اخلاص باشا اکای افتو او 1400 دیگه اونا اکای الهومبک شی فلانجو که باشه کجان ما که باشه 100 روبل دیگه اونا اکای ارتیکل شی فلان که باشه 1000 دیگه اونا اکای 5 خولیگان 1600 اونا کاسابی رکیت میکنه شی فلانجو اکای کاسابی جون رکیت میکنه بوزه دوام بتیم گل در بالا ترزه میگن ترزه رزه کس ایمون اوز که کاشای میگه هاشم برزه انها بری دارشی اکای کاسابی تی گیده برات اکای کاسابی که پول شما داره بریم 1 2 3 4 5 اومد پول شما چه پول شما اکای کاسابی همجایی میکفم اکا جون رقمی 7 20 1 20 2 22 3 11 4 21 اکای ساتور شد اکا جون رقم 5 21 6 10 بو رقمی 2 او شواکه میگه دو خیش دواره بدون میرم رقمی 3 رقم خلاص اکای ساتور جون شیفالا اکای ما رقم خولی شیفالا ندارم او شما میگه میرم رقمی 3 دا او شما بگوی بنای تو اکا جون میرم باید اکای کاسابی ختی هفتو اکای کاسابی جون دا بودی پلاسوی شیفالا سویب دار اکا جون دا بودی پلاسوی بودی کسا گولی گام نتکا بره دارشی تمام اکا جون بردن میگه تو پاس نکنی من پاس میگم چه باشو بگی 2000 رقم سمرین اکای ساتورجو رقم خولی شیفالا جون ندارم در اکا جون صدقه صبر میکنم اکا جون من خود خولی میشم میتونم اکا جون او چه اکا شیرینال اکای افتو 1400 و 1300 دیگه اونا
Окей, артикл 800 دیگه اونا. Окей, عبدالملیک 1106 2900 1700 دیگه اونا. Окей, خوشبخت خولیگان 1500. Окей, الهامبیک او بره درشی کوبرم چی بود آمده باشد تگیدا 3 21 4 رقم 4 11 اوه این ساتون اکی معروف خدا بگیره رقم 5 10 رقم 6 11 رقم 7 10 رقم 1 او 33 رقم 2 خاک خنک بور رقم 1 او شامه رقم 2 او میگه شعر اینا به درشی او شب پافتور گاو زکای هوای جون گپ تموم ما اینجون لابرگادی یو میگه حالا این از خاطر میبرن دیگه خیلی بردارم بریم رقم 2 میگه او زنده باشه شی پلنگی همش بر خاطر شما شعر دار что я بازی کو بحث بده عصبا وارد کنم آرام شدم Окей, авто гап тамом 1800 دیگه اونا. Окей, артикл гап тамом 800 шакаҷон 600 دیگه اونا. Окей, عبدالملیک гап тамом 2700. Окей, хулиган 1400 دیگه. Окей, الهامбек 800 پاف شباشه 700 دیگه. بریم دارشی او هم اقساقشون شروع رقم 2 20 رقم 3 10 4 10 5 11 6 11 7 21 1 21 اینا میگیریم موافق طلب اکه الهامبک کرده اکه الهامبک بیاز زبارات از آق برا بریم اکه الهامبک رقم 4 رقم 3 برد درسی بانش شیفرانگه رقم 7 رقم 1 اکه الهامبک رقم 3 بریم برام دو شیفرانگه وارد سروبلی اکه کسروک سوی بیشتر گرد کاکا جونی ما دور اکه عبدالملیک دمه دوریم اکه عبدالملیک رقم 2 بریم 6 4 اکه ارتیکل رقم 6 رقم 4 خلیگان وراجون بریم دور وارد همه اکه بابا جان شیپالان جان خوشم رقم جانی ما همه رقم پرش شروع همه رقم پرش بچو همه رقم پرش گپ تمام شروع گپ تمام هجو جان خلاص گپ تمام زنده و سربلند باشه ما با شما میفخریم شیپالانگو ما با شما میفخریم خودتان دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید اکه بابا جان دا آی چبران اسم شیپالانگ جان بره درش او میگیم تقسیمش میکنیم شروع نه 7 نشون دا رقم 1 بریم چی شد وراش اکه 70 جان ورا 7 1 دا ورا بود رقم خود دا ورا 1 اولی ورا نکه خوندیم بریم اکه الهامبک 400 دیگه اکه جان اکه عبدالملیک 10700 اکه 10400 دیگه اونا رقم 2 اکه ارتیکل او اکه خلیگان 1100 چی شد 1 دواره خود شیپالانگو بریم رقم 1 22 رقم 2 11 رقم 3 11 4 21 5 10 رقم 6 اکه شیرمخ شما اکه جان 10 رقم 7 20
بور رقم اخر پرداور شد اخر شهرمر پرداور ولی اخر پرداور شدی خوشاک اون میگم اخر پرداور اب بچه نیک شرمنده کردی تو چی نو بچه بگی شهرمر بگی که ده بچه هم برای جدید کردی هم اکسا شما دی اکای سابوجو در اخر خولی شه بچه نده بخه جون هم رقم پرای دا او شبگه بنویسید خاطر دا او چه بگیم بنویسید شما چو بریم دارسی پافتور اکا کجا رفتار کشه بچه او میگه شروع نه او میگیم اکای افتو 3500 بخه جون اکای ارتیکل اکای عبدالملیک 2200 دیگر اکای خولیگان 1000 اکای ایلهومیک 300 دیگر بله اکای ارتیکل اجرا که بوده دامتین زنده و شرینار او میگیم اکای اجرا میکنه دامتین چی باشه اکای ارتیکل جون جوشی شه بچه فریادم نمیاد فریادم نمیاد اکای ارتیکل اکادیوم کی راکت کشه پلنگو کی راکت کشه نار جواب میشه شه پلنگو پاترا او والا پاسا مگه کجون انا میمونه 300 دیگر او میگه من گلا داو تا که رقم درک شدن تا که رقم 2 دا هم اکثر شون شما چور رقم 3 21 رقم 4 12 رقم 5 11 رقم 6 دا اکای ترینکاتیجی شما رقم 7 20 رقم 1 جبر گدی و 22 او شواکای افتو من دارچی گلا دا او تا که کفونا سا که شی پلنگو جبر گدی یو جبر گدی یو ای مو فخر وطن جو سایدالی اکا شگل اولو اکا ها دو صوتی اکا ادانجو خوشون شی پلنگو گونانجو سایدالی فخر شی پلنگو او یکی از بهترین سرورنده‌های روی تاجیکستان است او بهترین سرودها با ایما به پیشکش می‌نماید. بریم روزی 12 اپریل در کاخ جامعه مینی کنسرت مینو برگزار می‌گردد در مینا جانم و در مینا جانم بریم داشتیم در اینجا هفتاد تمام اکجام اکای 73900 اتفاق 4000 اکجام بخشش اکای ارتیکل 100 دیگر اون اکای عبدالملیک ده تا دون اکای 10000 اکای خولیگان 900 دیگر اکای ایلهومبک انا 100 دیگر اکجام سالاری میریم اما هستی ساتور سارکا های ترا نون معلومه ساتور رقمی 12 چی میگه رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7